بالتي هي أقوم ويبشر المؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. نشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنىڭكى سۆھبىتىمىزنى مەنپەئەتلىنىش ئۈچۈن ئېكران ئالدىغا كەلگەن پۈتۈن قېرىنداشلارغا ئاللانىڭ رەھمىتى، مەغپىرىتى، سالاملىرى بولسۇن. بۈگۈن كەچ بىز بىزنىڭ مېھمانلىرىمىزدىن ھۆرمەتلىك ئۇستاز ئەلى ئەكبەر ھاجىم ئۇستاز بىلەن، قېرىندىشىمىز بىلەن بىزنىڭ بۈگۈنكى كۈندە ئەڭ جىددىي، ئەڭ مۇھىم، ئەڭ مەجبۇرىيەت، مەسئۇلىيەت تەلەپ قىلىۋاتقان، بىز چوقۇم ئوتتۇرىغا ئېلىپ چىقمىساق بولمايدىغان، چوقۇم بۇنىڭ غېمىنى يېمىسەك بولمايدىغان، چوقۇم بۇنىڭ سۆھبىتىنى تەپەككۇر قىلمىساق، مۇنازىرە قىلمىساق بولمايدىغان بىر تېما ئۈستىدە قېرىنداشلارغا، ئېكراننىڭ ئالدىدا قېرىنداشلار بىلەن يۈز كۆرۈشتۇق. بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ئاساسىي تېمىسى ئۇيغۇر مۇھاجىرلىرىنىڭ ۋەزىپىسى. يەنى بۇ تېمىنى بىز تاللىمىدۇق، بەلكى قېرىنداشلىرىمىز تۈنۈگۈندىن بېرى بىزنىڭكى بۇ تور دۇنياسىدا، توردىن پايدىلىنىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان پىكىرلىرىدىن بىرسى. بۈگۈن چەت ئەلدە ياشاۋاتقان مۇھاجىرلار نېمە ئىش قىلىش كېرەك، نېمە ۋەزىپىلىرىمىز بار، قانداق قىلغان ۋاقتىدا بىر چىقىش يولىغا ئىگە بولىمىز، قانداق قىلساق بىر توغرا يولنىڭ ئۈستىدە ئىكەنلىكىمىزنى كۆرسەتكەن بولىمىز دېگەن نۇرغۇن ئىنكاسلارنى، نۇرغۇن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش ئاساسىدا بىز بۇ مۇھاجىرلارنىڭ ۋەزىپىسى توغرىسىدا توختالدۇق ۋە بۈگۈن مۇشۇ مەسىلە ئۈستىدە قېرىنداشلارغا ئۆزىمىزنىڭكى كۆڭۈلدىكى ۋە ئالغان ئىلمىمىزنى بۈگۈن قېرىنداشلارغا سۇنىمىز. ئەلۋەتتە، مەن ئالدى بىلەن سۆزنى ئەلى ئەكبەر ھاجىمغا بەرسەم، نۇرغۇنلىرىمىز، كۆپلىرىمىز تونۇيمىز، كۆپىنچىلىرىمىز بىلمەسلىكىمىز مۇمكىن. بولۇپمۇ تور دۇنياسىدا دىنىي ئىلىملەردىن ۋە ياكى دىنىي سۆھبەتلەردىن مەھرۇم قېلىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بەزىلىرى تونۇماسلىقى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن ئەلى ئەكبەر ھاجىم ئۆزلىرى قىسقىچە ئۆزلىرىنى بىر تونۇشتۇرۇۋەتكەندىن كېيىن، بىز بۇ سۆھبىتىمىزگە بۇ تەبلىغ، ۋەز ۋە چىقىش يولىمىزنىڭ قۇرئان ۋە ھەدىستىن ئېلىنغان يوليورۇق كۆرسەتمىلىرىگە بىز سۆزىمىزنى باشلاپ كەتسەك دەپ ئويلايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم، خوش كەلدىلەر. قېرىنداشلارغا ئۆزلىرىنى قىسقىچە تونۇشتۇرۇپ بەرگەن بولسا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ئالدى بىلەن مانا ھازىر تور ساھەسىدىن ياخشى پايدىلىنىپ، ئۈنۈملۈك پايدىلىنىپ، بۇنىڭ ئارقىلىق ياخشى پروگراممىلارنى خەلقىمىزگە سۇنۇپ تۇرۇۋاتقان ھاجىمغا رەھمەت ئېيتىمىز. قىلىۋاتقان بۇ خىزمىتىنى ئاللانىڭ قوبۇل قىلىشىنى تىلەيمىز. بۇنىڭ ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. بىزگە ھەم بۈگۈن بۇ پۇرسەتنى بەرگەنلىكى ئۈچۈن ھەم رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. مەن ئۆزۈمنى تونۇشتۇرۇشقا كەلسەك، ئۆزۈم خوتەن قاراقاشتىن. خوتەن قاراقاشتىن. 87 يىلى ئوقۇشقا كىرگەن. شۇنىڭدىن 98 يىلغىچە شۇ ئوقۇش ئۆگىتىش بىلەن بولدۇق. 98 يىلدىن كېيىن 2013 يىلغا قەدەر خوتەننىڭ ئۆزىدە تۇرۇش ئىمكانىيىتى ياخشى بولماي، بىر ئاز ئۈنلۈكرەك دەپ بەرسىلە تېخىمۇ ياخشى بولىدۇ، ئىنشائاللا. 98دىن كېيىن يۇرتتا تۇرۇش ئىمكانىيىتىمىز تازا ياخشى بولماي قالدى، سىياسەت نۇقتىسىدىن خىتايلارنىڭكى بىز بىلەن قىرىشىپ قېلىش، زىيانكەشلىك قىلىش سەۋەبىدىن. بۇنىڭ بىلەن خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدە سەرسان بولدۇق، مەسچىتلەردە ئىمام خەتىپلىك قىلىش ۋەزىپىلىرىنى ئۆتىدۇق شۇ ئارىلىقتا. ئۇنىڭدىن كېيىن 2012-يىلى مىسىرغا ھىجرەت چىقتۇق. مىسىردا 5 يىل، 5.5 يىل ئەتراپىدا مىسىردا ئۇستاز تاپساق ئوقۇدۇق، تالىپ تاپساق ئۆگەتتۇق، شۇ ئىش بىلەن شۇغۇللاندۇق. ھەم ۋەتەندىكى ئوقۇغان ئۇستازلىرىمىزنىڭكى، ئۇستازلىرىمىز ۋاپاتلاپ كەتتى. ئەمما شۇنداق بولسىمۇ، ھەر ئېھتىماللىق قىسمەن دېيىشنى توغرا مۇناسىپ كۆرمەيمەن. قىسقىچە ئەھۋالىم مۇشۇ. ئۆزۈمنىڭ ئىسمى، ئاشۇ ۋەتەندىكى ئەرزەم تولاپ قويغان ئىسمى مۇشۇ، ئەلى ئەكبەر. دادامنىڭ ئىسمى مۇھەممەد. ھازىر تۈركىيەدە، ئىستانبۇلدا ياشاۋاتىمىز. ھازىرقى ئەھۋالىمىز مۇشۇ. ئاللا رازى بولسۇن. سىلىنىڭ ھاياتلىرى توغرىسىدا يەنە مۇشۇ سۆھبەت جەريانىدا يەنە كىرسەك بولىدۇ. ئاللا رەھمەت قىلسۇن. ھازىر پروگراممىمىزغا نۇرغۇن قېرىنداشلار، كۆپ ساندا قېرىنداشلار قېتىلىۋاتىدۇ. ئەلبەتتە، بۈگۈنكى تېمىغا نىسبەتەن، بۈگۈنكى سۆھبىتىمىزگە نىسبەتەن ھەر ۋاقىت بىزنىڭ سۆھبىتىمىز خەلق ئاممىسى بىلەن بىللە، قېرىنداشلار بىلەن ئورتاق ئېلىپ بېرىلدى. ھېچبىر زامان ئۆزىمىزگە خاسسەتەن بىر سۆھبەت ئېلىپ بارمىدۇق. ھەر زامان قېرىنداشلار بىلەن ئورتاق سۆھبەتلەشتۇق، مۇنازىرىلەشتۇق، ئىنكاسلىرىنى ئوقۇدۇق. ھەتتا تېلېفون نومۇرىنى ئېكران ئۈستىگە چىقىرىپ قويدۇق. ھەر ۋاقىت مەيلى ئەلى ئەكبەر ھاجىم بولامدۇ، مەيلى ماڭا بولامدۇ، مەيلى مۇشۇ تېما ئۈستىدە ھەر قانداق بىر گەپ سۆزۈڭلار بولۇپ قاپ قالسا، نەق مەيدانغا تېلېفون قىلساڭلار بولىدۇ ۋە ئىنكاس يازساڭلار بولىدۇ. ئۆزۈڭلارنىڭ پىكىر تەكلىپلىرىنى ئوتتۇرىغا قويساڭلار، سىلەر بىلەن ھەم بەھر، ھەم سۆھبەت شەكلىدە پاراڭلىشىمىز، ئەزىز دوستلىرىم. خوش، بىزنىڭ ئاۋازىمىز ياخشى چىقىۋېتىپتۇ. سىلەر، ئاللا خالىسا، سىلەرگە سۆزنى بەرگەن ۋاقتىمدا بىراز مىكروفوننى قوللىرىغا ئېلىپ تۇرۇپ سۆزلىسە تېخىمۇ ياخشى بولغۇدەك. قېرىنداشلار ئاۋاز بىراز پەسكەن دېگەن پىكىرنى يېزىپتۇ. بىز ئەلبەتتە بۈگۈن بىر دىنىي سۆھبەت قىلىشنى ئويلاشتۇق. ئەسلىندە، مەن ئۆزۈمنىڭكى بۇ سۆھبىتىنى بىر دىنىي پروگرامما شەكلىدە باشلىغان ئىدىم، ئەمما بۇ سۆھبەت كېيىن مەلۇم ئالىملار بىلەن بىرلىكتە سۆھبەت قىلىش، دوكتور زىيالىيلار بولسۇن، مەيلى قايسى ساھەدىكى كىشىلەر بولسۇن، بىللە سۆھبەت قىلىش جەريانىدا بىراز خاراكتېرى ئۆزگەردى. شۇڭا دىنىي سۆھبەتتىن باشقا سۆھبەتلەرگىمۇ بىراز تەرەققىي قىلغان بولدۇق. يەنى بۈگۈن ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا بىر مۇنازىرە خاراكتېرىدە بولسۇن بولىدۇ، ئەمما كۆپىنچە سۆزنى ھۆرمەت يۈزىسىدىن سىلىگە بېرىمەن. چۈنكى ۋاقىتمۇ ناھايىتى قىممەتلىك. كۆپىنچە سىلىنىڭكى سۆزلىرىنى ئاڭلاشقا تىرىشىمەن، ئىنشائاللا. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدە ئاجايىپ بىر جاپالىق بىر ھاياتنى باشتىن كەچۈرگەندىن كېيىن، پەيغەمبەرلىك ۋەھىي قىلىندى. غارى ھىرادا پەيغەمبەرلىكنى قوبۇل قىلدى. پەيغەمبەرلىككە كەلگۈچە زاماندا بىر ئىنسانىي مۇكەممەلىيەتنى ئۆزىگە مۇجەسسەملىدى. پەيغەمبەرلىك كەلگەندىن كېيىن پەيغەمبەرلىك بىلەن مۇكەممەللەشتى. ئۇنىڭدىن كېيىن مەككە ھاياتىنى، 10 يىللىق مەككە ھاياتىنى باشتىن كەچۈردى. ئۇنىڭدىن كېيىن ھىجرەتكە چىققان بولدى. ھىجرەتتىن كېيىن، يەنى مۇھاجىرلىق ھاياتىنى باشتىن كەچۈرۈپ، ئەڭ ئاخىرىدا ھىجرەت ماكانى بولغان مەدىنىدە ۋاپات قىلدى. بۈگۈنكى تېمىمىز ئۇيغۇر مۇھاجىرلىرىنىڭ، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئىزىنى باسقان بۇ كىشىلەرنىڭكى رەسۇلۇللا قىلغان ۋەزىپىسىنى قىلىۋاتامدۇ، قىلمايۋاتامدۇ، قانداق قىلماقچى دېگەن مەسىلە ئۈستىدە ۋە ساھابىلەردىن ئىبارەت بۇ مۇھاجىرلارنىڭكى ئەينى زاماندا ھەبەشىستانغا بولسۇن، تائىپقا بولسۇن، مەيلى مەدىنىگە بولسۇن، ھىجرەت قىلغان زېمىنلار ۋە ئۇنىڭدىن باشقا زېمىنلارغا بولسۇن، بۇ يەرلەردە نېمە ئىش قىلدى دېگەننى ئاساس قىلغان ھالدا بىز ئۆزىمىزنىڭ ھاياتىغا تەتبىق قىلىمىز ۋە ئۇيغۇر قەۋمىنىڭكى، ئۈممەتنىڭ پارچىسى بولغان ئۇيغۇر خەلقىنىڭكى ۋە ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدىن تاللاپ چىقىرىلغان ۋە نەسىپ قىلىنغان، مۇھاجىرەتكە نەسىپ بولغان شۇ قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ ساھابە ۋە پەيغەمبەرنىڭ ھاياتى ۋە مۇھاجىرلىق ھاياتىنى ئۆزىمىزگە قانداق تەتبىقلايمىز دېگەن مەسىلە ئۈستىدە ئىنشائاللا كەڭ دائىرىدە توختىلىپ ئۆتىمىز. خوش، مەن سۆزنى سىلىگە بەرسەم، ئەسلىندە تېمىمىز مۇھاجىرلار. ئەمما سۆزنى يەنىلا ۋەتەندىن، شەرقىي تۈركىستاندىن باشلىساق دەيمەن. چۈنكى ئەينى زاماندا شەرقىي تۈركىستاندا ياشىدۇق. ئۇ يەرنىڭ ھاياتىنى كۆردۇق. ئۇ يەردىمۇ سەرسان، سەرگەردان بولغان ۋاقتىمىزمۇ بولدى. ئەنە شۇ شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن ناھايىتى ئامالسىز، چارىسىز ھالدا سىرتلارغا دۇئا قىلىپ، يەنى بىزگە دۇئا قىلىپ، بىزدىن ئۈمىد كۈتۈپ، ئاشۇ چەت ئەلدىكى مۇھاجىرلار قاچان بىزگە بىر ئىش قىلىپ بېرەر؟ چۈنكى ئۇلار ئامالسىز، چارىسىز. قاچان بىزنى بۇ تۈرمىلاردىن قۇتقۇزار؟ قاچان بىر ئۈستى ئوچۇق تۈرمە بولغان بۇ شەرقىي تۈركىستانغا بىر ھۆرلۈك، مۇستەقىللىق، دىنىي ئەركىنلىك ئەپ كېلەر دەپ، پەقەت ئىنسانىي، دۇنيالىق تەرىپىدىن ئۈمىدنى بىزگە كۈتۈپ قالدى. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستاندىن باشلىساق دەيمەن. شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈنكى كۈندە ئاجايىپ چارىسىز بىر ھالەتتە، يەنى تەسۋىرلەشكە كەلىمە بولالمايدىغان بىر ھالەتتە، ئەلبەتتە، سىلەر بىزدەك ئىنسانلارنىڭ ياكى سىلەردەك ئۇستازلارنىڭكى بىر سۆزىگە ۋە يوليورۇقىغا ۋە ئايەت ھەدىسلەردىن ئېلىنغان شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن ماۋۇ، ماۋۇ، ماۋۇ ئىشلارنى قىلسا، بۇ شەكىلدە بولىدۇ ياكى قىلالامدۇ، قىلالمامدۇ دېگەندەك، مانا مۇشۇ سۆزلەرگە خەلق موھتاج، بىزمۇ ھەم موھتاج. شۇڭا سۆزنى سىلىگە بەرسەم، شەرقىي تۈركىستان خەلقى توغرىسىدا سۆزنى باشلىساق دەيمەن. مەرھەمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. يەنە بىر قېتىم ھەممەيلەنگە ئاللانىڭ سالامى بولسۇن. جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە ئۆزى ۋەدە قىلغان ئىززەتنى بەرسۇن، جانابى ئاللا. قىلغان ئىشلىرىمىزدا غەلىبە نەتىجە ئاتا قىلسۇن. بۇ سوئالنىڭ ئۆزىمۇ ھازىرقى ۋەقەگە ئىنتايىن مۇناسىپ، چۈنكى ئەزەلىي خارەزمدىن سىزگە سورىغان سوئاللار بولسا كېرەك. بىزدىنمۇ، مەيلى تور ئارقىلىق بولسۇن، تېلېفون ئارقىلىق بولسۇن، مەيلى ئۆيلەرگە كېلىپ بىۋاسىتە كۆرۈشۈش ئارقىلىق بولسۇن، سوراۋاتقان سوئاللارنىڭ ئىچىدە بۇ مەلۇم سالماقنى ئىگىلەيدىغان بىر سوئال. تۈركىستان ئىچىدىكى قېرىنداشلىرىمىز نېمە ئىش قىلالايدۇ ياكى نېمە ئىش قىلىشى كېرەك دېگەن بىر نەرسە. بۇ ھەقتە گەپنى ئۇزارتمايمىز. بۇ ھەقتە ئۇزارتمايمىز. بۇنىڭغا قارىتا دەيدىغىنىمىز، ئومۇمىي قېرىنداشلىرىمىزنىڭ مۇنداق سوئالنى سوراۋاتقان ياكى مۇشۇنداقراق بىر سوئال كۆڭلىدە بولۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭكى بىر نەرسىنى مۇئەييەنلەشتۈرۈۋېلىشى ئۈچۈن، بىز بۇنى ئىخچام 1 مىنۇتلۇق تەخمىنەن بىر شەكىلدە نېمە قىلىمەن، خۇلاسىلەشكە تىرىشىمەن بۇ گەپنى. ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالى سەي خارەزم دېگەنگە ئوخشاش، ھەممىمىز بىلگەندەك پەۋقۇلئاددە ئەھۋالدا. بۇ تىلدا تەسەۋۋۇر قىلىپ بولمايدىغان بىر كۈندە ياشاۋاتقان ياكىدە ياشاۋاتقان دېسەكمۇ، ئارتۇق كېلىدۇ بۇغا. خوش. ياشاش ئىمكانىيىتىگە ئىگە بولالمىغان بىر ھالەتتە تۇرۇۋاتىدۇ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بارلىق قېرىنداشلارغا شۇنى تەۋسىيە قىلىمىزكى، ۋەتەندىكىلەرنىڭ تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، ۋەتەندىكى باشقا ئومۇمنىڭ خىزمىتى ئۈچۈن قىلىدىغان ھېچقانداق ۋەزىپىسى يوق. ئۇلىغا بىز چەت ئەلدە تۇرۇپ بولۇپمۇ، ئۇلىغا ھېچقانداق ۋەزىپە يۈكلىمەيمىز ھەم يۈكلىيەلمەيمىز، يۈكلەش ھەققىمىزمۇ يوق. بۇ بىرى. ئەمدى ئۇنىڭكى شۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭ قىلىدىغان ۋەزىپىسى، قىلىدىغان ئىشى، شۇ يەردە ئاۋازنى تېخىمۇ يېقىنراق تۇتۇپ بەرسىلە تېخى ياخشى بولغۇدەك. خوش. شۇ يەردە مەۋجۇت بولاپ تۇرۇپ، تۈركىستان زېمىنىدا مەۋجۇت بولاپ تۇرۇپ، ئۇ زېمىننىڭ ئۇيغۇر ئىسىملىك بىر مىللەتنىڭ، بىر خەلقنىڭ زېمىنى ئىكەنلىكىنى ئىسپاتلاپ تۇرۇشىنىڭ ئۆزى ئۇلارنىڭ خىزمىتى، ئۇلارنىڭ تۆھپىسى. خوش. بۇ بىرى. ئۇنىڭدىن باشقا ئۇلارغا بىز ئانى قىلىش كېرەكتى، مانى قىلىش كېرەكتى ياكى نېمە قىلسا بولا دەيدىغان يۈك ئارتمايمىز، ئارتالمايمىز ھەم ئارتىلمايدۇ. شەرىئەت تەرىپىدىن ھەم ئارتىلمايدۇ. خىزمەت نۇقتىسىدىن، مەسئۇلىيەت نۇقتىسىدىن ھەم ئۇلارغا ھېچ نەرسە ئارتىلمايدۇ. قۇرئانى كەرىمدە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە، فاتتەقۇ للاھە مەستەتەئتۇم. ئاللاھتىن سىلەر قادىر بولغان مىقداردا قورقۇڭلار. يەنى ئاللاغا ئىمكانىيىتىڭلارنىڭ يار بېرىشىچە ئىتائەت قىلىڭلار. ئاللانىڭ بۇيرۇغىنىنى قىلىشتا، توسقىنىدىن يېنىشتا سىلىنىڭ ئىمكانىيىتىڭلار ئاساس بولىدۇ. ئىمكانىيىتىڭلارنىڭ نېمىسىدە، مىقدارىدا شۇنىڭغا كۆرە ئىش قىلىسىلەر دېگەن ئايەتكە ئاساسەن. ئۇندىن باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شۇ مەنىدە دېگەن، وما أمرتكم به فأتوا منه ما استطعتم. مەن سىلىنى بىرەر ئىشقا بۇيرۇسام، ئۇنىڭدىن قولۇڭدىن كەلگىنىنى، قىلالىغىنىڭلارنى كەلتۈرۈڭلار. قۇربۇڭلار يەتكىنىنى قىلىڭلار دېگەن بىر ھەدىسى بار. خوش. مانا بۇ ئايەت، بۇ ھەدىسنىڭ روھىغا ئاساسەن، ئۇلارنىڭ ھازىرقى ئەھۋالى، ئۇلارنىڭ قولىدىن كېلىدىغىنى ئاشۇ يەردە ھاياتىنى ساقلاپ تۇرالىشىنىڭ ئۆزى. ۋە ئۇنىڭدىن باشقا نېمە قىلالىسا، بەش ۋاق نامازنى ئوقۇيالىسا، بەش ۋاق نامازنى ئوقۇيدۇ. ئۇندىن باشقا نېمە قىلالىسا، قىلالىغىنىنى قىلىدۇ، قىلالمىغىنىنى ئاللا ھەم كەچۈرىدۇ. دىن تەرىپىدىن ھەم كەچۈرۈم قىلىنىدۇ، بىزلەر تەرىپىدىن ئاباي كەچۈرۈم قىلىنىدۇ. ئەگەر بىز ئۇنىڭغا نېمىشقا ئانى قىلمىدىڭ، مانى قىلمىدىڭ دەپ سوئال قويۇش ھەققىمىزمۇ يوق. دېمەك، تۈركىستان ئىچىدىكى خەلقنىڭكى باشقا تۈركىستان ئۈچۈن ياكى ئۇنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن باشقا ۋەزىپىسى يوق. تۈركىستاندا تۇرۇپ، شۇ يەر، شۇ زېمىننىڭ ئۇيغۇر خەلقىنىڭ زېمىنى ئىكەنلىكىنى ئىسپاتلاپ تۇرۇشتىن باشقا ئىش يوق. ئەمەل ئىبادەت نۇقتىسىدىنچۇ دېسە، بايا دېگىنىمىزدەك ئايەت ھەدىسكە كۆرە، قولىدىن نېمە كەلسە، قىلالىغىنىنى قىلىدۇ، قىلالمىغىنىنى ئاللاغا تاپشۇرىدۇ. يەنى قىلالمىغان ئىبادەتلەر ئۇلارنىڭ ئۈستىدىن ساقىت دېمەكچىمىسىلەر؟ ئۈستىدىن ساقىت. ئايەت ھەدىسنىڭ تەقەززاسى بىلەن ئۇلارنىڭ ئۈستىدىن ساقىت. نامازمۇ ساقىت بولامدۇ؟ ئەگەر شۇنىڭغا قۇربى زادى يەتمىسە ساقىت بولىدۇ. ئاللا رازى بولسۇن. ئەھۋالنىڭ تەقەززاسى، بۇ ناماز باشقا ئەمەل ئىبادەتنىڭكى، بەش بىنايى مۇسۇلمانچىلىقنىڭكى. ھەممىسىنىڭ ئۆزگىچىلىك شەرتلىرى بار. ئەمما بۇ نامازغا كەلگەندە، بۇ ناماز ئەڭ ئاخىرقى چەككە بارغۇچە ئوقۇش لازىم دېيىلىدۇ. شۇڭا بۇنى مەسچىتتە ئوقۇۋالغۇدەك ئىمكانىيىتى بولسا مەسچىتتە ئوقۇيدۇ، ئۆيدە ئوقۇغۇدەك ئىمكانىيىتى بولسا ئۆيدە ئوقۇيدۇ، ئولتۇرۇپ ئوقۇغۇدەك بولسا ئولتۇرۇپ ئوقۇيدۇ، مېڭىپ تۇرۇپ ئوقۇغۇدەك بولسا مېڭىپ تۇرۇپ ئوقۇيدۇ، يېتىپ تۇرۇپ ئوقۇغۇدەك بولسا يېتىپ تۇرۇپ ئوقۇيدۇ. قانداق ئىمكاندا قىلالىسا، قايسى شەكىلدە قىلىشقا قۇربى يەتسە، شۇ شەكىلدە قىلىدۇ. قىلىدۇ ئەمما، لېكىن قانداق شەكىلدە قىلىشقا ئىمكانىيەت يار بەرسە، شۇ شەكىلدە قىلىدۇ. لېكىن بۇنى سەن قىيامدا تۇرۇپ، قىرائەت قىلىپ تۇرۇپ، رۇكۇ قىلىپ، سەجدە قىلىپ تۇرۇپ قىلىتتىڭ، مۇنداق دېگەنتى دەپ تۇرۇۋالمايدۇ. چۈنكى شەرىئەت ئاشۇنى كۆرسەتكەن شەرىئەت بۇنىمۇ كۆرسىتىدۇ. يەنى قۇربىڭ يەتمىگەن دائىرىدە يەتكىنىنى قىلىسەن دېگەن. شۇڭا بۇ نۇقتىنى چۈشىنىۋېلىش كېرەك. يەنە بىرى، بىز چەت ئەلدە تۇرۇۋاتقانلار ۋەتەندىكىلەرگە ئانى قىلىش كېرەكتى، مۇنداق قىلغان بولسا، ئانداق قىلغان بولسا دېگەن دۇئا-سالام ئەۋەتىشنىڭ ئۆزى ئۇلارغا قىلغان بىر زىيانكەشلىك بولۇپ قالىدۇ. ئۇلارغا ئۇنداق بىر نەرسىنى يەتكۈزگىلى بولمايدۇ، يەتكۈزگەن تەقدىرىمىزدە، شۇ نەرسىنى تاپشۇرۇپ ئالغان، ياكى بىر خەۋەرنى ياكى ئۇچۇرنى تاپشۇرۇپ ئالغان ئادەمنىڭ ئۆزى تۈگەيدۇ. سۇنىدۇ ياكى قۇتۇلىدۇ. دېمەك، ئۇلارنى ھالاكەتكە ئىتتىرگەن بولىمىز. شۇڭا ئۇلارغا بىزنىڭكى ھېچقانداق تەلىپىمىز يوق. ئۇلاردىن كۈتىدىغىنىمىز شۇ كېلىۋاتقان ۋەھشىي ئازابقا ئاللا رىزاسى ئۈچۈن سەبرى قىلىپ، بەرداشلىق بېرىپ تۇرۇشىنى ئۈمىد قىلىمىز، ھەققىدە دۇئا قىلىمىز. ئۇلارنىڭ ھەم بىزنىڭ ھەققىمىزدە دۇئا قىلىشىنى تىلەيمىز. بۇ ھەقتە دەيدىغىنىم مۇشۇ. ئاللا رازى بولسۇن. خوش، شەرقىي تۈركىستان خەلقى ئەلۋەتتە سىز دېگەندەك چارىسىز بىر ھالەتكە چۈشۈپ قالدى. بىز ئەمدى نېمە دېسەك، ئۇلار ئۈچۈن، ئۇلارنىڭ قولىدىن ھېچقانداق بىر ئىشنىڭ كەلمەيدىغانلىقى ئېنىق. ھازىر ئۇلارنىڭكى دىنىي ئىبادەتلەرنى قىلىش ئەمەس، بەلكى ئۆزىنىڭ ئۇيغۇرلۇقىنى ساقلاپ قېلىش مەسىلىسىمۇ ھازىر ناھايىتى جىددىي بىر ھالەت، تەھلىكە، يەنى خەتەرلىك بولۇپ قېلىۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئىنشائاللا، پات يېقىندا ئۇلارنى ئۇ زۇلۇمدىن قۇتۇلۇشقا نېسىپ قىلسۇن دېگەن دۇئادىن باشقىنى ھازىرچە قىلالمايمىز. ئەلۋەتتە، ئۇلارغا ئۇنى قىلىش كېرەك، بۇنى قىلىش كېرەك دەيدىغان ھېچقانداق بىر ھوقۇقىمىز بولمايدۇ. ئەينى زاماندا بىز ۋەتەندە ياشىغان ۋاقتىمىزدا قولىمىزدىن كەلگەن بەزى ئىمكانىيەتلەرنى قىلغان ئىدۇق. ئۆلىمالار ياكى ئوقۇتۇۋاتقانلار، ئوقۇۋاتقانلار مەيلى ئىچكىرىدە بولسۇن، مەيلى ۋەتەن شەرقىي تۈركىستاندا بولسۇن. ئەمما بۈگۈنكى كۈندە خىتاي ھېچقانداق بىر ئىمكانىيەتنى قويمىدى. ئۇلارنىڭ ئۈستىدىكى ۋەزىپىلەرنىڭ كۆپىنچىسى ئەمدى بىزنىڭ ئۈستىمىزگە ۋاجىپ بولۇپ كېتىۋاتىدۇ. ئەمدى چەت ئەلگە كەلسەك، مۇھاجىرلارغا كەلسەك، بۈگۈن شەرقىي تۈركىستاندىن، يەنە بۇ 4-5 يىل جەريانىدا مىڭلارچە، ھەتتا ئون مىڭلارچە قېرىنداشلىرىمىز ھىجرەت سۆزى بىلەن چەت ئەلگە چىققان بولدى. ھىجرەتنىڭكى كېيىنكى زامانلاردىكى سىياسىي تەرىپى، پايدىسى، زىيىنى، ئۇ بۇ مەسىلىلىرىنى ئايرىم تەتقىق قىلىدىغان، ئايرىم ئويلىشىدىغان بىر مەسىلە. بۇنىڭغا ئەلۋەتتە ھىجرەتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىدىغان، ھىجرەت قانداق ۋاقتىدا قىلىنسا بولىدىغانلىقىنى بىلىدىغان، سىياسىي نۇقتىدىن دۇنيا سىياسىتىنى چۈشىنىدىغان، خىتاينىڭ سىياسىتىنى ۋە شەرقىي تۈركىستاننىڭ سىياسىتىنى چۈشىنىدىغان ئىنسانلار بىلەن سۆھبەت ئېلىپ بېرىش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقى ھىجرەت قىلدى، بىر قانچە ئون مىڭى. بۇ توغرىمۇ، خاتامۇ دېمەيمىز ئەسلىدە، ئەمما بۇنى يەكۈنلەش تۈپەيلى، چۈنكى خىتاي بىر قانچە قېتىملىق ھىجرەت ۋەقەسى ياكى ھادىسىسىنى قوزغىدى ياكى خەلقىمىز ئۆزىمۇ قىلدى ئەينى زاماندا. پاسپورت بېرىلمىگەندە خەلق ئۆزى ھىجرەت قىلىپ چىققانلا بولدى. ئەينى زاماندا بىزنى ھېچكىم، چېگرا تاقاقتى بىز ھىجرەت قىلىپ چىققان ۋاقتىمىزدا. ھېچكىم چىقالمايتتى چەت ئەلگە، ئەمما كېيىن ئېچىلدى. 1997، 96، 98لەر ئەتراپىدىمۇ بىر قېتىم چېگرا ئېچىلغان. بۇ ئىككىنچى قېتىملىق ئېچىلىشىمۇ 2012، 2013، بۇنىڭدا بىر ئېچىلدى. بۇنىڭدىن كېيىن يەنە قانداق بولىدۇ، بىز ئۇنى بىلمەيمىز. ھەتتا بەزى كىشىلەر دەيدۇ، خىتاي يەنە بىر قېتىم چېگرىنى ئېچىشى مۇمكىن دېگەنلەرمۇ بولدى. بۇمۇ بىر تەخمىنىي پەرەز. خوش، ئۇنىڭغا كىرمەيمىز، ئۇنى ئايرىم دېيىشىمىز ئىنشائاللا. چەت ئەلدىكى مۇھاجىرلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھىجرەت قىلغىنىدەك ۋە ياكى ساھابىلەرنىڭ ھىجرەت قىلغىنىدەك بىر ھىجرەتنى قىلالىدىمۇ؟ ئۇ بىر. ئىككىنچىسى، ھىجرەت، يەنى مۇھاجىرلىق ھاياتىدا، مەيلى ياۋروپادا ياشاۋاتقانلار بولسۇن، مەيلى ئىستانبۇلدا ياشاۋاتقانلار بولسۇن، مەيلى دۇنيانىڭ ھەرقانداق بىر يېرىدە مۇھاجىرلىقتا ياشاۋاتقانلار بۈگۈن مۇھاجىر دېگەن بۇ سۈپەتكە لايىقمۇ دېگەن سۆزدىن باشلايمەن ئەسلىدە مەن. چۈنكى بىز تېمىمىزدا مۇھاجىرلار دېدۇق. بۇ مۇھاجىر دېگەن ئەسلىدە قۇرئانى كەرىمدە يەنى مەدھىيەلەنگەن بىر سۆز. ئاللا تەرەپتىن مۇھاجىر دەپ قويۇلغان بىر سۆز، رەسۇلۇللا مەدھىيەلىگەن بىر سۆز، قىيامەت كۈنى ئۇنىڭكى ساۋابى بولغان، مۇكاپاتى بولغان بىر سۆز. بۈگۈن ھەممەيلەن ئۆزىمىزنى مۇھاجىر دەۋاتىمىز، ئەمما ئەمەلىيىتىمىز رەسۇلۇللانىڭ، ساھابىلەرنىڭ ۋە يەنى ئۇلارنىڭ مەدىنە دۇنياسىدا بولسۇن، باشقا شەھەرلەردە ياشىغان مۇھاجىرلىق ھاياتىغا ئۇيغۇن كېلەمدۇ، كەلمەمدۇ دېگەن مەسىلىدە سىلەر بىلەن بۇنى دېيىشىمىز. سۆزنى سىلەرگە بەرسەم، مۇھاجىرلار، بىز شۇ مۇھاجىرلىق سۈپىتىدىكى ئىنسانلارمۇ ئەمەسمۇ دېگەن يەردىن باشلايلى، ئۇنىڭدىن كېيىن ئايىغىنى داۋاملاشتۇرايلى. خوش. بولدىمۇ، رەھمەت. باي سىلى ئۆتكەندەك، بۇ ھىجرەت ئەسلى ئىسلام دىنىدىكى كۆرسەتمىلەرنىڭ بىرى. ۋاجىپ ئەمەللەرنىڭ بىرسى. نۆۋىتى كەلگەندە ھىجرەت قىلىش شارائىتى بولغان چاغدا ياكى ھىجرەت قىلىشقا تېگىشلىك بىر ۋەزىيەت شەكىللەنگەندە قىلىنىدىغان بىر ئىبادەت. خوش. بۇنىڭكى سايسىلى دېگەندەك، بۇنىڭ يولغا قويۇلۇشى مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ساھابىلىرىنىڭكى ئالدى بىلەن ئەرەبىستانغا، كېيىن مەدىنىگە ھىجرەت قىلىشلىرىدىن تارتىپ باشلانغان ۋە يولغا قويۇلغان. نۆۋەتتىكى سېنىڭ سوئالغا كۆرە، شۇنىڭغا ئۇيغۇن بولسۇن ئۈچۈن، تەبىئىيكى، ھەم ھىجرەتنىڭكى ئاساسلىق كۆزدە تۇتۇلغان ھىجرەت كەڭ كۆلەملىك نۇقتىسىدىن، كۆلەملىك كۆپلۈك نۇقتىسىدىن مەدىنىگە قىلىنغان ھىجرەت كۆزدە تۇتۇلىدۇ. مەدىنىگە ھىجرەت قىلىش ئۆز ۋاقتىدا مۆمىن مۇسۇلمانلارغا، مەككىلىك خېلى قىسقا قالغان مۇسۇلمانلارغا ۋاجىپ قىلىندى، پەرز قىلىندى. شۇ مۇناسىۋەت بىلەن رەسۇلۇللانىڭكى دەۋىتى بىلەن مەدىنىگە بۇ جەرياننى دەپ ئوقۇيمىز. دېمەك، مەدىنىگە بارغاندىن كېيىن، ھىجرەتتىن ئىبارەت بۇ باسقۇچنى بېسىپ، مەدىنىگە بارغاندىن كېيىن، ساھابىلار رەسۇلۇللا نېمە ئىش قىلدى؟ قانداق ئىش ئېلىپ باردى؟ نەدىن باشلىدى ئىشنى؟ دېگەن بىر نەرسىلەر بار. بۇ، ئەلھەمدۇلىللا، ئاللاغا مىڭلار شۈكۈر بولسۇن. نۇرغۇن تارىخلار بار. تېخى 200-300 يىل ئالدىدىكى ئۆتكەن كىشىلەرنىڭكى بولۇپ ئۆتكەن ۋەقەلىكلەرنىڭ تارىخى، 300 يىل ئالدىدىكى، مەسىلەن. ئۇنى 70-80% راستىغا ئاپارغىلى بولسا، چوڭ ئىش. نۇرغۇن تارىخلارنى، يېقىنقى زاماندىكى تارىخلارنىمۇ ئېنىق بىر شەكىلدە قىلماق ناھايىتى تەس. بۇ 1000 يىللار ئالدىدىكى، 1400 يىل ئالدىدىكى تارىخلارنى تېخىمۇ شۇنداق. ئەمما سەي دېگەندەك، ئاللاغا ھەمدە ئېيتىمىز، بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەدۇن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتى، تارىخى، ئىش ئىزلىرى، ساھابىلارنىڭكى ئىش ئىزلىرى، مەدىنىگە بارغاندىن كېيىن قىلغان ئىشلىرى ۋە مەككىدىكى ئىشلىرى شۇنداق تەپسىلىي، ئەلھەمدۇلىللا. شۇنداق ئېنىق تەپسىلىي بىر ھالەتتە بىزگە كېلىگلىك. بۇ ئۈزسەك كېتىپ قالمىغۇلۇق، جانابى ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا كېيىنكى ئۈممەتنىڭكى، تا قىيامەتكىچە ياشايدىغان ئۈممەتنىڭكى ياشاش يولىدا، ھاياتىدا شۇلارنىڭ ھاياتىدىن، رەسۇلۇللانىڭ ۋە ساھابىلارنىڭ ھاياتىدىن ئۆرنەك ئېلىپ ياشىشىنى تەلەپ قىلغان بولغانلىقى ئۈچۈن، مانا بىزگە بۇنى شۇ ھېكمەت بىلەن ساغلام بىر شەكىلدە، تەپسىلىي، ناھايىتى ئېنىق بىر شەكىلدە بىزگە يەتكۈزۈپ بەرگەن ساھابىلارنىڭ تارىخىنى، رەسۇلۇللانىڭ تارىخىنى. ئەمدى ئۇ يەردىكى رەسۇلۇللانىڭكى بېرىپ قىلغان ئىشلىرى، بىرىنچى قېتىم قىلغان ئىشى، ئىككىنچى قېتىم قىلغان ئىشلىرى ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئومۇمىي جەريان، بۇ بىر ئۇزۇن تەپسىلات، ئۇزۇن تەپسىلات. ئەمدى بۇنى مەن ئىككىنچى سوئالدا بىر ئاز داۋاملاشتۇرسام، بولىدۇ. تۈركىستاندا مۇھاجىرەتتىكىلەر، بىزلەر، تۈركىستانلىق مۇھاجىرلار تۈركىستان ئۈچۈن نېمە ئىش قىلىمىز دېگەن يەردە بىر ئاز كېڭەيتىمەن، توختىلىمەن. ئەمما ماۋۇ سىزنىڭكى سوئالنىڭكى بىر خۇلاسىسىنى ئېيتسام، بىزنىڭكى ھىجرىتىمىز ياكى بىز ئۇيغۇر مۇھاجىرلىرىنىڭكى چەت ئەلچىلىكتە، ھىجرەت رايونلىرىدا قىلىۋاتقان ئىشلىرىمىز ساھابىلارنىڭكى ھىجرەت رايونىدا قىلغان ئىشلىرىغا ئۇيغۇن كېلىۋاتامدۇ، كەلمەيۋاتامدۇ دېگەنگە نىسبەتەن تازا ئۇيغۇن كەلمەيۋاتىدۇ. ئاز ساندا شەخسلەر تەرىپىدىن ياكى ئاز بىر جەمئىيەتلەر تەرىپىدىن بەزى شۇنداق خىزمەتلەر ئىشلەنگەن ياكى شۇنىڭغا ئوخشايدىغان بىر ئىشلار بېرىلغان بولسىمۇ، ئەمما ئومۇمىي جەھەتتىن چوزۇلسا، ياق. ئۇنىڭغا ئۇيغۇن كەلمەيۋاتىدۇ. قالغان تەپسىلاتنى كېيىنكى سوئالنىڭ جاۋابىدا دېسەم. ئەلۋەتتە، بۇ يەردە بىزنىڭكى كىيگەن چاپىنىمىز بىراز چوڭ بولۇۋاتىدۇ. يۆگىگەن سەللىمىز، يەنى بۇ مۇھاجىرلىق ئىسمىنى ئۆزىمىزگە كىيدۇق. بۇرۇندىن بىز قاقشىدۇق. ئەلۋەتتە، بەزى قېرىنداشلار بۇرۇنراق چىققان بولدى ھىجرەتكە، بەزى قېرىنداشلار كېيىنرەك چىققان بولدى. ئەينى زاماندا ھەتتا مەيلى تالىپلار دۇنياسى بولسۇن، مەيلى ئۇستازلار دۇنياسىدا بولسۇن، مەيلى زىيالىيلار دۇنياسىدا بولسۇن، ناھايىتى جىددىي بىر پاسسىپلىق بار ئىدى مۇھاجىرلارنىڭ ئىچىدە ياكى ئۇيغۇر، چەت ئەلدىكى ئۇيغۇر مۇساپىرلارنىڭ ئىچىدە بەك پاسسىپلىق بارتى. بىز بۇنى ھەر زامان تەنقىدلەپ كەلدۇق. ئاكتىپ بولۇشنى ئىستىدۇق خەلقىمىزدىن. بۇ زۇلۇمغا ئورتاق بىرلىكتە قارشى تۇرۇشنى ئىستىدۇق. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىجرەت قىلدى، مۇھاجىر بولۇپ ياشىدى. مەدىنىدە بىرىنچى قىلغان ئىشى سىز دېگەنگە ئوخشاش بىر قەدەمنى تاشلاپ بىر مەسچىت سالدى. مەسچىتتە بىر تەشكىلىي بىر تۈزۈلمىنى ئورناتتى، ساھابىلەرنى يىغدى. بۇ جەرياندا نۇرغۇن خىزمەتلەرنى باشلىدى. ئەمما چەت ئەلگە چىقىپلا ئۆزىنىڭ تۇرمۇشىنى چۆكۈپ كەتكەن ياكى ئۇ شەرقىي تۈركىستاننى ئۇنتۇپ قالغان، يەنى ئۇ يەردىكى مەزلۇم مىللەتتىن ھېچ خەۋىرى يوق ئادەمدەك ياشاۋاتقان ھالەتنى بىز ھەتتا 2010غىچە ياشىدۇق، 2012گىچە ياشىدۇق، ھەتتا 2015گىچە ياشىدۇق. بىز 2015-يىلى چەت ئەلدە ئاساسلىق خىتايغا قارشى تۇرىدىغان ۋاسىتىلەرنىڭ بىرسى نامايىش قىلىش. بىز شۇ نامايىش قىلىشقا قاراپ تۇرۇپ، بەزەن ئوبيېكتىپ باھالارنى بېرىمىز ئەمدى. چۈنكى نامايىش قىلىشتىن باشقا ئىش يوق چەت ئەلدە. خىتايغا قارشى نامايىش قىلىشتىن باشقا ئوچۇقراق بىر، ئالدىنقى سەپتە ئوچۇقراق بىر ئىش يوق. قوراللىق ھەرىكەت يوق. ئەمما كەينى سەپتە خىزمەتلەر بار. مائارىپ، يېزىش، ئوقۇش، ئوقۇتۇش دېگەندەك نەرسىلەر ئۇ بار، ئۇنىڭدا مەسىلە يوق. ئەمما ئالدىنقى سەپتىكى نامايىش قاراپ تۇرۇپ خەلقىمىزنىڭ ناھايىتى پاسسىپ ئىكەنلىكىنى ھەتتا 2015-يىلغىچە ياشىدۇق. 2015تىن كېيىن خىتاي چېگرىنى تاقىدى، تېلېفونلىرىمىزنى تاقىدى، ئاتا-ئانىلىرىمىز بىلەن پۈتۈنلەي مۇناسىۋەتنى ئۈزدۈردى. ھېچ سىياسىيغا ئارىلاشمايدىغان، ھېچ خىتايغا قارشى چىقمايدىغان، ھېچ خىتايغا ھېچقانداق دۈشمەنلىكى بولمىغان ئىنسانلارنىمۇ جازالىدى، يەنى تۈرمىلارغا ئالدى، قارا قويۇق ھەممىسىنى ئۇ تەربىيەلەش مەركىزى دەپ ئاتىۋالغان ئوچۇق تۈرمىلەرگە ئاپىرىپ، بۇنداق قىلغاندىن كېيىن خەلقىمىز 2015تىن كېيىن ئومۇميۈزلۈك، بولۇپمۇ 2016، 2017گە كەلگەندە، بۇ خىتاي بىزگە دۈشمەنكەن، يەنى ئومۇميۈزلۈك دۈشمەنكەن دېگەن يەرگە كەلدۇق. خوش، شۇنىڭدىن كېيىن ئاندىن مۇھاجىرلار رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىنى قايتا بىر كۆرۈپ چىقىشقا مەجبۇر بولدى ۋە مەجبۇر بولىمىز بۇنىڭدىن كېيىن. ئەسلىندە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەت قىلغاندىن كېيىن، بىر مىنۇتمۇ، بىر سېكۇنتمۇ توختاتماي خىزمەتنى داۋام قىلغان. ئەمما بىز خىتاي زۇلۇم قىلغاندىن كېيىن خىزمەتنى داۋام قىلىدىغان بىر مۇنداق تەتۈ بىر شەكىلگە كىرىپ قالدۇق. مەيلى تالىپلار دۇنياسى بولسۇن، مەيلى ئۇستازلار دۇنياسى بولسۇن، مەيلى زىيالىيلار، مەيلى ئالىملار. ئاز بىر قىسىم ئىنسانلاردىن باشقىلار پاسسىپ شەكىلدە خىزمەت قىلدى. ھەتتا قىلمىدى. ھەتتا قارشى تۇردى. ھەتتا قارشى تۇرغانلار بار. خوش، مەن سۆزنى سىزگە بەرسەم، مۇھاجىرلار ھىجرەت قىلىپ مەدىنىگە چىققاندىن كېيىن، ئاساسەن مەدىنىنى مەركەز قىلايلى. نېمە ئىشتىن باشلىدى، نېمە ئىش قىلدى؟ بۇ يەردىن باشلىساق دەيمىز سۆزنى. خوش. پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەندىن باشلاپ، يەنى ساھابىلار رەسمىي بىر رەھبەرلىك ئاستىغا ئۆتكەندىن كېيىنكى بىرىنچى قەدەم بايا سىلەر ئىشارەت قىلىپ ئۆتكەندەك، بىر جامائەتچىلىكنىڭ، بىر مەملىكەت، بىر دۆلەتنىڭ بىر مۇئەسسەسەسى، بىر ئىدارىسى، ئورگىنى بولغان مەسچىتنى بەرپا قىلدى. جىددىي قارالغان ئىش بولدى. چۈنكى ئۇنىڭدىن كېيىنكى قىلىدىغان مەيلى دىنىي ئىش بولسۇن، مەيلى سىياسىي ئىش بولسۇن، قانداق ئىش بولسۇن، ھەر قاندىقىنى بىر كېڭىشىدىغان، بۇنى بىر تەرتىپلەيدىغان، ئورۇنلاشتۇرۇش قىلىدىغان نۇرغۇن بىر ئىش بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن بىر رەسمىي ئورۇن لازىم. ئىبادەت قىلىش ئۈچۈن ئورۇن لازىم، شۇ ئىشلار ئۈچۈن ئورۇن لازىم. بۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەسلەپتە بىر مەسچىت بىنا قىلدى. بۇ مەسچىت بىنا قىلدى، ھە، مەسچىت سالدى رەسۇلۇللا، دەسلەپتە مەسچىت سالغان دەپلا ئۆتۈپ كەتمەيمىز. ھازىر بىز بۇ يەردە كېڭەيتىپ توختىمايمىز، ئەمما رەسۇلۇللانىڭ دەسلەپتە مەسچىت سالغانلىقىدا ئۇزۇن توختايمىز نورمالدا. نېمە ئۈچۈن بۇنى سالغان؟ دەسلەپتە شۇنچىۋالا جىددىي بىر ۋەزىيەتنىڭ ئۆزىدە كېلىپلا تۇتۇشقان ئىش بولدى. بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىگە زېمىننىڭ ھەممىسى مەسچىت قىلىپ بېرىلگەن ئەمەسمۇ؟ دېگەن بىر يەردە توختايمىز. بۇ يەردە نۇرغۇن جاۋابلار چىقىدۇ. بۇ بىر ناماز ئۈچۈنلا ئەمەس، كەلگۈسىدە چوڭ-چوڭ ئىشلىرىنى، نۇرغۇن ئىشلىرىنى قىلىشنىڭكى بىر باشلانمىسى بولغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ. مەسچىت، دەسلەپتە مەسچىتنى سالغانلىقى. مەسچىت سالدى. ئىككىنچى قېتىم ئاساسلىق چوڭ ئېلىنغان قەدەمنىڭ بىرسى مۇسۇلمانلارنى قېرىنداش قىلىش ئارقىلىق، بىرىنى بىرسىگە چېتىش ئارقىلىق، ئۇرۇق-تۇغقان قىلىش ئارقىلىق ئىتتىپاقلىقنى قولغا كەلتۈردى. بىرلىكنى ھاسىل قىلدى. بىرلىكنى. بۇ ئىسلام تارىخىدىكى، ھىجرەت تارىخىدىكى ئەڭ يارقىن، ئەڭ چوڭ بىر ئۈلگىلىك كۆرسەتمە. يوليورۇق بىزگە نىسبەتەن بۇ. ھەم ئۇنىڭدىن كېيىن دىنىي پائالىيەتلەر، سىياسىي كېڭەشلەر، باشقا مەملىكەتلەرگە ئەلچى ئەۋەتىشلەر، كەلگەن ئەلچىلەرنى كۈتۈۋېلىش خىزمەتلىرى شۇ يەرنى مەركەز قىلغان ئاساستا، ئاشۇ قېرىنداش ئاساسىدا بىرلىككە كەلگەن بۇ بىرلىكنىڭكى قۇۋۋەتلىشى، قوغدىشى، ھىمايە قىلىشى، ھە دېسە ھەگە ھە بولاپ تۇرۇشى قاتارلىق ۋەزىيەتلەر ئارقىلىق نۇرغۇن خىزمەتلەر كەينىدىن ئېلىپ بېرىلدى. مانا بۇ ھەقتىكى دەيدىغىنىم ھازىرچە مۇشۇنچىلىك. ئاللا رازى بولسۇن. خوش. بۇ قېرىنداشلار ئىنكاس يېزىپتۇ. سىز گەپنى ئاز قىلسىڭىز، ئەكبەرجان داموللام گەپنى جىقراق قىلسا دېدى. بولىدۇ، مەن ھازىردىن باشلاپ كۆپرەك سۆزنى سىزگە بېرىمەن. مەن ئەسلى ئۆزەم ئايرىم دەۋىتىمنى داۋام قىلاي دېدىم، ئەمما شۇ ئۇستازلار بىلەن بىرلىكتە ئېلىپ چىقاي دەپ، بۇ سۆھبەتنى باراۋەر شەكىلدە ئېلانغا ئەلى ئەكبەر ھاجىم بىلەن ھۈسەيىن تەجەللى قارىم بىللە قىلىمىز دەپ يازغان. شۇنداق بولسا مەن سۆزنى ئاز قىلاي. ئەسلىدە مەنمۇ بىر ئۆزۈمنىڭ قەلبىدە سۆزلىرى بار بىر كىشى، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن مەنمۇ سۆزلەيمەن، مەنمۇ دەۋەت قىلىمەن، مەنمۇ چاقىرىمەن، باراۋەر بىرلىكتە بۇ يەردە سۆھبەت ئېلىپ بارىمىز. شۇڭا مەن بۈگۈن يەنىلا قېرىنداشلارنىڭ پىكرىنى ھۆرمەت قىلىمەن. سۆزنى كۆپرەك ئۆزلىرىگە بېرىمەن. چۈنكى داۋاملىق مەنمۇ سۆزلەپ تۇرمىسام، ما قارشى تەرەپكىمۇ بۇنىڭ تەسىرى پاسسىپ بولۇپ قالىدىكەن-دە. شۇنىڭ ئۈچۈن بەزى گەپنى جىقراق قىلىپ قويۇشۇم مۇمكىن. ئاللا رازى بولسۇن. ئۇنداقتا مەسچىت سەپ بولغاندىن كېيىن ۋە ئۇرۇق-تۇغقان قىلىپ بولغاندىن كېيىن، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشچىلىقىدىكى بۇ مۇھاجىرلار نېمە ئىش قىلدى؟ يەنى بىراز جەريانىغا كىرسەك. چۈنكى بۇنىڭغا كىرگەن ۋاقتىمىزدا چەت ئەلدىكى مۇھاجىرلار بۇنىڭنى ئۆز ھاياتىمىزغا تەتبىقلايمىز، ئەلۋەتتە. چۈنكى بىز دىن داۋا قىلىۋاتقان ئىنسانلار. بىز رەسۇلۇللانىڭ ئۈممىتى دەۋاتىمىز، بىز رەسۇلۇللا نېمە ئىش قىلسا شۇنى قىلىمىز دەۋاتىمىز، ساھابىلەر نېمە ئىش قىلسا شۇنى قىلىمىز دەۋاتىمىز. ئەمما نېمە ئۈچۈن قىلالمىدۇق؟ ئىش خاتا باشلىنىپ قالدىمۇ؟ ئىش مەسچىتتىن باشلانمىدىمۇ؟ ئىش باشقا يەردىن باشلىنىپ قالدىمۇ؟ ۋە ئىش رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قويۇپ قويغان لىدېرلەرنىڭ قولى بىلەن ئەمەس، باشقا لىدېرلەرنىڭ قولى بىلەن باشلىنىپ قالدىمۇ؟ يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە «ئەتىئۇللاھە ۋە ئەتىئۇر رەسۇل ۋە ئۇلىل ئەمرى مىنكۇم» دېگەن ئايەتنى بىزگە تاشلىدى. ئىچىڭلاردىن چىققان ئىش ئىگىلىرى دېدى. مۇسۇلمانلار ۋە ياكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن ھەقىقىي شەكىلدە دىنى، ئېتىقادى، مىللىيىتى، قېنى، نەسەبى، ئىلمى توغرا بولغان ئىنسانلاردىن باشلانماي قالدىمۇ؟ نېمە ئۈچۈن بىز چەت ئەلدىكى مۇھاجىرلار ئىشنى خاتا باشلاپ قويغانلىقىمىز ئۈچۈنمۇ بۈگۈنكىدەك ھازىرغىچە ئۆزىمىزنىڭ يولىنى تاپالماي گاڭگىراش ئىچىدە يۈرۈۋاتىمىز، دېگەن بۇ يەردىن سۆزنى سىلىگە بېرىمەن. مەرھەمەت. بولىدۇ، رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇنىڭغا نىسبەتەن بىز ئىشنى نەدىن باشلاپ قالدۇق ياكى خاتا باشلاپ قالدۇقمۇ؟ نېمە ئۈچۈن خىزمىتىمىز، ئىشىمىز ئۈنۈملۈك بولمىدى، نەتىجىلىك بولمىدى، ياكى رازى بولغۇدەك بولمىدى دېگەنگە نىسبەتەن، بۇنىڭدا ئىككىلا نۇقتا توغرا، سەيسىن ئىشارەت قىلىپ ئۆتكەن. بىرى، ئىشنىڭ دەسلەپكى باشلىنىشى ئۆز ۋاقتىدىكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشلىق ساھابىلار تەرىپىدىن پىلانلانغاندەك بىر شەكىلدە، يەنى بىر چوڭراق پىلان بىلەن، ئۇزۇنراق پىلان بىلەن باشلانمىغان. بۇ باشلىنىشى سەل ئۆلچەشتە كىچىكرەك ئۆلچەپ قويغان. شۇنىڭ ئۈچۈن قىلغان ئىشمۇ ئاشۇ پىلانغا يارىشا كىچىك بولغانلىق، بۇنىڭ نەتىجىسىمۇ شۇنداقراق بولغان. بۇنى مەن، ئەگەر رۇخسەت قىلسىلەر، مۇشۇ تېمىغا، بۇنى سىلىگە سۆزنى بەردىم، سىلى بىراز ئېچىپراق سۆزلەپ بەرسىلە. خوش. تېمىغا، سۆھبەتنىڭكى ماۋزۇسىغا ئېتىبارەن، ئەنە بىز رەسۇلۇللانىڭكى ۋە ساھابىلەرنىڭ شۇ دەۋردە ئەپ بارغان ئىشلىرىغا كېلىمىز دېسەك، بۇ باشقىچىراق بىر تېمىنىڭكى نېمىسى بولۇپ قالىدۇ. ئۇنى ئاللا نېسىپ ئەتسە، ئەگەر ئورۇنلاشتۇرۇش قىلسىلا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ياكى ساھابىلارنىڭ ھىجرەت قىلغاندىن كېيىنكى سىياسىي ھاياتى دېگەنگە ئوخشىغان ئايرىم بىر تېما قىلساق بولىدۇ. ئەمما مەن ئاشۇنى دەپ كېلىپ، ھازىر بىز ئۈچۈن، بىزنىڭ ھەققىمىزدە دېمەكچى بولغان يەرگىلا كىرەي، بېشىنى تاشلاپ. يەنى، بىرىنچى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋە ساھابىلارنىڭكى ھىجرەت رايونلىرىدا ئەپ بارغان خىزمەتلىرىگە بىزنىڭ قىلىۋاتقان ئىشىمىز ئۇدۇل كېلەمدۇ، كەلمەمدۇ دېگەنگە نىسبەتەن كەلمەيۋاتىدۇ، ئىباي بىر دېدۇق. ئۇدۇل كەلمەيۋاتىدۇ، چۈنكى باشلىنىشى ئۇ شەكىلدە ياكى ئۇنداق بىر غايىدە، ئۇنداق بىر سەۋىيەدە باشلانمىغانلىقى ئۈچۈن، بۇنداق دېگىنىمىز، ئاشۇ رەسۇلۇللا باشلىغاندىكى سەۋىيەدە باشلانمىغانلىقى ئۈچۈن دېمەكچى ئەمەس. يەنى ئۇزۇنراق بىر پىلان بىلەن، ھەر خىل ئېھتىماللىقلارنى كۆزدە تۇتقان ئاساستا تۈزۈلگەن پىلان بولمىغانلىقى ئۈچۈن، بۇنى ناھايىتى كالتە بىر پىلان بىلەن كىچىك بىر دائىرىدە باشلىغان قەدەم ئېلىنغان بولغانلىقى ئۈچۈن، بەزى ئەھۋالدا كۆرۈلەرلىك. يەنى بۇ باشلىغان دېمەكچى بولغانلىرى مۇشۇ بۇرۇن چىققان مۇھاجىرلار، مەيلى مائارىپ ساھەسىدە بولسۇن، مەيلى زىيالىيلار ساھەسىدە بولسۇن، ئۇلارنى كۆزدە تۇتۇۋاتاملا ياكى مۇ يېڭى چىققان مۇھاجىرلارنى كۆزدە تۇتۇۋاتاملا؟ ھە، بۇرۇن چىققانلىرىنى. بۇرۇن چىققانلار. ھە، كېيىنكىلەر ئەلۋەتتە ھەر بىرسى ئۆزى خالىغان بىر تەرەپلىرىگە تەۋە بولۇپ مېڭىۋاتىدۇ. بۇرۇن چىققانلاردىن باشلىنىدۇ، ئۇنىڭ كېيىن چىققانلىرىمۇ ئايرىم تەشكىلات قۇرغانلار بولسا، تەبىئىيكى، ئۇلىمۇ شۇنىڭ ئىچىدە. بۇ بىر. يەنە بىر تەرىپى، راست، ئىش ئىگىلىرىگە تاپشۇرۇلمىغان ئەھۋاللارمۇ مەۋجۇت. بۇنىڭ بەلكى ئۆز ۋاقتىدا سەۋەبى بولسا كېرەك. قىلالايدىغانلار قىلمىغان، شۇنىڭ ئۈچۈن قىلىشنى ئارزۇ قىلغانلار قولىدىن كەلگىنىچە قىلىش ئۈچۈن ئاتلانغان بولۇشى مۇمكىن. ئەمما ئىش ئىگىلىرىنى ياكى قىلالايدىغان ئادەمنى كۆرگەندە ياكى بىلگەندە، ئۇنى تەكلىپ قىلىپ بولسىمۇ، ياندۇرۇپ بولسىمۇ ئەكىرىپ قويۇش لازىم ئەسلى، نەتىجە ئېلىش ئۈچۈن. بۇ جەھەتتىمۇ شۇنداق كەتكۈزۈپ قويغان تەرەپلىرىمىز بار. خوش. خوپ، پەيزىلىپ ماڭا ئىختىيارلىق بەرگەن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ مەن ئەمدى. بۇنداق بولغاندا، مەسىلەن، بۇ چاغقىچە، مۇشۇ 30 يىل دەمدىمىز، 20 يىل دەمدىمىز، 50، 60 يىل دەمدىمىز، مۇھەممەد ئىبن نەزىرنىڭ ۋاقتىدىن باشلاپ قىلىنىۋاتقان چەت ئەلدىكى خىزمەتنىڭكى نەتىجىسى بولدىمۇ بولمىدىمۇ دېگەن ما نەرسىنى بىر قىسقىچە بىر يەكۈنلىۋېتىپ، ئاندىن ئاياققا ئۆتسەم. خوش. مەن مۇشۇنىڭدىن تولا ئەپسۇسلىنىمەن. ئەلۋەتتە، باشقىلارمۇ ئەپسۇسلانسا كېرەك. مۇشۇ 20-30 يىللىق چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى خىزمەتنىڭكى نەتىجە مەسىلىسىدە ئەپسۇسلىنارلىق بىر نۇرغۇن تەرەپى بار. بىرى، شەرقىي تۈركىستانلىق مۇھاجىرلارنىڭكى چەت ئەلدە قىلغان خىزمىتىنىڭكى ئۈنۈمى بولدىمۇ بولمىدىمۇ دېگەن مەسىلىگە نىسبەتەن دىققەت قىلىپ ئاڭلىشىنى تەۋسىيە قىلىمەن ئاڭلىغۇچىلارنىڭكى. ئۈنۈمى بولدى، پايدىسى بولدى، شۇ ياشاۋاتقان دۆلەتتىكى شۇلارنىڭ ئۆزى ئۈچۈن بولدى. بىز بۇنى ھازىر ئۆيدىن قوپاپ چىقىپ ياكى قاشىنىڭ ئالدىدىن قوپاپ كېتىپلا دەۋاتمايمىز. نۇرغۇن تارىخىي نەرسىلەر بار بۇ يەردە باسقان، بىزلەر كۆرگەن، رېئاللىق بار. مەيلى تۈركىيەدىكىلەر بولسۇن، مەيلى ئامېرىكا، گېرمانىيە ۋە ھاكازا ھەر دۆلەتتە بىز تۈركىستانلىقلار ياكى تۈركىستان جەمئىيىتى يا ئۇيغۇر جەمئىيىتى دەپ قۇرۇلۇپ، جەمئىيەت قۇرۇلۇپ قىلىۋاتقان خىزمەتلەر ياكى يەككە ھالەتتە قىلىۋاتقان خىزمەتلەر بولسۇن، بۇلارنىڭ بىر نەتىجىسى بولدىمۇ دېگەنگە نىسبەتەن بولدى. باي دېگەندەك، تۈركىيەدە قىلىۋاتقانلىقىنىڭكى، قىلىۋاتقان ئىشىنىڭكى نەتىجىسى تۈركىيەدىكىلىكى بولدى. ئامېرىكىدا قىلىۋاتقانلىقى ئۇنىڭ ئىشىنىڭكى نەتىجىسى، پايدىسى ئامېرىكىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارغا بولدى. لىۋىيەدىكىگە شۇنداق. تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا بولمىدى. سىزنىڭ دەۋاتقانلار دىنىي ساھەدىكىلەرمۇ ياكى ھەممە ساھەدىكىلەر؟ ھەممە ساھەدىن. مەيلى زىيالىي، مەيلى سىياسىي، ھەممىسى. مەيلى تالىپ، مەيلى موللا، مەيلى نېمە بولسۇن. ئۆزىنى تۈركىستانلىق دەپ، تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىمىز دېگەن شوئارنى ئەپ چىقىپ خىزمەت قىلىۋاتقانلارنى دېمەكچى. مانا خىتايدىن بولسۇن. ئوقۇيمىز، مىشەدە ئوقۇيمىز دەپ، چەت ئەلدە مىشەدە خىزمەت قىلىمىز دەپ ئۆزىنى مۇشۇ ئۆزىنىڭ بىر كىشىلىك ئىشىنى چىقىش قىلىپ، ياكى چەت ئەلدە ياشىشىنى مەقسەت قىلىپ تۇرۇپ خىزمەت قىلغانلار بولۇپ قالسا، ئۇنىڭ ئىشى باشقا مەيلى. ئەمما جەمئىيىتىگە، تەشكىلاتىغا قۇرغان ئىسىم، ئۇنىڭ كۆتەرگەن شوئارى تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىش، تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلىش دېگەن شوئار بىلەن چىققانلارنىڭ مەسىلىسىنى دەۋاتىمەن. مەيلى بولسۇن، مەيلى زىيالىي بولسۇن، مەيلى قايسى قاتلامدىكى بولسۇن، تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىمىز دەپ ھەرىكەت قىلىۋاتقانلارنىڭ خىزمەتتە نەتىجىسى شۇ ئۆزىگە ياشاۋاتقان دۆلەتتىكى شۇلىغا بولدىكى، تۈركىستان ئۈچۈن بولمىدى. يەنى چەت ئەلدىكى مەيلى دىنىي ساھە، مەيلى زىيالىيلار ساھەسى، مەيلى قايسى ساھە بولسۇن، شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن، شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ھېچ ئىش قىلىپ بېرەلمىدى دېمەكچىسىلەر. ھە، تۈركىستان ئىچىدىكىلىكى پايدىسى بولمىدى دېمەكچى. سىرتتىكىلىكى قىلالىدى. ئامېرىكىدا تۇرۇۋاتقان ئۇيغۇرلارغا ئامېرىكىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقانلارنىڭ پايدىسى يەتتى. تۈركىيەدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقانلارنىڭ پايدىسى تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا يەتتى دېمەكچى. ئەمما ما يەردە بىر نۇقتا بار. بۇلارنىڭكى شوئارى، چەت ئەلدە ئېلىپ بېرىلىۋاتقان خىزمەتتىكى شوئار تۈركىستان ئۈچۈن قىلىمىز دەيدۇ. ئەگلىك، بىزمۇ شۇ. تۈركىستان ئۈچۈن، تۈركىستان خەلقى ئۈچۈن، تۈركىستاندىكى زۇلۇم چېكىۋاتقان قېرىنداشلىرىمىز ئۈچۈن دېگەن بىناسى بار بۇ يەردە. مانىڭغا يارىشا نەتىجە چىقمايۋاتىدۇ دېمەكچى. بۇ نەرسىنى يەكۈنلەش لازىم. بۇنى ئېتىراپ قىلمىساق، بۇ ئىنساپسىزلىق بولىدۇ. خوش. خىزمەتنىڭ نەتىجىسى بولدى. شۇ يەردىكىلەرنىڭكى شۇ يەرگە نوپۇسقا ئۆتەشكە ياكى مەلۇم بىر كاپالەت پۇلى، ياردەم پۇلى دېگەندەك بىر نەرسىلەرگە ئېرىشىشكە پايدىسى راست. ئەمما يامان بولغىنى، ئېچىنىشلىق بولغىنى، ئاشۇ مەنپەئەت ئۈچۈن ۋەتەندە زۇلۇم چېكىۋاتقان، ھايۋانغا سىناق قىلسا كۆتۈرەلمەيدىغان بىچارە خەلقلا خەجلەندى. ئاشۇنى ئوتتۇرىغا ئەپ چىقىپ تۇرۇپ، بىزنىڭ تۈركىستان مۇنداق بولدى. بىزنىڭ تۈركىستاندىكى خەلقىمىز مۇنداق كۈن كۆرۈۋاتىدۇ. خىتاي بۇنى قىلىۋاتىدۇ، ئۇنى قىلىۋاتىدۇ دېگەن ئاشۇ ۋەتەندىكى نەرسىنى بازارغا چىقىپ تۇرۇپ، ئېلىنغان نەتىجە، پايدا شۇ چەت ئەلدىكىلىكى بولدى. تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ياكىدە تۈركىستان ئىچىدە قالغان ئاشۇ تۈركىستان خەلقلىرى ئۈچۈن پايدىسى بولمىدى. يەنى سىلەر مۇشۇ چەت ئەلدىكى قىلىنىۋاتقان خىزمەتلەردىن رازى ئەمەس، يەنى. ھە، ھە. شۇنداق. بۇنى مەن دەيمەن، ئۇنى كۆمۈۋەتمەيمىز. ئەلۋەتتە، ئۇنىڭكى ئۆزگىرىشلىك ھەققىنى بېرىمىز، خىزمىتىنىڭكى تىرىشچانلىقىنى. ئۇ بىكار كەتمەيدۇ. ئەمما، ھە، بىز تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىۋاتىمىز دەپ، ھازىرغىچە 20-30 يىللاپ ئۆتكەن ۋاقىت ئۆتكەن بولسىمۇ، ئۇ نەچچە مىڭلاپ قېتىم نامايىش قىلىنغان، نەچچە مىڭلاپ قېتىم چوڭ خەلقئارالىق يىغىنلارغا قاتناشقان، نۇرغۇن ئىشلارنى قىلغان بولسىمۇ، تۈركىستان ئىچىدىكى تۈركىستانلىقنىڭ بېشىغا كېلىۋاتقان زۇلۇمدا ھېچقانداق بىر ئۆزگىرىشنىڭ بولمىغانلىقى، ھەتتا تېخىمۇ كۈنسېرى ئاشىۋاتقانلىقى، تۈركىستاننىڭ مۇستەقىللىقى نۇقتىسىدىن بىر تالمۇ قەدەم ئېلىنمىغانلىقى، ھەتتا خىتاي بىر كۆرۈشۈپ باققان بولساق، سىلەر دېگەن يەرگىمۇ كەلتۈرەلمىگەنلىكىمىز قاتارلىق بۇ نەرسىلەر بىر رېئاللىق دەپ قارايمەن. مۇشۇنى پۈتۈن چەت ئەلدىكى خىزمەت قىلىۋاتقان تەشكىلات رەھبەرلىرى، شەخسلەر، زىيالىيلار، مۇشۇ سىياسىي ساھەگە قىزىقىدىغان، بۇنىڭغا ئەھمىيەت بېرىدىغان، مۇشۇ ساھەدە بىر تۆھپە قوشسام بولىدۇ دەيدىغانلار، مۇشۇ 20-30 يىللىق بىر جەرياننى بىر يەكۈنلىسىكەن دەيدىغان بىر تەلىپىم بار، ئۈمىدىم بار. بۇ 30 يىلنىڭ ياقى، مەسىلەن، ئەيسا يۈسۈپلەر، مۇھەممەد ئىمىن ھەزرىتىمدىن نېمە ئىش قىپتىكەن؟ قانداق شەكىلدە ئىش ئېلىپ بېرىپتىكەن؟ قايسى ئۇسۇلدا ئىش ئېلىپ بېرىپتىكەن؟ ئۇنىڭ ئالغان نەتىجىسى نېمە بوپتىكەن؟ تامام، ئۇنىڭ ھايات ۋاقتىدا بولغان نەتىجىسى نېمىكەن؟ ئۆلگەندىن كېيىنكى نەتىجىسى نېمە بولدى؟ بىزنىڭ 30 يىل، 20 يىلنىڭ ياقىدىكى قىلغان پائالىيەتلىرىمىزنىڭكى نەتىجىسى نېمە بولدى دېگەن بىر ھېساب كىتابنى بىر ئەپ باقسىكەن. ئۈمىدىم، ئارزۇيۇم. خوش. يەنە ئەلبەتتە مەن سىلىدىن سورايمەن. خوش. سورايمەنكى بىرازدىن كېيىن، ھازىر سىلىنىڭ سۆزلىرىدىن قارىغان ۋاقتىدا چەت ئەلدىكى زىيالىيلار، موللىلار، تالىپلار، مائارىپچىلار، سىياسىيونلار ئاساسىي جەھەتتىن شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن جىق ئىش قىلالمىدى دېگەن بۇ يەكۈننى چىقارغان بولىدۇ. ئەلبەتتە، بۇ سىلىنىڭكى شەخسىي قاراشلىرى بولىدۇ. ۋە مەن سىلىدىن سورايمەنكى، قانداق قىلغان بولساق، توغرا قىلغان بولاتتۇق دېگەن بۇ سوئالنى ئەلبەتتە بىرازدىن كېيىن سىلىگە سورايمەن. ئەگەر ھازىر جاۋاب بېرىشنى خالىسىلا، ھازىر سورايمەن. بىرازدىن كېيىن جاۋاب بېرىمەن دېسىلا، بىرازدىن كېيىن سورايمەن. مەن ھازىرقى ما گەپنى بىر يەكۈنلەي. خوش. چەت ئەلدىكى تەشكىلاتچىلىقلار، ما ئاڭلاۋاتقان شۇلارمۇ قاتتىق زەن قىلىپ بىر ئاڭلىسۇن. چۈنكى خاتا ئاڭلىنىپ قالسا، خاتا چۈشىنىلىپ قالسا، خاپا بولۇش گەپ چىقىپ قالىدۇ. پىتنە يوقالسۇن دەپ پىتنىگە سەۋەب بولۇپ قالسا بولمايدۇ، ئاللا ساقلىسۇن. يا، بۇ ئىكرانىمىزنىڭ مەقسىتى زادى بىز ھېلىقى غەپلەتتە، تەپەككۇرسىز، غەيۋەت بىلەن بۇ ھاياتىمىزنى داۋام قىلمايلى دەپ، ھەممەيلەن ئۆزىنىڭ ئەركىن پىكرىنى ئوتتۇرىغا قويسۇن دەپ، بىر-بىرىگە قارشى پىكىردىكى تەشكىلات باشلىقلىرى، تەشكىلاتلار ھەممىنى، ئالىملار، ئۇستازلار ھەممىنى بۇ ئېكرانغا چىقىۋاتىمىز. كەلگۈسى زامانلاردا ئىنشائاللا بۇنىڭكى توغرا يولنى تېپىپ چىقىش ئۈچۈن بىر-بىرىمىزگە قارىشىپ تۇرۇپ، بىر-بىرىمىزگە قارشى پىكىرلىرىمىزنى قويالايدىغان بىر ئورۇن قىلايلى دەپ بۇنى قىلىۋاتىمىز ئىنشائاللا. ئۇنىڭ ئۈچۈن سىلەر پىكىرلىرىنى ئوتتۇرىغا قوياۋېرىڭلار، قانداق نارازىلىقلىرى بار، قانداق پىكىرلىرى بار، قانداق چىقىش يوللىرى، پىلان پروژىلىرى بار. ئۇنى بىز ئاڭلىغاندىن كېيىن، ئەلۋەتتە، بۇنىڭغا نىسبەتەن قېرىنداشلار تېلېفون قىلسا بولىدۇ نەق مەيدانغا. تەشكىلات باشلىقلىرى تېلېفون قىلسا بولىدۇ، ئىنكاس يازسا بولىدۇ، ھەر قانداق قارشى پىكىرنى قىلسا بولىدۇ، ساھابىلەرنىڭ ئىچىدىن بولغان قارشى پىكىردىكى ساھابىلەر. خوش، سۆزنى سىلىگە بېرىمەن. خوش. بايىقى نەرسىنى بىر يەكۈنلەۋېتەي. خوش. چەت ئەلدىكى تەشكىلاتچىلىق قىلىۋاتقان، جەمئىيەت قۇرۇۋاتقان، تۈركىستان خىزمىتىنى قىلىمىز دەۋاتقانلار خىزمەت قىلمىدى دېگەننى ئەسلا دېمەيمىز. توغرا، مانا دېمەك ئەمەس. خىزمەت قىلالمىدىمۇ دېمەيمەن. قىلىۋاتقان خىزمىتىنىڭكى، خىزمەت قىلدى، قىلغان خىزمىتىنىڭ تۈركىستان ئۈچۈن، تۈركىستان ئىچىدىكى تۈركىستانلىقلار ئۈچۈن ھېچقانداق پايدىسى بولمىدى. بۇ سىلىنىڭ شەخسىي كۆز قاراشلىرى. بۇ مېنىڭ كۆز قارىشىم. ھەر ۋاقىت مەن ئىگە. شۇنداق. ھېچقانداق پايدىسى بولمىدى. بۇنى ئەگەر پايدىسى بولدى دەپ قاپ قالسا كۆرسەتسە بولىدۇ. ھېچقانداق پايدىسى بولمىدى. زىيىنىلا بولدى. زىيىنى بولدى دېگىنىمىز، ما گەپنى يا خاتا دەپ قالغان بولسام كېرەك، ھە؟ زىيىنى بولدى دېگەن ئۇدۇل زىيىنى بولمىدى، بۇ ماڭا يېنىۋالسام بولىدۇ. بۇ بىر پائالىيەت قىلسا، بۇ پائالىيەت ئارقىلىق تۈركىستاندىكى خەلقنىڭ ئۈستىدىكى زۇلۇم كۆتەرمەي، ئەسلى بۇ پائالىيەت تۈركىستانلىقنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىنغان بولغاندىن كېيىن، بۇ يەردە بىر تەسىر قوزغىلىش لازىمدى، بىر ئىجابىي تەسىر بولۇش لازىمدى. ئىجابىي ئەمەس، سەلبىي تەسىر پەيدا قىلىپ كەلدى ھازىرغىچە. مەيلى مۇجاھىد ساھاتنىڭ ئىشى بولسۇن، مەيلى باشقا قەلەم ئارقىلىق ۋە باشقا پىكىر ئارقىلىق خىزمەت قىلىۋاتقانلارنىڭ ئىشى بولسۇن. يەنى سىلىنىڭ دېمەكچى بولغانلىرى مۇجاھىدلارمۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن ھېچقانداق ئىش قىلىپ بېرەلمىدى دېمەكچىسىز. بېرەلمىدى، قىلمىدى. قىلمىدى. ئەمما ئەپسۇس بىر نەرسىنى قىستۇرىمەن، تۈركىستان ئىچىدىكى بىچارە خەلق، مەيلى مۇجاھىدتىن بولسۇن، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بولسۇن، مەيلى شەخسلەرنىڭ ئىچىدىن دەپ ئېيتساق، رابىيە خانىمدىن بولسۇن، دولقۇن ئەيسا، شۇنىڭغا ئوخشىغان تۈركىيەدىكى مائارىپ جەمئىيەتلىرى، ھىدايەتۇللا ئوغۇزخان، مەسىلەن، سېيىت تۇمتۈرك ۋە شۇنىڭغا ئوخشىغان، مەن ئىسمىنى ھازىر مۇنا مۇناسىۋەت بىلەن ئىسمىنى ئاتاپ بولالمىغان نۇرغۇن شەخسنى مەن 6-7 يىلنىڭ ئالدىدا ۋەتەندە، يۇرتتا، تۈركىستاننىڭ ئىچىدە بولمىساممۇ، ھەر ھالدا ئالاقە بار، كېلىپ تۇرغانلىقىنى كۆرسەتىپ تۇرىدىغان بىر مۇھىتتا بولغانلىقىم ئۈچۈن بىلىمەن. شۇ ۋەتەندىكى ئادەملەر مۇشۇ ئادەمنىڭ ئىسىملىرىدىن تارتىپ بىلىدۇ. ئەمما بۇ يەردە بىر نەرسە بار، ئۇ نېمە دېسە، شۇنداق ئۈمىد كۈتىدۇ شۇلار. ئەلۋەتتە. شۇنداق چوڭ ئۈمىد كۈتىدۇ. مۇنداق قىلارمىش، ئانى قىلارمىش. ھەتتا بىر خىزمەتكە بىرسى تەيىنلەنسە، مەسىلەن، پالانى تەشكىلاتنىڭكى پالانى ئىشىغا پالانى قويۇلۇپتۇ دېسە، بىر خىل خۇرسەنلىك بولىدۇ. بىر يېڭىلىق يارىتامۇ؟ ماۋۇ بىر يېڭى ئىش، بىر يېڭى بىر قەدەم ئالامۇ؟ دېگەن نەرسىگىچە ئويلاپ تۇرۇقلۇق، ئۈمىد كۈتۈڭلۈكچۇ ئۇلار. بۇ ۋەتەندە قالغانلار نادان ئادەملەر ئەمەس، ئەڭ نوچىلار خەلقلەر. شۇ يەرگىچە ئويلانغىلىق بىچارە ئادەم مۇشۇ يەردە. ئۈمىد كۈتۈڭلۈك. تولىمۇ ئەپسۇس، تولىمۇ ئەپسۇس. مەيلى مۇجاھىدلىرىمىز بولسۇن، مەيلى باشقا يوللار بىلەن ھەرىكەت بېرىۋاتقانلىرىمىز بولسۇن، بىزنىڭ قىلىۋاتقان خىزمىتىمىزنىڭ، تا بۈگۈنگە قەدەر قىلىۋاتقان ھەرىكەت پائالىيەتنىڭ تۈركىستانغا، تۈركىستان ئىچىدىكى تۈركىستانلىقلارنىڭ بېشىغا كېلىۋاتقان زۇلۇمنىڭ كۆتۈرۈلۈشىگە ھېچقانداق پايدىسى بولمىدى. بۇنى بىر يەكۈنلەش لازىم دېمەكچىمەن. بۇنى ئۈمىد قىلىمەن، ئارزۇ قىلىمەن، تەكلىپ قىلىمەن. بۇنى بىر يەكۈنلەش لازىم. بىر يەنى ھازىر سىلەر تىلغا ئالغان شەخسلەر شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ھېچقانداق ئىش قىلىپ بېرەلمىدى دېمەكچىسىلەر. ياق، ياق، ھېچقانداق ئىش قىلىپ بېرەلمىدى دېسەك، بۇ سەل ھېلىقى مەنىسى ئوخشىسىمۇ، مۇددىئا سەل ھېلىقى ماۋۇ ئاڭلىنىشنى باشقىچىراق ئاڭلىنىدىكەن. قىلغان ئىشىنىڭ تۈركىستانغا ياكى تۈركىستان ئىچىدىكىلەرگە پايدىسى بولمىدى. ھازىرغىچە ماڭغان، ھازىرغىچە ماڭغان يولنىڭكى، قوللانغان ئۇسۇللىرىنىڭ پايدىسى بولمىدى. ئەمدى بۇ نېمە ئۈچۈن پايدىسى بولمىدى؟ بىز نەدە كەتكۈزۈپ قويدۇق؟ دېگەننى بىر خۇلاسىلىسىكەن دېگەن ئۈمىدىم بار. چۈشىنىشلىك بولدىمۇ قارىدىشىم؟ خوش. ئەمدى ئۇنداق بولغاندا، سايسىل دېگەندەك، ئۇنداق بولسا نېمە ئىش قىلىش كېرەك؟ دېگەن نەرسىگە نىسبەتەن مېنىڭكى بىر قاتار پىكىر تەكلىپلىرىم بار، تەلەپلىرىم، ئۈمىد ئارزۇلىرىم بار مۇشۇ تۈركىستان خىزمەت ئالدىنقى سەپلىرىدە ھەرىكەت قىلىۋاتقانلىقىغا نىسبەتەن. سىلەر ھازىر چەت ئەلگە چىققىلى 6 يىل بولدىمۇ، 7 يىل بولدىمۇ؟ 6 يىل بولدى. 6 يىل بولدى. 6 يىل جەريانىدا ئۆزلىرىنىڭكى پىلان پروژىلىرى بار، يەنى. پىلان پروژە بىلەن چىقىلىمۇ چەت ئەلگە ياكى چەت ئەلگە چىققاندىن كېيىن تۈزۈلىمۇ پىلان پروژىلىرى؟ بۇ پىلانلارنىڭكى بەزىسى 93-يىلدىن تارتىپ بار. بەزىسى ئاشۇ كېيىنكى ۋاقىتلاردىن تارتىپ، بەزىسى چەت ئەلگە چىققاندىن تارتىپ، بەزىسى 25 يىلنىڭ ياقى ئۆزگەرمىگەن، يېڭىلىنىپ كەلگەن بەزى پىلانلار بار. ئۈمىدلىرىمىز. ئۇ پىلانلارنى مۇشۇ 6 يىل جەريانىدا ئىجرا قىلغان پىلانلىرى بولدىمۇ؟ ياق، چۈنكى بىز ۋەتەندىن، بىرىنچى، بىز ۋەتەندىكى ۋاقىتتىن باشلاپ مۇشۇ خىتاينىڭ، ما تۈركىستان خىتاينىڭ ئەمەس ئىكەنلىكىنى، ئۇ يەر بىزنىڭ ئىكەنلىكىنى، بىزنىڭ يەرگە باشقا يەردىن كېلىپ، بىزنى باشقۇرۇۋاتقانلىقىنى بىلگەن ۋاقتىمدىن باشلاپ، تەخمىنەن 12، 13 ياش ۋاقتىمدا بىلگەن بولسام كېرەك. شۇ ۋاقىتتىن باشلاپ بۇ خىتايغا بولغان ئۆچمەنلىكىم پەۋقۇلئاددە كۆپەيگەن مەندە. ئۇنىڭ ئۈچۈن ئولتۇرسام، قوپسام ئويلايدىغىنىم، نېمە ئىش قىلىدۇ ما چوشقىلى بۇ يەردە؟ يا، بۇنى ئاساسەن نېمىگە كېلەيلى؟ پىلان پروژە مەسىلىسىگە كەلسەك. ئاشۇ كېلىمەن. ھازىر رۇخسەت قىلسا بىر مىنۇت. دېگەن ئارزۇ ئاشۇ يەردىن تارتىپ بار دېمەكچى. مەن خىتاي دېگەندەك، ما تۈركىيەگە بىر ئىككى ئاينى ياقى بوپتىكىندە، بۇ ساھەگە يېڭى كېلىپ، بىر نەرسىنى بايقا بايقىماي دەۋاتقان ئىش يوق دېمەكچى. ھە، چۈشەندىم. ھە، بۇ ساھەگە بىز ئاشۇ ۋەتەندىن يەنى مېنىڭكى ئۇنىڭغا چاڭ سېلىشىمدا، سۆھبەتكە نېمە سېلىشىمدىكى سەۋەب، بۇ چەت ئەلدىكىلەرنىڭ كۆپىنچىسى، بولۇپمۇ سىياسىي داۋا قىلىۋاتقان مەيلى ئۇستازلار بولسۇن، ھەممىسى سىلىگە ئوخشاش، مۇشۇ سۆزنى ئوخشاش قىلىمىز. يەنى مەن كىچىكىمدىن تارتىپ خىتايغا قارشى دېگەن سۆزنىچۇ. ئۇنىڭ ئۈچۈن دەرھال قوشۇق سالغان يېرىم شۇ. ئەلۋەتتە. يا، مەن تۇنجى قېتىم دەۋاتىمەن بۇنى سىلەرگە نىسبەتەن ما پروگراممىدا. مەن تۇنجى قېتىم دەۋاتىمەن. چۈنكى مېنىڭ بىر قېتىم دېيىش ھەققىم بار. خوش، توغرا، توغرا. ھە. دېمەك، مەن بۇ ساھەگە ئەمدى كېلىپ قېلىپ، ئىندىن كېلىپ مېنى قوپاپ دەۋاتمايمەن دېمەكچى. خوش. شۇنىڭ ئۈچۈن كاللىمىزدا ئويلىغىنىمىز بار، ئەمما ۋەتەننىڭ ئىچىدە قىلالىغۇدەك شارائىتتىكىنى قىلغان ئىشىمىز بار، ئەمما ئەھۋال ھەممىمىزگە ئايان. مىسىرغا كەلدۇق. مىسىرغا كەلگەندىن كېيىن مىسىرنىڭكى ساپ مائارىپ رايونى ئىكەنلىكىنى كۆردۇق. ئوقۇ ئوقۇتۇش قىلام بىر تاللىنىۋاتقان يەر ھەم مۇھىتمۇ دەل ئاشۇنداق بىر مۇھىت ئىكەنلىكىنى كۆردۇق. ئۇنداق بولغاندىن كېيىن مېنىڭ ئۇ يەردە تۇتقان يولام ئاشۇ يەرنىڭكى مائارىپ تەرىپىنى قوغداپ قېلىش بولدى. ئومۇمىي جەھەتتىن. ئەمما ئۆيدە ئولتۇرۇپ قوپساق قىلىدىغان ئىشىمىز. كەلگەن بالىلىرىغا، كەلگەن كىشىلىرگە، مەسىلەن، سوراپ كەلگەن كىشىلەرگە، مېنىڭ گېپىمنى ئىزدەپ كەلگەن ھەر قانداق ئادەمگە دەيدىغان نەرسە، تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىش، تۈركىستان ئىچىدىكى زۇلۇمدا قالغان خەلقىمىز ئۈچۈن نېمە ئىش قىلىش مەسىلىسى. مۇشۇ ھەقتە ئىزدىنىپ كەلدۇق، ئەمما تاشقا ئاچىقىش ئىمكانىيىتى يوق، ئائىلىنىڭ شارائىتى ئۇ بولغانلىقى ئۈچۈن. ئەمدى مانا تۈركىيەگە كەلگەندىن كېيىن، ئەمدى ئاشۇ يەردىن ماڭىدىغان ۋاقتىمىزدا، مېڭىشتىن بۇرۇن تۈركىيەگە بارغاندىن كېيىن، ئىنشائاللا، قىلىدىغان خىزمەتلىرىم مۇنداق، مۇنداق بولىدۇ. ما يەردىنراق باشلايمەن، مۇنداق، مۇنداق ماڭىمەن دېگەن بىر پىلان بىلەن كەلگەن. ھېلىھەم ئاللاغا شۈكرى، شۇ پىلان ئاساسىدا كېتىۋاتىمەن، ئاللاغا شۈكرى. مىسىردىكى ۋاقتىدا شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن قىلغان خىزمەتلىرى بولدىمۇ؟ ئوقۇشقا ئۆزىمىز دېسەكمۇ ئۆگىتىش بولدى. تەلىم-تەربىيە ئاساسىدا يەنى بولدى. شەرقىي تۈركىستاندىكى خەلق ئۈچۈن، مەسىلەن، بىرەر كىتاب تەرجىمە قىلىپ كىرگۈزگەن ۋە ياكى بىرەر ئىككى ئىنساننى تەربىيەلەپ، شۇ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن خىزمەت قىلالىغۇدەك شەكىلگە ئەكەلگەن بىر خىزمەتلەر دېمەكچىغۇ. چۈنكى بىزنىڭ تېمىمىز بۇنىڭدا كېتىۋاتىدۇ ھازىرقى ئاساسىي. خىزمەت مەسىلىسى. نېمە قىلىمىز، ئىنشائاللا، قىسقارتىمىز. ئۇ جەھەتتە قولىمىزدىن كەلگىنىچە بىر تۇنجى دېسەكمۇ بولىدۇ. شۇ يەردە تۇغقانلار گۇۋاھلىق بېرەلەيدۇ. بىر ئىككى گۇرۇپپا بالا تەشكىللەپ، 70-80 بالىنى بىر يېرىم يىل، 2 يىل تەربىيەلىدۇق. سىستېمىلىق. بۇنىڭكى رەتسىز تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈپ، بالىنى رەتلەپ، بۇ بويىچە بىر خىزمەت قىلدۇق. بۇنىڭ ئۈستىدىن ھەر خىل شەكىلدە، سەۋىيەدە بىر نېمە قىلغان، كۈچ چىقارغانلىرىمىز بار. بۇ بىر تەرىپى. ئەمدى كىتابىي جەھەتتىن ئېلىپ ئېيتساق، ۋەتەندىن تارتىپتىكى بىر ئارزۇيىمىز، ئارزۇيۇم بويىچە بىر ئەقىدە ھەققىدە بىر كىتاب يېزىپ، شۇ يەردە نەشر قىلىندى. مىسىردىكى نەشرىياتلار تەرىپىدىن. ئەرەبچە نەشر قىلىندى، ئەمما ۋەتەنگە جىق كىرگۈزەلمىدۇق. يەنى كىردى، ئەمما كۆلەملىك كىرگۈزەلمەي قالدۇق، شارائىت يار بەرمەي قالدى. خوش. ئۇ يەردە قىلغان ئىشلىرىمىزنى شۇ دېسەك بولىدۇ ئەمدى. ئەمدى مەيەگە كەلگەندىن كېيىن، مەيەگە يارىشا قەدەم ئېلىپ كېتىۋاتىمىز. ئەمدى ئۇنداق بولسا، بۇندىن بۇ چاغقىچىدە، چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكىلەرنىڭكى تۈركىستان ئۈچۈن قىلىۋاتقان خىزمىتىنىڭ تازا ئۈنۈمى بولماپتۇ. ئۈنۈمى بولمىدى. ئۇنداق بولغاندا بۇندىن كېيىن قانداق قىلىش كېرەك؟ بۇنىڭغا قارىتا قانداق پىكىرلىرى بار؟ بۇنى دېسە دېگەن بايىقى گەپلەرگە كەلسەك. خوش. ئەمدى مانىڭدا ئازراق پۇرسەت يەنە بېرىلەمدۇ، ماڭا ئامال يوق، باشلاپ قىلدۇق گەپنى. بىرىنچى، مەن ئامال قىلىپ ئىخچام، ئىخچام يىغىنچاقلىغىنى دېيىشكە تىرىشىمەن. ئۇنىڭ ئالدىدىكى سۆزىگە ئازراق پىكرىم بارتى، ئۇنى كېيىن گەپ قوياي ئۇنداق بولسا. يا دېسىلە مەيلى، دېسىلە. ۋاقتىدا. يەنى چەت ئەلدىكى شارائىت ۋە ياكى ئىمكانىيەت، شۇ دۆلەت ياشاۋاتقان سىياسىيونلار، زىيالىيلار، ئۇستازلارنى شۇنچىلىك خىزمەت قىلىش ئىمكانىيىتىگە ئىگە قىلدى. ئۇنىڭ ئۈچۈن، ئۆزلىرىنىڭ شەخسىي پىكرىگە قارىتا، ئەمدى مەن، مەسىلەن، شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن ھېچقانداق ئىش قىلىپ، ھېچقانداق پايدىسى بولمىدى دېگەن پىكىرگە مەن شەخسىي بىراز قارشى. ئەلۋەتتە، بۇ مېنىڭ شەخسىي پىكرىم. ئىش قىلدى، پەقەت قولىدىن كەلگىنىنى قىلالىدى. چۈنكى ئۇلار ھەر خىل شەكىلدە چۈشەندۈرەلەيدۇ. مەسىلەن، سىياسىيونلار بىز ئامېرىكىدا، ياۋروپادا يا تۈركىيەدە ماۋۇ، ماۋۇ، ماۋۇ ئىشنى قىلغانلىقىمىز ئۈچۈن خىتاي ماۋۇ، ماۋۇ ئىشلاردا خەلققە دىققەت قىلدى ياكى زۇلۇمنى كەينىگە سۈردى ياكى ما ئىشنى مانداق ئويلاشتى دېيەلىشى مۇمكىن. ئۇلارنىڭمۇ ئۆزىگە لايىق جاۋابلىرى بار. ئەلۋەتتە، ئاللا خالىسا، بۇ ناھايىتى ياخشى بىر پروگرامما بولدى. ئەلۋەتتە، بۇ بىزنى ئويغىتىدىغان، پۈتۈن زىيالىيلارنى، پۈتۈن سىياسىيونلارنى، پۈتۈن بۇ چەت ئەلدە خىزمەت قىلىۋاتقان چوڭ رەھبەرلەرنى ئويغىتىدىغان بىر تەنقىدىي ۋە ياكى بولمىسا، تۈركچە ئېلىشتىردى دەيمىز، مەسىلەن، قارشى پىكىر. بۇ ئەسلى بىزنى ئويغىتىدىغان سۆزلەر. ئاللا خالىسا ئالدىمىزدىكى زامانلاردا سىز قۇرۇلتايغا، سىز ئاكادېمىيەگە، سىز مائارىپقا، سىز يەنە بىر تەشكىلاتقا، سىز سۈرگۈندە ھۆكۈمەتكە مەسئۇل بوپسىز، لىدېر بوپسىز، رەئىس بوپسىز. ئەمما شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن نېمە ئىش قىلىپ بەردىڭىز دېگەن بۇ سوئالنى ئۇلاردىن سورىغان ۋاقتىمىزدا سىلىنىمۇ ئېكرانغا ئېلىپ چىقىپ، ئۇلارنىڭ جاۋابىنى ئەلۋەتتە پۈتۈن خەلقىمىزگە، سىلىگە ئۆزىنىڭ ئاغزىدىن ئاڭلايمىز، ئاللا خالىسا. بولدى، مېنىڭ گېپىم مۇشۇنچىلىك. مەن ئۇنىڭغا بىر ئاز، بىر جۈملە بىر نەرسە قىستۇرۇپ دېسەم بولمايدۇ. خوش. ئۇلارنىڭكى ھەر بىرسى ئۆزىنىڭ قولىدىن كەلگىنىنى قىلدى دېگەنگە نىسبەتەن. ئاشۇنىڭكى، يا بىز قىلدۇق دېگۈچىلەرنىڭكى. بۇنىڭ ئىچىدىن مۇشۇ قىلىۋاتقان، ھەر خىزمەت قىلىۋاتقاننىڭ مېنىڭچە، شۇلارنىڭ ئىچىدىنمۇ مېنىڭ پىكرىمدىكىلەرمۇ بار دەپ قارايمەن. قىلىۋاتقان خىزمىتىنىڭكى زادى ئۈنۈم بەرمەيۋاتقانلىقىنى ھېس قىلغانلىرىمۇ بار. بۇ مېندە قالىدۇ. ئەمما ياق، بىزنىڭ قىلىۋاتقان خىزمىتىمىزنىڭ ئۈنۈمى بولاغلىق. بۇ بىرى. يەنە بىرى، بىز قىلالىغىنىمىزنى قىلدۇق دېگۈچىلىرىمۇ بار، سىز دېگەندەك. قىلالىغىنىمىزنى قىلدۇق دېگۈچىلەر بار. تامام. قىلالىغىنىنى قىلغان. لېكىن بىر نەتىجە مەسىلىسى بار. خوش. بىر ئىشنى قىلسا، بۇ ئىشىڭنىڭ نەتىجىسى چىقتىمۇ، چىقمىدىمۇ؟ إنما الأمور بالخواتيم. نەتىجىسىگە قاراش لازىم. نەتىجە چىققان بولسا، بۇنى داۋاملاشتۇرۇش كېرەك. شۇ شەكىلدە. نەتىجە بېرىۋاتقان بولسا، شۇ شەكىلدە داۋاملاشتۇرۇش كېرەك. نەتىجە بەرمىگەن بولسا، باشقىچىراق بىر شەكىلگە ئۆستۈرۈش كېرەك. باشقا شەكىلگە ئۆستۈرەلمەيدۇ. ئۇنداق قىلسا، بۇ چاغقىچە قىلىۋاتقاندەك قىلسا، پەقەت نەتىجە بەرمىگەنلىكى بولسا، ئۇنى باشقىچە بىر ئويلىشىش لازىم بولىدۇ. بۇ بىر تەرىپى. ھەرقانداق بىر دۆلەتتە، ئەلۋەتتىكى، بىز شۇنچىلىك بەلنى ئازراق بىر سان بوشىتىۋەتسەك، تەبىئىيكى، بىز ھازىر قىلىۋاتقان نۇرغۇن ئىشنى قىلالمايدىغان يەرگە كېلىپ قالىمىز. بۇ چەت ئەل، بۇ خەقنىڭ دۆلىتى راست. بىزگە نىسبەتەن بىز ئاشۇ ھەر ۋاقىت بىزگە خىتاي بىر زۇلۇمنى ئاۋۇتسا، بىزگە بىر شۇم خەۋەر كەلسە، مىدىرلاپ، بولمىسا ئۇخلاپ قالماي، بايا سىز دېگەندەك. ھەر ۋاقىت بەلنى قانچىلىك چىڭدىساق بىز، ئاشۇ شۇنچىلىك يول ئېچىلىدۇ. شۇنچىلىك يول ئېچىلىدۇ. راست، ھازىرغىچە قىلىنمايۋاتقان نۇرغۇن ئىشلار بار، قىلغىلى بولىدىغان ئىشلار بار ئەمما. قىلغىلى بولىدىغان، لېكىن خالىماققا، ئىجرا قىلىش جەريانلىرىدا، بۇنىڭغا يول ئېچىش ئۈچۈن يول مېڭىش جەريانلىرىدا قىيىنچىلىق پەۋقۇلئاددە زور بولغان. بۇنىڭ ئۈچۈن توختاپ قېلىنغان نۇرغۇن ئىش بار، لېكىن توختاپ قالماي قىلمىساق بولمايدۇ. بىز قىلىۋاتقان، ھازىرقى قىلىۋاتقان ئىشنىڭ ۋەتەنگە پايدىسى بولمىدى. بىز ئاشۇ يەرگە پايدىسى بولغۇدەك بىر ئىش قىلمىساق بولمايدۇ دەپ تېخىمۇ چىڭىتسا بەلنى، سوقۇنۇۋەرسە، مېڭىۋەرسە، ھېچ بولمىسا، مەسىلەن، نامايىشنى. نامايىش بۇ چاغقىچە يىلدا ئۈچ قېتىم قىلغان بولسا، يىلدا ئۈچ قېتىم قىلساق، بىر يىل دېگەن قانچە كۈن؟ ۋەتەندىكىلەر مىنۇت، دەقىقە ساناپ كۈن ئۆتكۈزۈۋاتىدۇ. سائىتىگە تاياق يەۋاتىدۇ ئۇلار. بىز يىلدا قىلىدىغان، مەيدە چەت ئەلدە بىردىنبىر قىلالايدىغان ئەڭ يوغان ئىشىمىز نامايىش. لېكىن بۇنى يىلدا قانچە قېتىم قىلىۋاتىمىز؟ يا ئۈچ قېتىم، يا تۆت قېتىم، يا بەش قېتىم، مەسىلەن. بۇنى كۈنگە سېلىشتۇرسا، ھېچنېمىگە ھېساب ئەمەس ئەمدى بۇ. بۇ پەۋقۇلئاددە ئاز بىر ئىش. مەسىلەن، ئاشۇنى، تامام، ماۋۇ بولماپتۇ. ھېچ بولمىغاندا بۇنى بىر يىلدا 24 قېتىم، ئايدا ئىككى قېتىم، 15 كۈندە بىر قېتىم قىلىلى. ھېچ بولمىسا، ئايدا بىر قېتىم مۇنداق شەكىلدە قىلىلى. خوش. 15 كۈندە بىر قېتىم مۇنداق شەكىلدە قىلىلى. خوش. دېگەن بىر ھەرىكەتكە كەلسە، بولىدۇ، ئاشۇ سوقۇنسا شۇنىڭغا. بۇ سىلىنىڭكى بىزگە كۆرسىتىدىغان ياكى شۇ ئابايتىندىن بېرى دەۋاتقان ئىنسانلارغا كۆرسىتىدىغان پىلانلىرىنىڭ بىرىنچىسى يەنى. يا، ھازىر كېلىمەن ئۇنىڭغا. خوش. دېمەك، ما سەۋەب بىزنىڭ تۇرۇۋاتقان رايوننىڭ شارائىتى. ھازىر سىزنىڭ دېگەنلىرىمۇ بەك مۇھىم مەسىلە بۇ. خوش. بەك مۇھىم مەسىلە. رايونىمىزنىڭكى شارائىتى مۇنچىلىك، مىشەنىڭ شارائىتى يار بەرگەن ھالەتتە قىلدۇق دەپ، بۇنى بانا قىلىۋالسا بولمايدۇ دېمەكچىمەن. بۇنى بانا قىلىۋالماي، يەنە ئىزدەنسەك، يەنە يول تاپقىلى بولىدۇ. چۈنكى سىلىنىڭ ئاشۇ نېمىدە، گوللاندىيە دەپ ئېيتساق، بىلىپ تۇرۇۋاتىمىز، ئانچە-مۇنچە ئاڭلاپ تۇرۇۋاتىمىز. مەسىلەن، ئۇيغۇرلارنىڭ شۇ يەردە، شۇ يەرگە خاسمۇ دەيلى، تۈركىستان ئۈچۈن ئەمەس، شۇ يەرگە خاس قىلىدىغان ئىشى قانچىلىك؟ قانداقراق بىر سەۋىيەدە ئىش قىلىۋاتىمىز؟ ئاشۇ يەردە تۇرۇۋاتقان يەنە باشقا چەت ئەللىكلەر بار، باشقا دۆلەتلىكلەر بار. بىزگە ئوخشاش مۇساپىر. ئۇلار قانداقراق ئىش قىلىۋاتىدۇ، مەسىلەن؟ تەبىئىيكى، بىزدىن چوڭ ئىش قىلىدىغان تۈركلەر بار، ئەرەبلەر بار، مەسىلەن. بىزدىن يوغان ئىش قىلالىغلىق. ئەجەب، ئۇلىمۇ چەت ئەللىك، ئۇ قىلالايدىكەن. بىزگە كەلسە، ئۇ چەت ئەل، بۇ يەرنىڭ مۇھىتى مۇنچىلىك، شارائىتى مۇنچىلىك، بىز شۇڭا مۇنچىلىك قىلالىدۇق دەپ، بۇنى بانا قىلىپ ياكى بۇنىڭلىق بىلەن ئۆزىمىزنى قانائەتلەندۈرسەك بولمايدۇ دەيمەن. بۇ. خوش. ئەمدى مەن ئۆزۈمنىڭكى بۇ ھەقتىكى پىلانلىرىم ھەققىدە پىكىر، تەكلىپ، ئۈمىدلىرىمگە كەلسەم. خوش. بىرىنچى، ئەمدى بۇندىن كېيىن بىز، ساي دېگەندەك، بۇنى بىر يەكۈنلىۋېتىش لازىم. يەكۈنلىۋېتىش لازىم. ئەمدى ھازىردىن باشلاپ بىز نېمىلەرگە دىققەت قىلىمىز، قەدەمنى قانداق ئالىمىز، نېمە ئىشلارنى قىلىمىز مەسىلىسى كەلگەندە، بىرىنچى دەيدىغىنىم، نىيەتنى بىر توغرىلىۋېلىش. ھەممىمىز، مەيلى جەمئىيەت بولسۇن، تەشكىلات، رەھبەرلىك بولسۇن، شەخسلەر بولسۇن، ئەلھەمدۇلىللا، ماشائاللا، بىرەر يىلنىڭ ياقى، 2-3 ئاينىڭ ياقى، پەۋقۇلئاددە ئويغىنىش بار. مۇشۇ ئويغىنىشقا كۆز تەگمىسۇن، كۆز تەگمىسۇن. مۇشۇ ھەرىكەت مۇشۇ شەكىلدە داۋاملىشىش جەريانىدا داۋاملاشسۇن. ئاشۇ ئاللادىن شۇنى تىلەيمىز. ئالدى بىلەن نىيەتنى ئىسلاھ قىلىشنى تەۋسىيە قىلىمەن. يەنى بىراز ئاچايلى مۇشۇ گەپنى. خوش. نىيەتنى ئىسلاھ قىلىش دېگەن گەپنى بىراز ئاچايلى. قانداق قىلساق نىيىتىمىز توغرا بولغان بولىدۇ؟ مەسىلەن، بەزى بىر تالاش-تارتىشلار، ئەتىگەنمۇ بىر سوئال قىپتۇ ماڭا. مۇشۇ بىز ھەممىمىز مۇسۇلمان. مۇسۇلمان بولاپ بولغاندىن كېيىن بىز يەنە بۇ مۇسۇلمانلىقنىڭ گېپىنى قىلىۋەرمەي، ما داۋا مىللەت داۋاسى، دۆلەت مۇستەقىللىق داۋاسى بولغاندىن كېيىن بىز مۇشۇنىڭغىراق بىر ئاز قوشىدىغان بولساق دېگەن بىر گەپنى ئاڭلايمەن ئەتىدىن. بىر چوڭ بىر سوئالنىڭ ئىچىدىكى بىر قوشۇمچە قاراش ئىكەن بۇ. مەندىن سوراپ ئەۋەتىلگەن سوئال. 3-4 كۈن ئالدىدا بىرسى دەيدۇ، بىر يەردە بىر گەپ قىلىپ، بىر ئەھلى ئىلمى. بىز مىللەت، مىللەتنىڭ گېپىنى قويۇپ، دىن داۋاسىنى كۆتۈرۈپ چىقساق، بۇ خەلقئارالىشىپتۇ. چۈنكى پۈتۈن دۆلەت تۈركىستان ئۇيغۇرنىڭلا، ئەمما دىن پۈتۈن مۇسۇلماننىڭكى. دىن پۈتۈن مۇسۇلماننىڭ. ئاشۇ يەردە بىر مۇسۇلماننىڭ تاياق يېگىنى، بىر مۇسۇلماننىڭ خارلانغىنى پۈتۈن مۇسۇلمانلار ئۈچۈن ھاقارەت. بىر مەسچىتنىڭ چېقىلغانلىقى پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى ئۈچۈن ھاقارەت. ئاللانىڭ، ئاللاھۇ ئەكبەرنىڭ ئورنىغا شى چوشقا ياشىسۇن دېگەن بۇ نەرسىنى كۆتۈرۈپ چىقىپ، مۇشۇنى ئىجرا قىلىشنىڭ ئۆزى پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغا ئاھانەت. ئۇنداق بولغاندا بىز دۇنيا خەلقىگە دىن نامىدىن چىقساق ياخشى بولاتتى دېگەننى بىرسى ئىلگىرى سۈردى. مەسىلەن، مۇشۇ نۇقتىلىققا نىسبەتەن مۇشۇ نەرسىلەر مەۋجۇت نەرسە. ھەر خىل شەكىلدە لەپز ئوخشىمىسىمۇ، بەزىمىز دىننى بەكرەك ئاساس قىلىش، بەزىمىز مىللەت، دۆلەت دېگەن نەرسىنى ئاساس قىلىش ياكى ئۇ ياكى بۇ ھەر خىل نەرسە بار مۇشۇ قىلماقچى بولغان ئىشتا، كۆزدە تۇتىدىغان نەرسىدە، كۆزدە تۇتىدىغان مەقسەتتە ھەر خىل قاراشلار بار. مېنىڭ شۇنىڭغا قارىتا دەيدىغىنىم، بىرىنچى، بۇندىن كېيىن چەت ئەلدە ھەرىكەت ئېلىپ بارىدىغان تۈركىستان ئۈچۈن، تۈركىستاننىڭ ئىچىدىكى خەلق ئۈچۈن ھەرىكەت قىلىمىز، خىزمەت قىلىمىز دەيدىغانلار ئالدى بىلەن نىيەتنى ئىسلاھ قىلىش لازىم. ھەممىمىز، مەندىن باشلاپ ھەممىمىز نىيىتىمىزنى ئوڭشاش لازىم، نىيىتىمىزنى توغرىلاش لازىم. يەنى بىز دىننىڭ گېپىنى قىلمايلى دەپ قالساق، دىننىڭ گېپىنى دېمەيلى دەپ قالساق، بۇ بىر نۇقتا. دىننىڭ ئىشى پۈتۈپ بولغاندىن كېيىن بىز مۇسۇلمان ھەممىمىز. بولدى، بۇنى قويۇپ، مىللەتنىڭ گېپىنىلا بىر قىلىپ چۈشەيلى بۇنىڭغا دېيىلىپ قالسا، بۇ يەردە بۇ ئىشنىڭ نەتىجىسىدە بىز بەزى نەرسىدىن قانداق قالىمىز، مەھرۇم قالىمىز. يەنى شۇ ئىشنى قىلىش جەريانىدا تۆلىگەن بەدەلنىڭ ئەجرىنى ئاللانىڭ ئالدىدا ئالالماي قالىدىغان ئېھتىماللىق بار. بىز ئاشۇ ئۇيغۇرلۇق ئۈچۈن، تۈركىستان ئۈچۈن بەزى نەتىجىلەرگە ئېرىشىشىمىز مۇمكىن، ئەمما ئاللانىڭ ئالدىدا ئالىدىغان ئەجرىنى ئالالماي قېلىش ئېھتىمالىمىز بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھەممەيلەن بىلىۋېلىشقا تېگىشلىك بىر نۇقتا، مۇئەييەنلەشتۈرۈشكە تېگىشلىك بىر نۇقتا، بىز ئۇيغۇر تۈركىستانلىقلارنىڭكى داۋايىمىزدا مۇشۇ ئۈچ نەرسە بىر گەۋدىگە ئايلانغان نەرسە ھەم ئانداق بولۇشى كېرەك. دىن، مىللەت، ۋەتەن. بۇ ئۈچ نەرسىنى بىرسى-بىرسىدىن ئايرىپ قاراش مۇمكىن ئەمەس. بىز ھەم دىننىڭ داۋاسىنى قىلىمىز، ھەم مىللەتنىڭ داۋاسىنى قىلىمىز، ھەم دۆلەتنىڭ داۋاسىنى قىلىمىز. بۇ ئايرىلمايدۇ. مۇشۇ ھەر بىر قەدەمدە، ھەر نامايىشتا، نىيەتنى ئىسلاھ قىلىش دېيىشىمدە، ھەر بىر نامايىش ئورۇنلاشتۇرۇش بولسۇن، يىغىن ئورۇنلاشتۇرۇش بولسۇن، يا ئۇندىن باشقا پائالىيەت، قانداق بىر پائالىيەت ئورۇنلاشتۇرۇشتا بىز ئالدى بىلەن ئاللا رىزالىقىنى بىر ئويلىساق، باشتا قويساق. مۇشۇ خىزمىتىمىزنى جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئۆز دەرگاھىدا بىر ئىبادەت ئاساسىدا قوبۇل قىلسىكەن. بۇنىڭ، مۇشۇ ئىبادىتىمىزنىڭ بەرىكىتى بىلەن مۇشۇ خىزمىتىمىزنى بىر ئۇتۇقلۇق، نەتىجىلىك قىلىپ بەرسىكەن دېگەن بىر يەردىن چىقساق دېمەكچى. بىر چالمىدا ئىككىنى ئەمەس، تۆت، بەش پەختەك سوقساق دېمەكچى. بۇ بىرى. يەنە بىرى، نىيەتنى ئىسلاھ قىلىشنى دەيمەن، تەۋسىيە قىلىمەن دېيىشتە، يەنە بىر كۆزدە تۇتىدىغان ئاساسلىق بىر نۇقتام، ھەر بىر تەشكىلات خىزمەت قىلىدىغان چاغدا، مەلۇم بىر خىزمەتنى قىلىدىغان ۋاقىتتا، بۇنىڭ شۇ ئىشنى ئورۇنلاشتۇرۇشتا مەقسىتى پەقەت ئاشۇ خىزمەت ئارقىلىق ئۆزىنىڭ خەلقىگە، دىنىغا، مەملىكىتىگە بىر نەتىجە يارىتىش، خىزمەت قىلىش بولسا، ھەرگىز ۋە ھەرگىز يەنە بىر جەمئىيەتكە، يەنە بىر تەشكىلاتقا زەربە بېرىش ياكى ئۇنىڭغا بىر سىگنال بېرىش بولمىسا دېمەكچى. بۇنىڭدا بىر نىيەتنى توغرىلىساق، ھەر بىر خىزمەتتە نىيىتىمىز ئاللا ئۈچۈن بولسا، ۋەتەن ئۈچۈن بولسا، مىللەت ئۈچۈن بولسا، ئومۇم ئۈچۈن بولسا، ھەرگىز شەخسىيلەشمىسە ياكى يەنە بىر تەشكىلاتقا زەربە بېرىش بولۇپ قالمىسا ياكى يەنە بىر شەخسكە زەربە بېرىش بولۇپ قالمىسا، بۇنى دېمەكچى. ئەمما بۇ نەق ھازىرقى ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بولاۋاتىدۇ. بۇنىڭغا قانداق قارايلى؟ يەنى بەزى تەشكىلاتلار ئۆزىنىڭ تەشكىلاتىنىڭ ئۈستۈنلۈكى ئۈچۈن باشقا تەشكىلاتلاردىن ئېشىپ كېتىشنى ئويلايدىغان ياكى بەزى شەخسلەر ئۆزىنىڭ خىزمىتىنىڭ ئۈستۈنلۈكى بىلەن باشقا شەخسلەردىن ئۆتەپ كېتىشنى، ئالدىغا ئۆتۈۋېلىشنى ئويلايدىغان ھالەتلەر ئېغىر. بۇنىڭ چىقىش يولى نەدە؟ بۇ، مۇشۇ نەرسە بىزنىڭكى كەلگۈسىدىكى يەنە 20-30 يىللىق تارىخىمىزنى ئاق قويۇشقا سەۋەب بولىدىغان نەرسە. ئەڭ چوڭ ئامىلنىڭ بىرسى. بىز سەي دېگىنىم 20-30 يىللىق ئۆتكەن بىر ھايات بار، نەتىجىسىزراق ئۆتەپ قالدى. بۇنى، بۇ ئاچچىق ساۋاقنى يەكۈنلەپ، بۇنىڭدىكى كەتكۈزۈپ قويغان يەرلىرىمىزنى تولۇق قىلمىساق بولمايدۇ دېگەننىڭكى ئەڭ مۇھىم ئامىلنىڭكى ئىچىدىن بىرسى، بىز سايقى دېگەن تەرەپنى ئىسلاھ قىلىش. بۇ مەن دېگەننى كۆتۈرۈپ يۈرسەك يەنە، يەنە مېنىڭ تەشكىلاتىم، قىلسام مېنىڭ تەشكىلاتىم قىلسا بولاتتى. قىلسام مەن قىلسام بولاتتى. ما پالان ئىش قىلىنسا مېنىڭ ئىسمىم بىلەن يا مېنىڭ تەشكىلاتىمنىڭ ئىسمى بىلەن قىلىنسا بولاتتى. ئەگەر باشقىنىڭكى نامىدا قىلىنغۇچە قىلىنمىسىمۇ مەيلى ئىدى دەيدىغان مۇنداق نەرسىدىن قەلبنى تازىلاش لازىم دېمەكچىمەن. جىددىي تازىلاش كېرەك. قەلبنى ئىسلاھ قىلىش لازىم. ئەگەر ئۇنداق قىلماي، ھەممىمىز ئۆزىمىزنى مەنمۇ، مەن بولسام بوپتۇ دەپ، مۇشۇ تۈركىستان ئۈچۈن چوڭ بىر ئىش قىلىنسا، مېنىڭ ئىسمىمدە قىلىنسا دېسەم، سىلىمۇ مېنىڭ ئىسمىمدە قىلىنسا دېسىلە، دولقۇن ئەيسا مېنىڭ ئىسمىمدە دېسە، رابىيە خان مېنىڭ ئىسمىمدە دېسە، رابىيە خانىم، سېيىت تۈمتۈرك مېنىڭ ئىسمىمدە دېسە، ھىدايەتۇللا ئوغۇزخان ھاجى مېنىڭ ئىسمىمدە دېسە، يەنە بىرسى مېنىڭ ئىسمىمدە دېسە، ھەممىسى ئۆزىنى كۆتۈرۈپ، ئۆزىنىڭ جەمئىيىتىنى ياكى ئۆزىنىڭ شەخسەن ئۆزىنىڭ نامىدىن بولۇشنى ئارزۇ قىلسا، بولمايدۇ بۇ. بۇنىڭدىن ھېچقانداق نەتىجە چىقمايدۇ. ھەممىسى ھەرىكەت قىلغان تەقدىردىمۇ، ھەممىسى تەڭ ھەرىكەت قىلغان تەقدىردە، بىرلىشىپ ئەمەس، ئۆز ئالدىغا ھەرىكەت قىلدى. لېكىن ھەممىسى ھەرىكەت قىلغان تەقدىردە ھەم خۇددى بەش بارماقنى، بەش بارماق بارماق ھالىتىدە تەگكەن بولىدۇ خەقنىڭ بەدىنىگە. بۇنىڭ ئىسمى نوقۇش بولىدۇ، نوقۇش. بارماق تەگسە ئىشنىڭ بەدىنىگە نوقۇدى دەيدۇ بۇنى. بىز ھازىر خىتاينى قۇچاقلاپ ئوينايدىغان يەردە ئەمەس. خىتايغا ئەجەللىك زەربە ئۇرىدىغان يەردە بىز، شۇ. زەربە ئۇرىدىغان يەردە. زەربە بېرىش ئۈچۈن مۇشۇ نوقۇيدىغان بارماقلىرىنى بىرلەشتۈرگەندە مۇش دېگەن نەرسە ھاسىل بولىدۇ. بۇنى سالغاندا زەربە بەرگىلى بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن قالغان داۋامىدا يەنە بەزى نۇقتىلار بار مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك. مۇشۇ تەشكىلاتلارنى، شەخسلەرنى بىرلەشسۇن دېمەكچىمىسىلەر؟ يەنى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇنى ھازىر كېيىن مەن تېخى بۇنى رەسمىي شەكىلدە. مەن ھازىر قەلبنى تازىلاش نۇقتىسىدىن دەۋاتىمەن. قەلبنى تازىلاش لازىم. خىزمەت قىلىشتا، خىزمەت تەشكىللەشتە، تەشكىلات قۇرۇشتا قەلبى ساپ بولسۇن دېمەكچى. قەلبىمىز ساپ بولسۇن. قەلبىمىزنى تازىلايلى. ھەرگىز ۋە ھەرگىز بىر خىزمەتنى قىلىشتا بىر شەخسكە ياكى بىر تەشكىلاتقا قارشى قىلىپ قالمايلى. نىيىتىمىز، سەن ئانى قىلساڭ، مەن مانى قىلىمەنغۇ، سەن ئۇنى قىلساڭ، مەن مۇنداق قىلالايمەن دېگەن بۇ شەكىلدە چىقمايلى دېمەكچى. ئۇ چاغدا بۇ خىزمەت بىرىنچى نەتىجىسىز بولىدۇ. نەتىجە چىقمايدۇ. ئىككىنچى، پىتنە پەيدا قىلىدۇ. ئۈچىنچىدىن، بۇنىڭكى ئاخىرەتتە ئاللانىڭ دەرگاھىدا پايدىسى بولمىغاندىن باشقا زىيىنى بولىدۇ. يامانلىقنى نىيەت قىلغانلىقى ئۈچۈن. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن پۈتۈن تەشكىلات رەھبەرلىكىگە، پۈتۈن تۈركىستانلىق مۇسۇلمانلارغا، ھەر قانداق كىشىگە شۇنى تەۋسىيە قىلىمىز، ئۆزۈمدىن باشلاپ، ھەر ئىشىمىزدا ئالدى بىلەن قەلبىمىزنى ئىسلاھلايلى. قەلبىمىزنى بىر توغرىلايلى، ئىنساپ قىلايلى دېمەكچى. قەلبىمىزنى توغرىلايلى، قىلغان ئىشىمىزدا دۇنيالىقمۇ پايدا بولسۇن، ئاخىرەتلىك پايدا بولسۇن، كىشىلەرگە، ئومۇمىي مۇسۇلمانلارغا نەتىجە يارىتىلسۇنكى، پىتنە چىقمىسۇن مەيدانغا. بۇ نىيەت ھەققىدىكى دەيدىغىنىم. خوش. ئەمدى ئىككىنچى، تۈركىستانلىق مۇسۇلمانلارنىڭكى، تۈركىستان داۋاسىنى قىلىۋاتقان كىشىلەرگە قىلىدىغان چاقىرىقىم ۋە تەۋسىيەلىرىمنىڭ ئىككىنچىسى، ھەقىقىي بىرلىكنى قولغا كەلتۈرۈش. بۇ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئابايقى بىرىنچى بىر ئورگان تەسىس قىلغاندىن كېيىنكى ئىككىنچى قىلغان ئەڭ چوڭ ئىشى. بىرلىك ھاسىل قىلىش. بىرلىك ھاسىل قىلىش دېگەن بۇ گەپنى ھازىر مېنىڭ بالاممۇ دەيدۇ، ئايالىممۇ دەيدۇ، دادام، ھەممىسى دەيدىغان بولۇپ كەتتى. ھەممىمىز دەيمىز، ئەمما كېلىپ بولالمايۋاتىمىز. نېمىشقا؟ بۇنىڭ بىر نېمىشقا دېگەن بىر سوئالنىڭ جاۋابىنى تېپىپ بېقىش لازىم. جاۋابىنى تېپىش لازىم. دېمەك، بىزنىڭ نۆۋەتتىكى ئەڭ جىددىي قىلمىساق بولمايدىغىنى، بۇندىن بۇرۇن ئۆتكەن نەتىجىسىز ئىشلىرىمىزغا خاتىمە بېرىپ، بۇندىن كېيىن بىر نەتىجە يارىتىدىغان بىر قەدەمنى ئېلىش ئۈچۈن، نەتىجىلىك بىر خىزمەت قىلىش ئۈچۈن، تۈركىستاندىكى كۈندە يىغلاۋاتقان، كۈندە ئۆلۈۋاتقان، كۈندە دەپسەندە قىلىنىۋاتقان بىچارە خەلقىمىزگە پايدىسى بولىدىغان بىر ئىش قىلىش ئۈچۈن، ئاشۇنىڭ بىزدىن كۈتۈۋاتقان ئۈمىدىنىڭ بىر 10 پىرسەنتىنى ئاقلىشىمىز ئۈچۈن، شۇنىڭغا ياراشقۇدەكرەك بىر ئىش قىلىشىمىز ئۈچۈن، بىز جىددىي شەكىلدە ھېچقانداق ئۆزرى يوق بىرلىشىشىمىز لازىم. بىرلىككە كېلىش لازىم، بىرلىكنى ھاسىل قىلىش لازىم. ئېغىزدا ئەمەس، ئەمەلىيەتتە بىرلىكنى ھاسىل قىلىش لازىم. خوش، بۇ ئەمەلىيەتتە بىرلىكنى ھاسىل قىلىش قانداق بولىدۇ دېسە، ئەلۋەتتىكى، ھەق ئاساسىدا بولىدۇ. بۇ بىر نۇقتا. ھەق ئاساسىدا. ھەق ئاساسىدا بىرلىككە كېلىش بولىدۇ. ھېچقاچان بىر شەخسنىڭكى قارىشى ئاساسىدا ياكى بىر خاتا قاراش ئۈستىدە ئەمەس. بۇ بىرلىك ھەق ئۈستىگە قۇرۇلغان بولۇشى كېرەك. ھەق ئۈستىدە بىرلىشىشنىڭكى يولى بارمۇ يوقمۇ دېسە، بار، ئاجايىپ نوچى يولى بار. ئاجايىپ نوچى يولى بار. نېمە ئۇ دېسە، بىزگە جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ دۇنيادا مۇنداق كۈنلۈككە قالغاندا، يەنە بىر نېمە ئىشقا دۇچ كەلسەك، شۇ ئىشنى ھەل قىلىپ، چىرايلىق ھەل قىلىپ، ئاجايىپ نوچى ھەل قىلىپ ماڭالىشىمىز ئۈچۈن، تەكچە گەپ قويغىلى ئەمەس، مۇشۇنداق مەسىلىدە يول تېپىشىمىز ئۈچۈن چۈشۈرۈپ بەرگەن بىر قۇرئانى كەرىم بار. بۇ كىتاب بىزنىڭكى بىرلىشىشتىكى بىردىنبىر نەرسە. بىردىنبىر يول. بىردىنبىر يول مۇشۇ قۇرئانى كەرىم. قۇرئانى كەرىمگە كېلىش كېرەك. ئۇنداق بولغاندا، مەسىلەن، مۇشۇ گېپىمىزنىڭ كېيىن بىر قىسمى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، جانابى ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ بىرلىشىش ھەققىدە قۇرئانى كەرىمدە مەلۇمات بېرىلگەن. ھەتتا بۇيرۇقلۇق، ھەتتا بۇيرۇقلۇق. نېمە دەپ؟ ھەممىمىز بىلىمىز. ئوقۇپ قاپ ئۆتۈپ كېتىمىز، تەپسىر قىلىپ ئۆتۈپ كېتىمىز. ئاشۇ يەردىن چىقىپ كەتكەندە ھېچقايسىمىز ئەمەل قىلمايۋاتىمىز. ئەستەغپىرۇللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. ئاللانىڭ ئاغامچىسىغا ئېسىلىڭلار. ھەممىڭلار ئومۇميۈزلۈك بولغان ھالەتتە. بىرسىڭلار كېلىپ ئېسىلىپ، يەنە بىرسىڭلار ئۆزۈڭلارنىڭ ئىشىنى قىلماي. ھەممىڭلار، ھەممىڭلار ئاللانىڭ بىر ئاغامچىسى بارمۇ يەردە؟ قۇرئانى كەرىمدىن ئىبارەت، شەرىئەتتىن، ۋەھىيدىن ئىبارەت. ھەممىڭلار كېلىپ مۇشۇنىڭغا ئېسىلىڭلار، مۇشۇنى چىڭ تۇتۇڭلار. ولا تفرقوا، بۆلۈنۈپ كەتمەڭلار دەيدۇ. بۇ يەردە ئىككى نەرسە، ئۈچ نەرسىنى يورۇتۇپ ئۆتىمىز. بۇ ئايەتتىن 20، 30 خىل مەنە، نۇرغۇن مەنە چىقىدۇ، ئۇنى سىلىمۇ بىلىدۇ، ھەممىمىز بىلىمىز. ئەمما بىزمۇ يەتتە، سەككىز خىل مەنە ئالالىشىمىز مۇمكىن. لېكىن بۇ يەردە يورۇتىدىغىنىم ئۈچ خىل نۇقتا. بىرى، بىز قانداق بىرلىشىمىز نۇقتىسى. قانداق بىرلىشىمىز؟ بۇ ھەقتە ئاللا بىر نەرسە دېدىمۇ، دېمىدىمۇ؟ دېدى. ئۇ نېمە؟ واعتصموا بحبل الله جميعا. ئاللانىڭ ئاغامچىسىغا ھەممىڭلار ئېسىلىڭلار. ھەممىڭلار كېلىپ ئاللانىڭ ئاغامچىسىغا ئېسىلىڭلار. ئاللانىڭ ئاغامچىسىنىڭ قېشىدا تېپىشىڭلار، ئۇچرىشىڭلار دەيدۇ. بىر بىرلىشىشنىڭكى يولىنى ئاللا بۇ شەكىلدە كۆرسىتىۋاتىدۇ. بۇ بىرلىشىش ھېچقاچان مېنىڭ رەئيىمگە ئېسىلىش بىلەن، مېنىڭ يولۇمغا ئېسىلىش بىلەن ياكى سىلىنىڭ يوللىرىغا ئېسىلىش بىلەن، يەنە بىرسىنىڭ يولىغا ئېسىلىش بىلەن بىرلىك ھاسىل بولمايدۇ. مۇمكىن ئەمەس. مەن كىم ئۇ؟ سىلى كىم ئۇ؟ يەنە بىرسى كىم ئۇ؟ ئىنسان يا ئۇ. ھەر بىرسىمىز ئادەتتىكى بىر ئىنسان. بىرسى بىرسىمىزنى ئېتىراپ قىلمايۋاتقان بىر ئىنسان. شۇڭا پالانى بىر تەشكىلات، ھە، بىرلىشەيلى، بىرلەشسەك بولىدۇ دەپ دەيدۇ. بىرلىشەلمەيۋاتقانلىقى سەۋەب نېمە دېسە، باشقىلار قۇرغان تەشكىلاتىنى، جەمئىيىتىنى چۇرۇۋېتىپ، ئاشۇنىڭكىگە كەلسىكەن دېمەكچى. ئېغىزدا ئاشكارا دېمىسىمۇ شۇ. يەنە بىرسىمۇ شۇ، يەنە بىرسىمۇ شۇ. چۈنكى بۇ يەرگە بىرلىشەلمەيدۇ. چۈنكى بىرلەشسە، ئاۋۇ قالغانلار چۇرۇۋېتىپ كېلىپ، مەدە بار تەشكىلاتقا بىرسىگە كەلگەندىن كېيىن، قوشۇلغاندىن كېيىن، بۇلار ئەزا سۈپىتىدە كېلىپ قالىدۇ. باشلىق مۇشۇ تەشكىلاتنىڭ ئەسلى باشلىققا باشلىق بولۇپ تۇرىدىغان بىر نەرسە. يەنى مەنسەپتىن ئىبارەت بىر قورقۇنچ بار بۇ يەردە، تالاش-تارتىش بار. بۇنىڭ ئۈچۈن كەلمەيدۇ باشقىلار. دېمەك، ئا تەشكىلات، ئا تەشكىلات مەگە كەل دېسە، ب تەشكىلات بىرلىشەيلى، ماڭا كەل دېسە، س تەشكىلات ماڭا كەل بىرلىشەيلى دېسە، مۇمكىنمۇ؟ مۇمكىن ئەمەس ئۇ. ئۇ شەرىئەت شۇڭا ئۇنداق كۆرسەتمە بەرمىدى بۇ يەردە. ئانىڭكىگە بېرىپ بىرلەشكىن دېمىدى. مانىڭكىگە كېلىپ تۇرۇپ بىرلەشكىن دېگەن گەپ يوق. واعتصموا بحبل الله جميعا. ھەممىڭلار كېلىپ، ئاللانىڭ ئاغامچىسىنىڭ قېشىدا تېپىشىڭلار دېدى. دېمەك، بىرلىشىمىز دەيدىغان بولۇپ قالساق، ئاللانىڭ بۇ يوليورۇقىنى ئالساق، بىز تامامەن بۇ نەرسىنى ھاسىل قىلالايمىز، بىرلىكنى ھاسىل قىلالايمىز. ئۇ پالانىمۇ قۇرئانى كەرىمگە كەلسۇن، شەرىئەتكە كەلسۇن، مەن مۇشۇ يەرگە باراي، ئاۋۇ مۇشۇ يەرگە كەلسۇن، بىز ئاشۇ يەردە تېپىشايلى. بۇنىڭغا كەلمەيدىغان ھېچكىم بولمايدۇ. مۇشۇ يەردە سۆزلىرىنى ئازراق كېسىمەن. كەسمىسە ياخشى بولۇپتۇ، خوش، كەسسە. بىرلىشىش، ئاۋايسىل دېلە، كىچىكتىن چوڭغىچە ھەممەيلەن ئوتتۇرىغا قويۇۋاتقان بىر مەسىلە دېلە. قاراشىم. خوش. تەلىپىم ما بىر تېمىنى تۈگىتىۋالسام، ئىككىنچى تېمىغا ئۆتۈشتىن بۇرۇن. چۈنكى ئىنكاس يازغان قېرىنداشلار يېزىۋاتىدۇ، بۇ قاراجىم پىرىنسىپ جەھەتتە توغرا دەيدۇ. قۇرئاننى چۈشىنىشتە ھەممەيلەن ئاشۇ شەكىلدە بىرلىشىپ، ئايەتنى ئاشۇنداق چۈشىنىمىز. ئەمما پىلان، يەنى قانداق بىرلىشىمىز دېگەنگە، شۇنى سورىدىم. تامام. ھازىر دەل ئاشۇنى مەن دەۋاتىمەن ھازىر. خوش. ئاشۇ ئاڭلىغۇچىلار بولسا بىر ئاز، چۈنكى ۋاقتىمىز بىر يەرگە كېلىۋاتىدۇ، خوش. مۇشۇنى ئاڭلىسا ئىنتايىن ياخشى، ئۈمىدىم شۇ. بىرلىشىمىز، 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 ھەممىمىز دەۋاتىمىز. بىرلىشەلمەيۋاتىمىز. قانداق بىرلىشىمىز؟ دېگەن شۇ سوئالنى ھازىرمۇ قويۇپتۇ. مەن شۇنىڭ جاۋابىنى دەۋاتىمەن ھازىر. خوش. واعتصموا بحبل الله جميعا دېگەن ئاللانىڭ ئايىتى ئاساسىدا بىرلىشىمىز. ئانىڭ رەيىگە بېرىپ ئەمەس، مانىڭكىگە، ئىنىكىگە ئەمەس. ئانى مېنىڭكىگە كەلگىن، مېنىڭ پىرىنسىپىمغا كەلگىن، بىز بىرلىشەيلى، بىزنىڭكى جەمئىيەتكە قوشۇل دەپ ئەمەس. سەنمۇ قۇرئانى كەرىمگە، شەرىئەتكە كەل، مەنمۇ شەرىئەتكە كېلەي، سەنمۇ شۇ يەرگە، ھەممىمىز ئاشۇ يەردە بىر تامام. بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن، سەن مۇسۇلمان، مەن مۇسۇلمان. ئۇنداق بىزنىڭ كىتابىمىز بار، شەرىئىتىمىز بار. ئاشۇ يەرگە كېلىلى، شۇ يەردە بىرلىشىلى. ئاشۇ نېمە دېسە شۇنى قىلىلى دېسەك، ئاشۇ يەرگە كەلسەك بىز بىرلىشەلەيمىز دېمەكچى. قۇرئاندا كۆرسەتكەن كۆرسەتمە شۇ. قانداق بىرلىشەلەيمىز دېگەننىڭ جاۋابى شۇ. ولا تفرقوا، بۆلۈنۈپ كەتمەڭلار. پارچىلىنىپ كەتمەڭلار. يەنى، قۇرئان، بەزىڭلار قۇرئانغا ئىشلىتتۇق دەپ، بەزىڭلار يەنە بىر نەرسىگە ئىشلىتتۇق دەپ، بەزىڭلار يەنە بىر نەرسىگە ئىشلىتسەك، ما ئاساستا بىرلەشسەك بوپتۇ دېسەڭلار، بىرلىشەلمەيسىلەر دېمەكچى. پارچىلىنىپ كەتمەي، بۆلۈنۈپ كەتمەي، بىرسىڭلار ئانىڭ ئا ئاساستا بىرلىشەيلى، ما ئاساستا بىرلىشەيلى، يەنە بىرسىڭلار ما ئاساستا بىرلىشەيلى دەپ يۈرمەي، ھەممىڭلار قۇرئان ئاساسىدا بىرلىشىشكە كېلىڭلار. چېلىنىپ قالماي، ھەممىڭلار شۇ يەرگە كېلىڭلار. ئاشۇنداق قىلساڭلار بىرلىشەلەيسىلەر دەيدۇ. جاۋابى شۇ. بۇنىڭ مېنىڭچە مۇسۇلمانغا نىسبەتەن ئەڭ قانائەتلىنەرلىك جاۋابى. ئەمدى بۇنى خوش، مەن ئىككى ئېغىز گەپ قىلاي. ئۇنىڭدىن كېيىن سىلەر سۆزلىرىنى داۋام قىلىسىلەر، چۈنكى سىلەرگىمۇ پۇرسەت بېرەيلىكى، چارچاپ قالمىسىلا. خوش. ئۇنداق دېگەن ۋاقتىدا دۇنيادا ھازىر بىر قانچە خىل ئىدىيەدىكى تەشكىلات، ئۇيغۇر تەشكىلاتلىرى بار. يەنى دېموكراتىيە ۋە ئىنسان ھوقۇقىنى مەركەز، مەقسەت، نىشان قىلغان ۋە بەزىلەر مائارىپ ئارقىلىق ئوقۇساق، شۇ مائارىپ بىزنى قۇتقۇزىدۇ دېگەن بولغان ۋە بەزىلەر پۈتۈنلەي قوراللىق ھەرىكەت قىلمىساق بىز بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە، چۈنكى مەنزىل شۇ يەرگە بارىدۇ نەتىجىدە. شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىز بىكار يەنە 20-30 يىل ۋاقتىمىزنى ئۆتكۈزىمىز دەيدىغان بىر قانچە خىل پىكىردىكى تەشكىلاتلار، شەخسلەر دۇنيادا خىزمەت قىلىۋاتىدۇ. سىلىنىڭ دېگەنلىرى بويىچە بولغان ۋاقتىدا، مۇشۇ تەشكىلاتلارنىڭ ھەممىسى ئۆزىنىڭ پىكىر، مەقسەت، نىشان ھەممىسىنى تاشلاپ، مەسىلەن، دېموكراتىيەنى مەقسەت قىلغان، مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى تىنچ يول بىلەن، دېموكراتىيە بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىشنى خالايدىغان ۋە شەرقىي تۈركىستاندا دېموكراتىك بىر تۈزۈلمە قىلىدىغان بىر مەقسەتلەرگە يېقىن بولغان بىر تەشكىلات. سىلىنىڭ دېگەنلىرى بويىچە بولغان ۋاقتىدا، ئۇلار مۇشۇ قۇرئاننىڭ مۇشۇ ئايىتىغا كەلمىسە، ئۇلار بىلەن بىرلەشمەيمىز ياكى بىرلىشەلمەيمىز دېگەن سۆز چىقىدۇ بۇ يەردە. يەنى خۇلاسە كالامدا، مۇشۇ قۇرئاننىڭ مۇشۇ ئايىتىغا كەلمىگەن تەشكىلاتلارنىڭ ھەممىسىنى بىز، شەخسەن سىلىنىڭ پىكىرلىرىدە ھەممىسى بىرلىشەلمەيدۇ دېگەن گەپ چىقامدۇ؟ خوش. دېگىنىم، بىز مۇشۇ ئايەتكە كەلمىسە، بىز بىرلەشمەيمىز ئەمەس. بۇنىڭغا كەلمىگەن بولاپ قالسا، كەلمىگەن بولاپ قالسا، بۇنىڭكى تۈركىستان خىزمىتى ئۈچۈن قولدىن كېتىدىغان دائىرىدە ئىقتىدارى بولسا، بىز شۇ ئىقتىدارى نۇقتىسىدىن يەنە بىرلىشىمىز. خوش. باشقا بىر نۇقتىدىن. ئەمما قۇرئان مۇشۇ يەرگە كەلمىسە، بىرلەشمەيمىز ئەمەس. بىرلىشىدىغان يەردە بىرلىشىمىز. ئەمما ھازىرغىچە بولغان جەرياننى بىر يەكۈنلەپ بېقىش لازىم دېگەن باشتىكى گېپىم شۇ. ھازىرغىچە بىزنىڭ ئاشۇ دېموكرات دېگەن ئاساسەن رولنى شۇ ئوينىدى. ياكى شۇ نىشان بولدى. مۇجاھىدلاردىن باشقا، جىھادىي سەپتىكىلەردىن باشقىلارنىڭكى ئاساسەن 85-90 پىرسەنتىنىڭكى تۇتقان يولى دېموكرات يولى بولدى. شۇ ئاساستا قىلىمىز دەپ. ئاشۇ ھازىرغىچە بىرلەشتۈرەلمىدى ئاشۇ ئىدىيە. نەتىجە چىقمىدى. ھەممىسى يا بىرلىشىشنىڭ شوئارىنى كۆتەرمەي ئولتۇرمىدى. بىرلىشىشىمىز لازىم. بىرلىككە كەلمەي بولمايدۇ دەگلىك. ئەمما كېلەلمىدۇق. بىرلىككە كېلەلمىدۇق. ئۇ دېموكرات دېگەن بۇ ئىدىيە بىرلىككە ئەكېلەلمىدى. ھە، بۇ تەرىپىنىمۇ كۆرۈپ بېقىش لازىم. ئەكېلەلمىگەندىن كېيىن بىزنى بۇ يەرگە ئەكېلەلەيدىغان يەنە بىر ئىدىيە بارمۇ دېگەن بىر سوئالنى قويۇش لازىم. بۇنىڭغا نىسبەتەن بىز دەيمىز، ئىدىيە بار. ئىلاھىي ئىدىيە، ئىسلامىي دىنىي بىر ئىدىيە بار بۇ يەردە. قۇرئانىي بىر ئىدىيە بار. ئەمدى ما ئىدىيەگە كېلىپ باقايلى ئۇنداق بولسا دېگەن بۇ چاقىرىقنى قىلىمىز. بۇنىڭ ئارقىلىق بىز ئىنشائاللا مۇشۇ يەرگە كەلسەك، بىز چوقۇم كېلەلەيمىز بۇ يەرگە. بۇ چاغقىچە كېلەلمىگەندىن كېيىن، ھەيدە دەپ، ھېلى ئۇنى دەپ، بۇنى دەپ كېلەلمىگەندىن كېيىن، ئەمدى بۇنىڭغا بىز باشقا بىر سەھىپە ئېچىپ بېقىش لازىم. ئەمما يەنى سىلىدىن بۇرۇن ۋە ياكى ھازىرقى مىسال ئالساق، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىكى نۇرغۇن ئالىملار ياكى ئۇستازلار، قېرىنداشلار دەل سىلى دەۋاتقان مۇشۇ پىكىرنى ئوتتۇرىغا قويۇپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، بۇنىڭغا قانداق قارايلى؟ يەنى بىراز نوقۇلراق كىرەيلى. چۈنكى دېيىشىۋاتقان تېما ئىنتايىن چوڭ، ناھايىتى ئېسىل بىر گەپ بولۇۋاتىدۇ ئوتتۇرىدا. ئەمما مۇنداق كىچىكلىتىپ كىرىدىغان بولساق، نۇرغۇن مەسىلە، نۇرغۇن قىيىنچىلىق، نۇرغۇن مۈشكۈلات ئوتتۇرىغا چىقىدۇ. يەنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىمۇ زادى مۇشۇ پىكىرنى ياقلايدۇ دەپ ئويلايمەن شەخسەن. بۇنىڭغا قانداق قارايلى؟ بۇلار قىلالمىدىمۇ ياكى ئايەتنى خاتا ئاڭلاپ قالدىمۇ؟ تازا چۈشەنمىدىم، قاراجىم. شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىكى ئالىملار، ئۇستازلار، خوش، نەق سىلى دەۋاتقان «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن ۋە لا تەفەررەقۇ» ئايىتىنى، خوش، زادى ھەپتىدە ئىككى قېتىم تەبلىغ قىلىپ، تورلاردا تەبلىغ قىلىنىۋاتىدۇ، باشقا ئۇستازلار تەبلىغ قىلىۋاتىدۇ. دەل مۇشۇنى دەۋاتىدۇ، بىزنىڭ خاتالىقىمىز، بىز بۇنى توغرا، بىر قېرىندىشىمىز سورىدى ئاباي، ئۆلىمالار، ئۇستازلار ئايەت، ھەدىسلەرنى توغرا يەتكۈزەلمەيۋاتامدۇ ياكى توغرا تەتبىقلىيالمايۋاتامدۇق؟ يەنى خاتالىق، ئۆلىمالىدىكى خاتالىق نېمە دەپ بىر سوئال سورىدى، ئىنكاسنىڭ ئىچىدە بار. يەنى بۈگۈن ۋەكىل خاراكتېرىدىكى تەشكىلات شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى. خوش. بۇلارمۇ نەق مۇشۇ ئايەتنى دەۋاتىدۇ. خوش. ئەگەر بىر مىسالغا ئېلىشقا توغرا كەلسە، بۇ ئۆلىمالار ئايەتنى خاتا دەپ قويدىمۇ يا خاتا چۈشىنىۋالدىمۇ ياكى توغرا تەتبىقلىيالمايۋاتامدۇق؟ چۈنكى سىلەر ھازىر، سىلەرنىڭ ھازىرقى دېگەن گەپتە 80-90% تەشكىلات، شەخس بۇ ئايەتنى توغرا تەتبىقلىيالمىدى دېدىلا ئاباي. شۇ مىسال خاراكتېرىدە بۇ تەشكىلاتقا قانداق قارايلى؟ مېنىڭ 70-80% دېگىنىم، 70-80% تۈركىستان خىزمىتىنى قىلىمىز دېگەن تەشكىلاتلار ھازىرغا قەدەر نېمە، دېموكرات ئاساسىدا ھەرىكەت ئېلىپ باردى، خىزمەت ئېلىپ باردى دېمەكچى. شۇ ئىدىيە ئاساسىدا ئېلىپ ماڭدى. بۇنىڭ ئىچىگە، بۇ گېپىمنىڭ ئىچىگە ئۆلىمالار جەمئىيىتىنى ئەكىرمىدىم مەن. خوش. بۇ مۇشۇ ئىدىيە، دېموكرات ئىدىيەسى ئاساسىدا ماڭىمىز دېگەن بۇ ئىدىيەنىڭ ئىچىگە ئۆلىمالار جەمئىيىتىدىن ئىبارەت بۇ جەمئىيەتنى ئەكىرمىدىم. ئەمما ئۆلىمالار جەمئىيىتىمۇ ئەلۋەتتە بۇ ئۆلىما بولغانلىقى ئۈچۈن، ئۇ ۋەرەسەتۇل ئەنبىيا ئۇ. مۇشۇ ۋەرەسەتۇل ئەنبىياغا لايىق ئىش قىلمىسا بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتە بۇ ئايەتنىڭ مەنە مەزمۇن تەقەززاسىنى چۈشىنىدۇ. لېكىن تەتبىقلاش مەسىلىسى كەلگەندە بىر ئاز، مەيلى ئۆلىما جەمئىيىتىدىكى ئۆلىمالار تەرىپىدىن بولسۇن، مەيلى شەخس ئەركىن ئۆلىمالار بولسۇن، باشقا تەتبىقلايدىغان يەرگە كەلگەن چاغدا يەنە بىزنىڭكى خاھىشىمىز سەل ئۈستۈن كېتىپ قېلىۋاتىدۇ. بۇ سەۋەبلىك بۇنى تەتبىقلالمايۋاتىمىز. مەسىلەن، بىر مىسال ئالسام، مانا سىلىمۇ توغرا چۈشەنسىلەر، ئاڭلىغۇچىلىرىمۇ دېمەكچى بولغىنىمنى چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. مەسىلەن، بىزمۇ، مەنمۇ نۇرغۇن بىر قىسىم ساھەدىكى ئەھلى ئىلمى بىلەن، ئۇمۇ ئەھلى ئىلمى، بىز ئەھلى ئىلمى. ئىش قىلالمايۋاتىمىز. بىر يەرگە كېلىپ، بىر قەدەم ئېلىپ، بىر ئاۋاز، بىر قەدەم دېگەن بىر شوئارغا ئوخشايدىغان بىر شەكىلدە ماڭالمايۋاتىمىز. نېمىگە دېسە، بىرلىشەلمەيۋاتىمىز. نېمىگە دېسە، بۇ ئايەتنى ئۇلىمۇ بىلىدۇ، مەنمۇ بىلىمەن. مەنمۇ چۈشەندۈرىمەن، ئۇلىمۇ چۈشەندۈرىدۇ. بۇ يەردە بىرلىشەلمەسلىككە سەۋەب بولغان نەرسە، تەتبىقلايدىغان يەرگە كەلگەندە، ئىباي دېگەندەك، بەزىمىز بۇ بىرلىكنى تامامەن مۇشۇ ئايەتنىڭ چاقىرىقى ئاساسىدا بىرلىشىۋالغاندىن كېيىن، باش ئايىغى ھەممىسى ھەق ئاساسىدا بولسۇن دېگەن يەرگە كەلگەندە تۇتۇپ بولالمايۋاتىمىز. مەسىلەنگە، مېنى بىرسى بىلەن بىرلىشىش توغرا كەلگەندە، بىرلىشەيلى، سىلى بىلەن بىرلىشەيلى، لېكىن ما كاللاردىكى، باشلاردىكى دوپپىلارنى ئېلىۋاتسىلا. ما چەت ئەل ماۋۇ. ما چەت ئەلدە قارىسىلا، 98% ئادەم ھەممىسى باشتاق يۈرىدۇ. بۇ دوپپا ئېلىۋالسىلا، بۇ غەلىتە تۇرىدۇ بۇ يەردە. دوپپىلىرىنى ئېلىۋالسىلا دېسە، ماقۇل، مەن دوپپامنى ئېلىۋېتىشىم مۇمكىن. بىرلىشىش ئۈچۈن دوپپامنى ئېلىۋېتىشىم مۇمكىن. ھە. ئەمما ساقاللىرى بەكرەك ئۇزۇنكەن، مانى بىراز قىسقارتىۋاتقان بولسىلا، بىرلىكتە خىزمەت قىلالىشىمىز ئۈچۈن، تېخىمۇ چوڭ نەتىجە ئېلىشىمىز ئۈچۈن، بىراز قىسقارتقان بولسىلا دېسە، ئۇنىڭغىمۇ ماقۇل دېيىشىم مۇمكىن. خوش. ئەمما بۇ يەردە ئۆلسەكمۇ ياقلايدىغان بىر نەرسە بار. ساقاللىرىنى چۈيتۈۋالسىلا بىرلىشىمىز دېگەن نەرسە. مانا شۇنداق دېگەنلەر چىقتىمۇ سىلىنى؟ دېگەنلا ئەمەس، پۇراپ قالدى چىقىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن شەرەپ قىلغانلا چىقىدۇ. دېمەك، كىمدىكىم 100 ئادەمنىڭ 99ى، مەندىن باشقىسىنىڭ ھەممىسى ساقاللىرىنى چۈشۈرۈۋاتسىلا بىز بىرلىشىۋاتتۇق دېسە، تامام، مەن بۇنداق بىرلىشىشنى بىرلەشمەيمەن دەيمەن. چۈنكى شەرىئەت ئۇنى خالىمايدۇ. شەرىئەت ھېچقاچان ئۇ شەرىئەتتە كۆرسەتكەن شىئارۇل ئىسلامنى بەربات قىلىش، نابۇت قىلىش شەرتى ئاستىدا قويۇلغان، چاقىرىلغان بىرلىكنى شەرىئەت بىرلىك ھېسابلىمايدۇ. بۇ فىقھى، ئۇسۇلۇل فىقھدا ئالاھىدە ناھايىتى كەڭ ئورۇن ئالغان قائىدە بۇ. دېمەك، بۇ يەردىكى نۆۋەتتىكى نەرسە نېمە دېسە، ئايەتنى توغرا چۈشىنىمىز، توغرا چۈشىنىمىز، لېكىن تەتبىقلايدىغان يەرگە كەلگەن چاغدا، ئاشۇ ئوتتۇرىغا، ئاياققا كەلگەندە ئىشىمىزنىڭكى قەدەم مېڭىپ كېلىپ جەرياندا، بەزى يەردە نەپسىمىز، خاھىشىمىز، ئۆزىمىزنىڭ تاللىشى ئايەتنىڭ تۈپىگە چىقىپ قېلىۋاتىدۇ. ماۋۇ ئالدىراق مېڭىپ كېتىۋاتىدۇ. شۇ سەۋەبلىك بىرلىشەلمەيۋاتىمىز. مېنىڭ بايا دېگىنىم شۇ، ئاۋۋالقى ئايەت ئاساسىدا دېگىنىم، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئا». ھەممىڭلار ئۇ بىر ئىككىڭلار كېلىپ، ئايەتكە كېلىپ، بىر ئىككىڭلار ئايىڭغا مېڭىپ كەتمەي، ھەممىڭلار مۇشۇ يەرگە كېلىڭلار. «ۋەلا تەپەررەقۇ». ھەممىڭلار چېچىلىپ كەتمەڭلار. يەنى بەزىڭلار كېلىپ، بەزىڭلار كەلمەيدىغان ئىش بولمىسۇن. بەزىڭلار قۇرئانغا كېلىپ، بەزىڭلار بىلەك نېمىگە كېتىپ قالغان ئىش بولمىسۇن. مۇنداق قىلساڭلار بىرلىشەلەيسىلەر دېگەن ما ئايەتنى بۇ شەكىلدە تەتبىق قىلغىلى، بۇ شەكىلدە چۈشەنگىلى ئۇنىمۇ ئاتامدۇق، مەنمۇ بىلمىدىم. خوش، ئاللا رازى بولسۇن. ما ۋاقىت بىراز قىستاپ قېلىۋاتىدۇ. چۈنكى قېرىنداشلار ۋاقىت ئۇزىراپ كەتتى دەپ شىكايەت قىلىدىغانلارمۇ جىق چىقىدىكەن. ما بىزنىڭكى ئېكران ناھايىتى خەلقچىل بىر ئېكران بولغاچقا، داۋاملىق ما ئىنكاس يازغانلارنىڭ ئىنكاسىنىمۇ چوقۇم ئوقۇمىسام بولمايدۇ. دەپتۇ قېرىندىشىمىز، داموللام، ئۇستازىمىز بىرلىشىڭلار دەۋاتىدۇ. ئەمما ئۆزى بىرلەشتىمۇ، بىرەر تەشكىلاتقا ئەزامۇ، دەيدۇ ۋە سوراپتۇ، ئۆلىمالار بىرلىكى ئۈچۈن، بىرلىكى بىلەن نېمىشقا بىرلەشمىدى، ئۆزىمۇ ئۆلىما بولغاندىكىن، ئۆلىمالار بىرلىكىگە نېمىشقا كىرمىدى دېگەندەك سوئاللارنى سوراپتۇ. بۇ سوئالنى بىر سوراپ قوياي سىلىدىن، ئۇنىڭدىن كېيىن سۆزنى داۋام قىلاي. مېنىڭ بۇ نازۇك سوئال بوپتۇ. بۇنىڭغا ئۆلىمالار جەمئىيىتىنى قوشماي، بىرەر جەمئىيەتكە نېمىشقا ئەزا بولماپتىمسەن دېگەننى دېگەن بولسا، بۇنىڭغا جاۋاب بېرىش ئاسانراق بولاتتى. بۇنىڭ جاۋابىنى بىلىمەن، چۈنكى مەن بۇ ئىشنىڭ ئىگىسى. توغرا. قارارنىڭ ئىگىسى مەن، بۇنىڭ جاۋابىنى بىلىمەن، ئەمما بەزى نەرسە سەل سەزگۈر بولغانلىقى ئۈچۈن سەل قولايسىز بولىدۇ. خوش. پەقەت چۈنكى جاۋاب بېرىشنى خالىمىسىلا، جاۋاب بېرىشنى خالىمايمەن دېسىلا تۈگەيدۇ. ھە، مەن جاۋاب بېرىشنى خالىمايدىغان نۇقتىنى قويۇپ قوياي. خوش. چۈنكى مەن ئوقۇپ قويىمەن، سىلىمۇ ئۆزلىرىنىڭ خالىغىنىنى قىلسىلا بولىدۇ. تامام، ئەركىن. تامام. مەن شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى، شەرقىي تۈركىستانلىقلار بىرلىشىشى لازىمكى ئەمەس، بىرلىشىشىمىز لازىمكى دەۋاتىمەن. مەنمۇ شۇنىڭ ئىچىدە. مېنىڭ ئەمما ھازىرغىچە نېمىشقا بىرەر تەشكىلاتقا، بىرەر جەمئىيەتكە كىرمىگەنلىكىم راست. ئەمما بۇ يەردە راست گەپنى قىلسام، بۇنىڭغا نىسبەتەن بۇ جەمئىيەتنىڭ، بۇ تەشكىلاتتا ئېلىپ بېرىلىۋاتقان خىزمەتنىڭكى سۈپىتىگە قانائىتىم يوق. ئۇ بىر تەشكىلاتقا كىرىپ، بۇ تەشكىلاتقا ئەزا بولغانغا يارىشا ئىش بولسا بولاتتى دېمەكچىمەن. بۇ بەلكىم مەن چوڭ بىر گەپنى قىلغان بولۇشۇم مۇمكىن. ئەمما ئۆزۈمنىڭ ئويلىغىنىم بار، بىر كىشىلىك ئىنسان بولغانلىقىم ئۈچۈن. قاچان بىر تەشكىلات تۈركىستانغا، تۈركىستان ئىچىدىكى تۈركىستانلىقلارغا پايدىسى بولىدىغان بىر سەۋىيەدە، ئاشۇنداق بىر شەكىلدە قەدەم ئالسا، مەن بىرىنچى ئەزاسى بولۇپ كىرىمەن. مەن كىرمەيمەن ئەمەس. يەنە بىر تەكرارلىسىلا، يەنە مەن تازا چۈشىنەلمىدىم. مېنىڭ ھازىرغىچە بىرەر تەشكىلاتقا ئەزا بولماسلىقىمدىكى بىر سەۋەب، خوش. بۇ تەشكىلاتنىڭكى، ھەر قايسى تەشكىلاتنىڭ ھازىرغىچە ئېلىپ بېرىۋاتقان، قىلىۋاتقان خىزمىتىنىڭ خاراكتېرىگە مەندە قانائەت بولمىغانلىقى ئۈچۈن كىرمىدىم. خوش. مەن كىرمەيمەن ئەمەس. مەن ئەلۋەتتە بۇ چاقىرىقنى دەۋاتقان بولغاندىن كېيىن مېنىڭ قاتتىق كىرگۈم بار. بولۇپلا پالانىغا بىر قوشۇلۇپ كېتەيمۇ، پۇستانىغا كىيمە دەپ ھەر دەپ باقىمەن، ئەمما ئۇنىڭدا شۇنىڭغا يارىشا، ئاشۇنىڭغا كىيگەنگە يارىشا بىر ئىش بارمۇ يوقمۇ مەسىلىسى بار بۇ يەردە. قاچان؟ باي سىلەر ئاڭلانمىدىم دېگىنى. قاچان؟ ئەڭ ئاخىرىدىكى سۆزنى ئاڭلىيالمىدىم. ھە، ئاشۇنى دەيمەن ئەمدى. خوش. قاچان، قايسى بىر دۆلەتتە، كىملەر تەرىپىدىن تۈركىستان، شۇ شەرقىي تۈركىستان دۆلىتى ئۈچۈن، شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدىكى تۈركىستانلىقلار ئۈچۈن پايدىسى بولىدىغان بىر سۈپەتتە خىزمەت قىلىدىغان، رەسمىي قەدەم ئالىدىغان بىر تەشكىلات، بىر جەمئىيەت بارلىققا كەلسە، ياكى بار جەمئىيەتلەردىن بىرەرسى خىزمەت خاراكتېرىدە بىر ئاز ئىسلاھات ئېلىپ بېرىپ، خىزمەت ئۈنۈمىنى كۆتەرسە، سۈپىتىنى كۆتەرسە، تۈركىستانغا ۋە تۈركىستان ئىچىدىكى مۇسۇلمانلارغا پايدىسى يېتىدىغان بىر خىزمەت قىلىدىكەن ماۋۇنداق بولسا، دېگەن يەرگە كۆزۈم ئىلگەن سائەتتە مەن بىرىنچى ئەزا بولىمەن. ئاللا رازى بولسۇن. يەنى ئۆزلىرى بۇ ھازىر سىز دېگەن مەقسەتلەرنى نىشان قىلغان بىر تەشكىلات قۇرۇشنى ئويلىشىپ باقتىمۇ؟ ئۇنى ياق، ئويلاشمىدىم دېسەم يالغان بولىدۇ. مەندە شۇنداق بىر نەرسە بار، ئۇ نېمە دېسە، يوق بىر نەرسىنى قۇرماق ئاسان گەپ ئەمەس. خوش. بىز ئۇ قىلالمىدى، ئوبدان ئۈنۈم بولمىدى دېگەنلىكىمىز ئۇنى كۆزگە ئىلمىغانلىقىمىز ئەمەس. ئۇنىڭ تارتقان جاپايى بار، ئۇنى چۈشىنىمىز. بۇ يەردە دەۋاتقان نۇقتىمىز باشقا بولغانلىقى ئۈچۈن ئۇنى مۇنداق شەكىلدە يورۇتتۇق. لېكىن بىر تەشكىلات قۇرۇش ئاسان ئەمەس. ئەمما قەتئىي قۇرمايمىزمۇ ئەمەس، قىلمايمىزمۇ ئەمەس. مېنىڭ ھازىر ئويلايدىغىنىم، ئامال قىلىپ، مۇمكىن قەدەر بۇ تەشكىلاتنىڭ بىرمۇنچە بولۇشىنىڭ ھېچقانداق ئېھتىياجى يوق. يېڭى-يېڭى تەشكىلاتنىڭ قۇرۇشىنىڭ ئېھتىياجى يوق. ئەگەر بار تەشكىلاتلار ئۈنۈملۈك ئىش ئېلىپ بارىدىغان بولۇپ قالسا، خىزمەتلىرىنى يىللىق خۇلاسە، ئايلىق خۇلاسە قىلىپ، قىلىۋاتقان ئىشىنىڭ ئۈنۈم نەتىجىسىنى يەكۈنلەپ ماڭالىسا، بىر ئايدىن يەنە بىر ئايدا جانلىق بىر ئىشنى قىلالايدىغان بولۇپ قالسا، مېنىڭ، ئاللا گۇۋاھ بولسۇنكى، پەرىشتە ۋە باشقا پەرىشتىلەر گۇۋاھ بولسۇنكى، مەن مۇمكىن قەدەر بار بىر جامائەتكە، بىر قەدەمنى مەندىن بۇرۇن ئالغان جامائەتكە ئەزا بولۇشنى ئارزۇ قىلىمەن. ئاشۇنى كۈچلەندۈرۈشنى، ئاشۇنىڭغا كۈچ قوشۇشنى ئارزۇ قىلىمەن. ئەگەر ئاينىدا ماڭماي قالسا، ئاشۇنداق قىلىنماي قالسا، يەنە ئاشۇنداق ئۇ بۇ گەپلەر بىلەن ئۆتەپ كۈن ئۆتكۈزىدىغان بولۇپ قالسا، قولىمىزدىن كەلگەن دائىرىدە كاللىمىز ئىلسە، قۇربىمىز يەتسە، بېقىشىمىز مۇمكىن. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلار ناھايىتى ياخشى ئىنكاسلارنى يېزىۋاتىدۇ. داموللا ھاجىمكام، كەلسىلە قوللىرىنى تۇتايلى، بىر بىرلىشىپ ھەرىكەت قىلايمىز دېگەنلەر بوپتۇ. بىرلىشەيلى، ئىتتىپاقلىشايلى دېگەنلەر بوپتۇ. ئاللا رازى بولسۇن. ئىككىنچى قەدىمىگە ئەسلىدە بىراز كونكرېتراق كىرسىلە بۇنىڭدىن كېيىن. مەسىلەن، بىرلىشىش ئۈچۈن بەزى مىساللارنى كەلتۈرۈشلىرىنى تەلەپ قىلىمەن. مەسىلەن، مۇنداق قىلساق، بىرلا مىسال ئەمما، ئىككى، ئۈچ بولۇپ كەتمىسىمۇ. ئاخىرىدا مەن بىر قوشۇمچە دەپ قوياي. مەسىلەن، 2-ئاينىڭ 19-كۈنى گوللاندىيەدە بىز ئۇيغۇر قېرىنداشلار جەمئىيىتىنى قۇردۇق. ئىنشائاللا، يەنە شۇ شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن، چەت ئەلدىكى قېرىنداشلارنىڭ بىرلىشىشى ئۈچۈن خىزمەت قىلىدىغان بىر جەمئىيەت. ئىنشائاللا، شۇنىڭغا ئەزا بولالا ياكى. سۆزىمىزگە كېلەيلى. بۇنىڭغا مىسال ئالسا دېسىلە. مىسالدىن باشلايلى. خوش. ھە، ئىككىنچى ھازىر مۇشۇ بىرلىشىش دېگەن مۇشۇ نەرسەمنى مۇشۇ تۆۋەندىكى گەپ بىلەن ئىخچاملاشقا تىرىشىمەن. سايقى «واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا» دېگەن ئايەتنىڭ كەينىدە نېمە دەپ بار يەنە؟ «واذكروا نعمة الله عليكم». شۇنداقمۇ؟ شۇنداق. «واذكروا نعمة الله عليكم». ئاللانىڭ سىلىگە بەرگەن نېمىتىنى ئەسلەڭلار. ئۇ نېمىتى نېمىتى دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى «إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم إخوانا». سىلەر ئەسلى دۈشمەنتىڭلار. بىر-بىرىڭلارغا دۈشمەنتىڭلار. ئۇرۇشۇپتىڭلار، تىللىشىپتىڭلار، سوقۇشۇپتىڭلار، ئۆلتۈرۈشۈپتىڭلار. مانا بۇ دىندىن ئىبارەت، ئىسلامدىن ئىبارەت بۇ ئىدىيە سىلىگە يېتىپ كېلىپ، سىلەر بۇنى قوبۇل قىلدىڭلارمۇ، مۇشۇ ئارقىلىق سىلەر قېرىنداشقا ئايلىنىپ كەتتىڭلار. دۈشمەنلىكتىن ئىبارەت بۇ قاپقارا بىر نەرسىدىن ئوپئاق بىر نەرسىگە 100 گرادۇس ئۆزگەردىڭلار، مەسىلەن. مانا بۇ نەدىن كەلدى دېسە، ئىسلامدىن ئىبارەت بىر ئىدىيە، ئىسلامدىن ئىبارەت بۇ نېمەت ئارقىلىق بولدى دەيدۇ ئاللا. بۇنى مىسال بىلەن ئاللا كۆرسىتىپ بەردى. خەزرەج ۋە ئەۋس ئاشۇنىڭكى مىسالى بولغان. دېمەك، بۇ ئىسلام دىنى ئاشۇنداق دىن. ئۆزۈڭگە نېمىنى ياخشى كۆرسەڭ، باشقا قېرىندىشىڭغا ياخشى كۆر. بۇ نۇرغۇن ئايەت ھەدىس بار، كېڭەيتسە كېڭىيىپ كېتىدۇ. دېمەك، بۇ ئىسلام دىنى، بىز مۇشۇنىڭغا كەلسەك، قۇرئانغا كەلگەن ھامان بىزگە بۇ ئاجايىپ جىق نەرسىنى ئۆگىتىدۇ. قېرىنداشلىقنى ئۆگىتىدۇ، مېھرىبانلىقنى ئۆگىتىدۇ، كۆيۈنۈشنى ئۆگىتىدۇ، بىر-بىرىمىزگە قويۇشنى ئۆگىتىدۇ، بىر-بىرىمىزدىن كەلگەن چوڭ-كىچىك ئەزىيەتلەرگە سەبرى قىلىشنى ئۆگىتىدۇ. بىر-بىرىمىزنى يامان قىلىش ئۈچۈن كەلگەن دۈشمەننىڭ گەپلىرىنى ئىشىڭنى قىلە قوي دېيەلىشنى ئۆگىتىدۇ، تەكشۈرۈپ بېقىشنى ئۆگىتىدۇ، بىرىنىڭغا باھا بېرىشتە ئالدىرىماسلىقنى ئۆگىتىدۇ ۋە ھاكازا. شۇنىڭ ئۈچۈن بۇ دىنغا كېلىشنى چاقىرىدۇ ئىسلام دىنى. مەن ھەم شۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا چاقىرىمەن. يا، بۇ يەردە بىر مىسال كەلتۈرسىلە، مەنچە بىر كونكرېتراق. بۇنىڭ ئۈچۈن سىزنىڭ دەۋاتقانلىرى زاتەن قۇرئانى كەرىمنىڭكى پىرىنسىپى، قۇرئانى كەرىمنىڭ چاقىرىۋاتقان ئومۇمەن بىر ۋەز، يەنى ئاللاھنىڭ بىزگە بۇيرۇغان بىر ئەمرى، ئۇنى زاتى ھەممە ئادەم ياكى ئۆلىمالارنىڭ كۆپىنچىسى شۇنداق دەيدۇ، ئەمما ئېنىق كونكرېتراق بىر نەرسە دېسىلە. مەسىلەن، مائاشنى قىلسا مۇنداق قىلايلى دەپ. خوش. ئەمدى بۇنىڭغا قارىتا مائاشنى مۇنداق دېيىشىمدە، دەيدىغان نۇقتىغا كەلسەك، بۇنىڭمۇ كاللامدا سان بار. ئۇ نېمە دېسە، بار تەشكىلاتلىرىنى، ھازىرقى دۇنيادا بار تەشكىلاتنى، مەيلى ئىگىمۇ بولسۇن، ئوتتۇرىدا بولسۇن، ئۇنى يوق قىلىۋېتىشنىڭ ئورنى يوق، ئېھتىياجى يوق. ئۇنى بىر ئەكېلىپ، لېكىن دۈيلەپ بۇ يەرگە ئەكېلىپ قويۇشنىڭ ئېھتىياجى يوق. ئەمدى بۇ نۆۋەتتىكى مەسىلە ئىتتىپاقلىشىشنىڭكى بىر رېئاللىقى. ئىتتىپاقلىشىش ئۈچۈن ئەمىسە قايسى قەدەمنى ئېلىش كېرەك؟ بۇنىڭ بىر نېمىسى، نېمە بولىدۇ بۇنىڭ ئىپادىسى دېگەنگە نىسبەتەن بىر بىرلىك قۇرۇش لازىم. بۇنىڭغا نىسبەتەن دەيدىغىنىم. شەرقىي تۈركىستان كارۋانلار بىرلىكى دەمدۇ؟ شەرقىي تۈركىستان مۇستەقىلچىلار بىرلىكى دەمدۇ؟ ھەر ھالدا شەرقىي تۈركىستان مۇھاجىرلار بىرلىكى دەمدۇ؟ بىر بىرلىك قۇرۇش لازىم. بۇ بىرلىك پۈتۈن تەشكىلاتلاردىن بىردىن، ئىككىدىن، ۋەكىلدىن تەركىب تاپقان بىر بىرلىك بولۇش لازىم. بۇنىڭغا مەلۇم بىر تەشكىلاتنىڭكى رەئىسى جانلىق بولسا، گەپ سۆزى شۇ ياشاۋاتقان دۆلىتىنىڭ تىلىنى ياخشى بىلىدىغان، گەپ سۆزى جانلىق بولسا، ئىقتىدارى يۇقىرىراق بولسا، ئاشۇ بىرلەشمە تەشكىلاتقا ئاشۇنىڭ ئۆزى ۋەكىل بولۇش، ئۆزى ۋەكىل بولۇش. ئەگەر ئۇ رەئىسنىڭكى رەئىسلىك ئىدارە قىلىش قابىلىيىتى بار، ئەمما تىل جەھەتتە دېمەكچى بولغان نەرسىنى ئىپادىلەش جەھەتتە ئاجىز بولۇپ قالسا، ئۆزىگە بىر ۋەكىلۇر رەئىس قىلىپ، رەئىس ۋەكىلى سۈپىتىدە بىر ئادەمنى، ئەڭ جانلىق ئادەمنى، يېڭى-يېڭى پىكىر چىقىدىغان ئادەمدىن بىرىنى ئۆزىگە ۋەكىل قىلىپ قاتناشتۇرۇش ئاشۇ جەمئىيەتكە. ئاشۇ بىرلىككە. بۇ شەكىلدە بىر بىرلىك. ئۇنىڭدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىنمۇ ۋەكىل بولۇش لازىم. يەنە بىرسىدىن، يەنە بىرسىدىن، ھەممىسىدىن، ھەتتا مۇجاھىدتىنمۇ ۋەكىل بولۇش لازىم. ئۇ مۇجاھىدنى ئېتىراپ قىلماسلىق ھەققىمىز يوق. ئۇ بىز ئۇلىنىڭ، ئۇلى بىزنىڭكى. بۇ نەرسىنى چۈشىنىش لازىم مېنىڭ. بىر ئەڭ مۇھىم تەكلىپىمنىڭ بىرسى. بىز ئۇنى چەتكە قېقىپ، ئۇنى ئىنكار قىلىپ تۇرۇپ ھېچ ئىش قىلالمايمىز. ھازىر، مەسىلەن، نەق سىلى دەۋاتقان مۇشۇ مەسىلىدە، مۇشۇ ئالدىمىزدىكى 4-ئايدا مەلۇم بىر تەشكىلات نەق مۇشۇ سىلى دەۋاتقان مەسىلىدە توغرىلىق بىر يىغىن ئاچماقچى. شۇنداق قىلسا سىلى شۇ يىغىنغا قاتنىشاملا؟ ھە، قاتنىشىش ئىمكانىيىتىم بولسا قاتنىشىمەن. قاتتىق خۇرسەن بولىمەن. ئاللا رازى بولسۇن. يەنى چۈنكى بۇ سىلى دەۋاتقان بۇ مەسىلىلەر ئەسلىدە پۈتۈن چەت ئەلدە خىزمەت قىلىۋاتقان رەھبەرلەر، چەت ئەلدە خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلار، چەت ئەلدە خىزمەت قىلىۋاتقان شەخسلەر، يەنى خىتايغا قارشى مۇجادىلە قىلىۋاتقان شەخسلەرنىڭكى، شەخسلەرگە قارىتا بىر ناھايىتى چوڭ بىر تەنقىد. ئۇنىڭ ئۈچۈن ئەلۋەتتە بۇنىڭ كەينىدە نۇرغۇن مەسئۇلىيەت، مەجبۇرىيەت ياتىدۇ، ئىنشائاللا. ئالدىمىزدىكى زامانلاردا ئەلۋەتتە خەلق سىلدىن ۋە شۇ تەشكىلاتلار ۋە ياكى شۇ باشلىقلار سىلدىن چوڭ نەرسە كۈتىدۇ، پىلان كۆرسىتىشلىرىنى تەلەپ قىلىدۇ. چۈنكى بۇنى ئېغىزدا دېگەنكەنمىز، ئەلۋەتتە، كېيىنكى زاماندا باشقىلار بىزنى، ئۇنداقتا سىزدىن كېلەيلى دەيدۇ. يەنى، خوش، بىز قىلالمىغان بولساق، سىلەر پىلانلىرىنى كۆرسەتسە دېگەن ۋاقىتلىرىدا، ئىنشائاللا، سىلىنىڭمۇ پىلانلىرىنى، ئىنشائاللا، كۆرۈشكە مەن بىرىنچى بولۇپ مەن تەشنا. ئەلۋەتتە، قولىمىزدىن كەلگىنىچە بىز ھەسسە قوشىمىز. ئۆزىمىزنىڭ ئىشى. خوش. بۇنىڭ ئۈچۈن، بۇ بىرلىكنى ھاسىل قىلىش ئۈچۈن، بۇ بىرلىكنىڭكى روياپقا چىققانلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن مۇشۇنداق بىر بىرلىك قۇرۇش لازىم. ئىتتىپاقلىقنى ئىسپاتلاش ئۈچۈن بىر بىرلىك قۇرۇش لازىم. بۇ بىرلىك ما ئايدا نېمە ئىشلارنى قىلىمىز؟ ما 6 ئاي ئىچىدە نېمە ئىش قىلىمىز؟ 1 يىل ئىچىدە نېمە ئىش قىلىمىز؟ دېگەن بىر پىلان بىلەن مېڭىش لازىم. چوقۇم. بۇ، ئۇ بىر نەرسىگە، ئۇ بىر يىغىنغا قاتنىشىپ قويۇش بىلەن، دېمەك، ئىباي دېگەن نەرسە. بۇ چاغقىچە قىلىۋاتقان ئىشنىڭكى خاراكتېرىنى ئازراق ئۆزگەرتىش كېرەك. خوش، مانى مەن پىلان شەكلىدە قوبۇل قىلىمەن ما سۆزلىرىنى. قىلىۋاتقان خىزمەتنىڭ خاراكتېرىنى ئۆزگەرتىش لازىم دېگەن گەپلىرى بۇ ياخشى گەپ. خوش. خوش. بۇنى بىر ئاز ئۆزگەرتىش كېرەك. مۇشۇ شەكىلدە يېڭىلىق يارىتىدىغان بىر جەمئىيەت بولۇش لازىم ئۇ. ئۇمۇ چىقىپ بىر بىرلەشمە قۇرۇپ قالدىكىندە، بىر ئىشخانىدا بىتال ئادەم ئولتۇرىدىغان بىر كاتىپتىن بىرنى قويۇپ قويۇپ، ئىشخانا باشلىقىدىن بىرنى، چايچىدىن بىرنى قويۇپ قويۇپ، قالغانلار يەنە يوقىلىپ كەتسە بولمايدۇ. رەسمىي شەكىلدە، خەلقئارالىق سەۋىيەدە بىر بىرلىك بولۇش لازىم. ئايدا بولۇپ قالسا، چايچىسى بولسا قىلمايلى. بۇ بىرى. خوش. ئەمدى ئىككىنچى نۇقتىمىز بولدى. ئۈچىنچىدىن، خەلقئارادىكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ۋە تەشكىلاتچىلىرىنىڭكى ئالدىدا قىلىشقا تېگىشلىك، ئەھمىيەت بېرىشكە تېگىشلىك يەنە بىر ئىش، ئۆزئارا ئوتتۇرىدا چىققان جېدەل ماجىراغا قالاپ تۇرماسلىق. كۆڭۈل ئاغرىشلىرىغا، ئىختىلاپلىرىغا قالاپ تۇرماسلىق. ئوتتۇرىنى دەرھال ئىسلاھ قىلىش. بىز مەيلى ۋەتەندىكى ۋاقتىمىز بولسۇن، مەيلى مىسىردىكى ۋاقتىمىز بولسۇن، بىزنىڭ قەلبىمىز مۇشۇنىڭ ئۈچۈن كۆيۈۋاتقان بولغانلىقى ئۈچۈن، بىز تۇرغان يېرىمىزدە باشقا ئىش قىلالمىساقمۇ، دۇئا قىلىغلىق ۋە كۆڭلىمىزدە تەقىب قىلىپ كېلىگلىك، قاتتىق بۇنىڭغا بېرىلىپ كېلىگلىك بىز، كۆز تۇتۇپ كېلىگلىك. بۇنىڭ ئىچىدە ئەپسۇسلىنىدىغان نۇرغۇن ئىش بار. ئۇ نېمە دېسە، شۇنىڭ بىرسى، بەزى تەشكىلاتلار، ئا تەشكىلات بىلەن ما تەشكىلات خاپىلىشىپ قېلىۋاتقان. ئا تەشكىلاتنىڭ پالانىسى، پالانى بىر شەخس بىلەن بۇ تەشكىلاتنىڭكى بىرسى خاپىلىشىپ قېلىۋاتقان. ياكى بىر تەشكىلاتتىكى ئىككى ئىنسان ياكى ئىككى تەرەپ بولۇپلىكىندە مۇنداق خاپىلىشىپ زىددىيەتلىشىۋاتقان. ما نەرسىلەر كەڭ كۆلەملىك ئورۇن ئالدى. بىز ئۇنداق خاپىلىشىپ يۈرىدىغان يەردە ئەمەس. ھەرقانچە بولسىمۇ، بىر بۇ ۋاراقنى يېتىۋېتىش، ئۆرۈۋېتىش ئەمەس، يېتىپ، نېمە قىلىپ، ئۇنى تۇرۇپ پاتلاپ تاشلىۋېتىدىغان يەردە بىز ئەسلى. ئاللا رازى بولسۇن. ئەمدى تامام، ئىنسانىي نۇقتىدىن، ئىنسانىي نۇقتىدىن ئىككى تەشكىلات خاپىلىشىپ قالدى ياكى ئىككى شەخس خاپىلىشىپ قالغان بولسا، سىياسىي ساھەدە ئورنى بار، قولىدىن ئىش كېلىدىغان مۇنداق ئادەملەر، مۇنداق دېگىنىمىز، كىچىك ئادەمنى خاپىلاپ قالسا ئىسلاھ قىلماڭ دېگەنلىك ئەمەس. ھەممىگە ئۆزىگە لايىق شەكىلدە دىققەت قىلىش لازىم دېمەكچى. وأنزلوا الناس منازلهم. ھەممىسىگە ئۆزىگە يارىشا قەدرىنى قىلىپ، ئىككى تەشكىلات خاپىلاشقان ھامان تەشكىلات ئۈچۈن تەشكىلات ئوتتۇرىغا چۈشۈش لازىم. باشقا تەشكىلاتلار. قاتتىق كۈچەش لازىم. سىلىنىڭكى مۇشۇ پىكىردە 100% بىزنىڭ پىكرىمىز ئوخشايدىكەن ۋە بىزنىڭ بۇ ئىككىرانىمىز نەق مانا مۇشۇ تەشكىلاتلار ئوتتۇرىسىدىكى فأصلحوا بين أخويكم، ئاي قېرىنداشلار ئوتتۇرىسىدىكى ئىسلاھاتنى توغرا ئېلىپ مېڭىش، مانا بۇندىن كېيىن چىققان مەسىلىلەردە ئوچۇق يورۇق بولۇش، تەنقىدمۇ ئوچۇق بولۇش، تەبلىغمۇ ئوچۇق بولۇش، ھەر جەھەت ئوچۇق بولۇش ئۈچۈن قۇردۇق دەپ ئويلايمىز مۇشۇ ئىكراننىچۇ، قېرىنداشلار تىۋىنى، قانىلىنى. ئىنشائاللا، ئاللا بىزنىڭ مۇشۇ قانىلىمىزنى سىلى دەۋاتقان مۇشۇ پىلانغا، ئەمەلىيىتىگە چىقىشقا بىر ۋاسىتە بولۇشقا سەۋەب قىلىپ قويار، ئىنشائاللا. خوش. ئامىن، ئامىن، ئامىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما. ئايەت. بايا دېدىم مەن، بۇ قۇرئانى كەرىم تەكشىگە قويىدىغان، ئىشكاپقا سايلىق سەپ قويىدىغان كىتاب ئەمەس. بۇ تا قىيامەتكىچە بولۇپ ئۆتىدىغان پۈتۈن ئىشلىرىدا ئىنسان ئېنىڭغا ئېھتىياجلىق بولىدىغان، دۇچ كېلىدىغان ھەممە ئىشنىڭ يولىنى كۆرسىتىپ تۇرغان بىر كىتاب بۇ. بەزى ئىشلارغا دۇچ كەلگەندە، شۇ ئىشنىڭكى ھەل قىلىش يولىنى قۇرئانى كەرىمدىن بەزى ئەھلى ئىلىملەر تاپالىشى مۇمكىن، بەزىسى تاپالماسلىقى مۇمكىن. ئۇنىڭ دىنىي بىسىنىڭ يا مېنىڭ تاپالمىغانلىقىم، مەلۇم ئىشنىڭ ھەل قىلىشنىڭ چارىسىنى قۇرئانى كەرىمدە تاپالمىغانلىقىم قۇرئانى كەرىمدە يوقلۇقىنى كۆرسەتمەيدۇ. مېنىڭ ئىلمىمنىڭ يەتمىگەنلىكىنى كۆرسىتىدۇ. ۋاللاھىلئەزىم، قۇرئانى كەرىمدە ھەر قانداق ئىش بار. تبيانا لكل شيء، ئۇ قۇرئانى كەرىم. ھەممە نەرسىنى بايان قىلىپ تۇرۇش ئۈچۈن نازىل قىلىنغان كىتاب بۇ. مانا مۇشۇ نۇقتىدا نېمە دەيدۇ دېسە، وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما. مانا. يەنى ئىككى تائىپە ئۇرۇشۇپ قالسا، جېدەللىشىپ قالسا، خاپىلىشىپ قالسا، يا ئىككى شەخس خاپىلىشىپ قالسا، نېمە ئىش قىلىدىكەنمىز قالغانلار؟ باشقىلار ئەتراپىدىكىلەر نېمە ئىش قىلىدىكەن؟ قاراپ ئولتۇرامدىكەنمىز؟ ھە، ئوبدان بولدى. ئەمدى ئاۋۇ قىلالمايدىغان ئىشنى ئەمدى بىز مۇشۇ پۇرسەتتىن بولۇپ پايدىلىنىپ، بىز قىلىپ، بىز يۇغۇرۇۋالايلى دەيدىغان بۇنداق نەرسىنى سۈپۈرۈپ تاشلاپ، دەرھال قانداق قىلىش كېرەككەن؟ ئىككى تائىپە ئۈچۈن بەدەل تۆلەيدىغان ئىش بولسا بەدەل تۆلەپ، نېمە ئىش قىلغان ئىش بولسا، تەقەززا نېمىنى تەلەپ قىلسا شۇنى قىلىپ، ئىككى تائىپىنى ئىسلاھ قىلىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز ئىكەن. فأصلحوا، سىلەر بىلىلا، ئەمر بۇ، للوجوب. بىزلىگە ئەتراپتىكى ئاشۇ ئىككى غەللە قىلىشىپ قالغان، خاپىلىشىپ قالغانلىرىنىڭكى ئەتراپىدىكىلىرىنىڭ ئۈستىگە چۈشكەن بىر بۇيرۇق بۇ. قالاپ تۇرۇشىمىز، سۈكۈتتە تۇرۇشىمىز، بۇ بىزگە نىسبەتەن ھارام. بۇ، ھە، ئەندەك قىلىش كېرەكتى دەپ تاشلاپ قويۇشقا بولمايدۇ بۇنى. بۇنى جىددىي ئىسلاھ قىلىش كېرەك. ئىككىسىنى ئەكېلىش كېرەك. بىز بىلەك بىر مىللەتنىڭ گېپىنى قىلىۋاتمايمىز. ئۇيغۇرنىڭ، تۈركىستانلىق ئۇيغۇرنىڭ گېپىنى قىلىۋاتىمىز. تىلىمىزنى بىلىشەلەيمىز بىز. ئۇنداق ئۇنىڭغا چىرايلىق ئەكېلىپ، ئۇ مانى تولۇق ئانىغا ئاپىرىپ بەرگىلى بولمايدۇ. ئانى ئەكېلىپ، ئەمدى سىز مانىڭغا كېلىڭ، بىرلىشىڭ، نېمىشقا بۇنىڭ گېپىنى بولمىدىڭىز دېمەيمىز. باي دېگەندەك، ئانىمۇ ئەكېلىپ قۇرئانغا ئەكېلىمىز، بۇنىمۇ قۇرئانغا ئەكېلىمىز. ئاشۇ يەردە بىرلەشتۈرىمىز بۇنى. بۇ خىزمەتنى چىرايلىق ئىشلەيمىز. بۇ جىددىي ئەھمىيەت بېرىشكە تېگىشلىك بىر نۇقتا. قۇرئانغا كەلمىگەن تەشكىلاتلار بىلەن ئىشىمىز يوق دېمەكچىسىلەر. ئانداق دېمەكچى ئەمەس، قاراجىم. خوش. چۈنكى بەزى جەھەتلەردە مەن، ياق، قېرىنداشلار خاتا، چۈنكى مەن بۇ پروگراممىنى باشلىغىلىمۇ خېلى ئۇزۇن بولۇپ قالدى. ئاۋۇ سۆزلىگۈچى سۆزلەپ بولغاندىن كېيىن، ئاۋۇ خاتا ئىنكاس يازىدىغانلار يامان كۆپ، چۈشىنەلمەيدىغانلار يامان كۆپ. ئۇنىڭ ئۈچۈن بەزى نەرسىلەرنى سىلىنىڭ سۆزلىرىگە قارشى سوراپ قويمايمەن. پەقەت مەن بىر بۇ يەردە خاتا چۈشىنىشلەرنى يوق قىلىش ئۈچۈن چوقۇم بۇنىڭغا ئارىلىشىپ، چۈشەنچە بېرىشلىرىنى ئۈمىد قىلىش مەقسىتىدە سوراۋاتىمەن. قالغىنىنى ئاللا ئۆزى بىلىدۇ. شۇڭا چۈشەنچە بېرىپ قويسىلا. يەنى چۈنكى سىلەر بىر قانچە قېتىم تەكرارلا، يەنى قۇرئانغا ئەكېلىمىز، ھەممىنى قۇرئانغا ئەكېلىمىز دەۋاتىلا. ئەمما بىزنىڭ ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ ئىچىدە قۇرئانغا كېلىدىغان تەشكىلاتلارمۇ بار، قۇرئانغا كەلمەيدىغانلىرىمۇ بار. يەنى دېموكراتىك داۋا قىلىۋاتقانلار بار، ئىنسان ھەقلىرى، مەسىلەن، ھەر خىل ئىدىيە نىشانلار بىلەن كېلىۋاتقان بۇلارنىمۇ ئەكېلىمىز دېسىلا ئۇنىمايدۇ ئۇلار. چۈنكى ئۇلار ھەر خىل ئىمكان، يەنى سىياسىي مەسىلە تۈپەيلى، شۇ دۆلەتنىڭ قانۇنىي مەسىلە تۈپەيلى، نۇرغۇن سىياسىي تاكتىكا، ئويۇنلار تۈپەيلى، بەلكى قەلبىدە بولسىمۇ، سىرتىدا ئۇنداق كەلمەيمىز دەپ ئېنىق دەيدىغانلار بار. بۇلارنى قانداق قىلىمىز؟ يەنى بۇنىڭغا ئوچۇقلۇق بېرىش لازىم. خوش. ئەلۋەتتە، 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 بۇ باي دېدۇق. ئەمدى دېموكراتچى يول بىلەن ماڭىمىز. دۇنيا سىياسىتى، تۇرۇۋاتقان دۆلەتنىڭ سىياسىتى ئاساسىدا ماڭىمىز، شۇ ئاساستا خىزمەت قىلىمىز دەپ شۇ ئىدىيەنى ياقىلاپ مېڭىپ، كۆرگەن كۈنىمىز ماۋۇ. نەتىجە بۇ. بىرلىشىلى دېگەن نەرسە ھەممە تەشكىلاتتا بار. يا دېمەي ئولتۇرماقلىق شۇلار. شۇ داۋانى كۆتۈرۈپ چىققانلار. بىرلىشىش دېگەن داۋانى كۆتۈرۈپ چىققان بولسىمۇ، شۇنى ئىزچىل تەشۋىق قىلىۋاتقان بولسىمۇ، تەشەببۇس قىلىۋاتقان بولسىمۇ، بۇ داۋا روياپقا چىقمىدى. بۇ بىرلىشىش چاقىرىقى روياپقا چىقمىدى. بۇ دېموكراتىك، ھېنى بىمە، ھېنى بىمە، ھېنى بىمە دەپ بولۇپ بۇ چاققىچە ئەپ ماڭغان يولى، تاللىغان ئۇسلۇبى ئۇلارنى بىرلەشتۈرەلمىدى. بەلكى ھەممىمىزنى بىرلەشتۈرەلمىدى. ئەمدى بۇنى مەن دەيمەن. سىلەر مۇنداق دەپ مېڭىپ، دېموكرات دەپ مېڭىپ، ھېنى بىمە دەپ، ھېنى بىمە دەپ مېڭىپ، دۇنيا سىياسىتىنى ئاساس قىلىمىز دەپ مېڭىپ، بىرلىشىشتىن ئىبارەت ما نەتىجىگە يېتەلمىدۇق. ئەمما ما يەردە ئاشۇ بىرلىشىشتىن ئىبارەت نەتىجىگە ئېرىشكىلى بولىدىغان بىر يول بار ما يەردە. ما يەردە بىر پىلان بار. ئۇ بولسىمۇ قۇرئانى كەرىمدىكى ما يول يورۇق دېمەكچىمەن. ئەمدى ئانداق قىلىپ قىلالمىغاندىكىن ما يەرگە بىر كېلىپ باقىلى ئەمدى. بۇ قۇرئانى كەرىم ئارقىلىق بىر قىلىپ باقىلى. چۈنكى بۇ قۇرئانى كەرىم تامامەن مەيلى سىلەر ئېتىراپ قىلىڭلار قىلماڭلار، دۇنيا خەلقى ئېتىراپ قىلسۇن قىلمىسۇن، ئەڭ ئوچۇق چىقىش يولىنى كۆرسەتكەن كىتاب بۇ. بىز بۇنىڭدىن ساقلاپ قالمايمىز ھېچقاچان. يەرگە بارغاندا مۇنداق دېيتتىڭىز يا دېگەن گەپكە قارىتا توختاپ قالمايمىز. چۈنكى بۇ ئالىمۇل غەيبى ۋە شاھادە بولغان، بولۇپ بولغان، بولۇۋاتقان، بولىدىغان ئىشنى بىلىدىغان ئاللانىڭ سۆزى. شۇ ئاللا دەۋاتقان ئۇقتۇرۇش، مەلۇمات، پۇرسەتمۇ بۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىز باشقا گەپنى قىلىپ نەتىجە ئالالمىغاندىن كېيىن، ما يەرگە كېلىڭلار، ما قۇرئانى كەرىمنىڭ كۆرسەتكەن بىر يول يورۇقى بار، مۇشۇ ئىشنى ھەل قىلىش توغرۇلۇق. ما بويىچە ھەل قىلىپ باقىلى دېمەكچىمەن. بۇ بويىچە. ئاللا رازى بولسۇن. ئەنە مۇشۇ يەردىكى فَأَصْلِحُوا بَيْنَهُمَا، ئۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىڭلار دېگەن ما بۇيرۇقنى ھەممىمىز بۇيرۇق سۈپىتىدە چۈشىنىش لازىم. بۇيرۇق سۈپىتىدە چۈشىنىپ، ئەمدى ئۇ ئىككى تەرەپنىڭكى، ھەتتا مەسىلەن، ئىككىسى ئۇيغۇر، ئىككىلىسى تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىمىز دەۋاتقانلار. لېكىن بىرسى ئىسلام تەرىپىدە، بىرسى باشقىراق بىر قاراشتا. ياكى ئۇيغۇر بولسىمۇ مۇسۇلمان ئەمەس، مەسىلەن. لېكىن خىزمەت داۋاسى ئوخشاش. بۇ سەۋەبلىك ماڭىدىغان يول مۇساپە ئوخشاش بولغانلىقى ئۈچۈن، بۇلار ئاۋۇ مۇسۇلمان ئەمەس ياكى باشقىچە، مەن مۇسۇلمان، ئىشىمىزنى قىلىلى دېسە، ئۆزىمىز بىلگەنچە ماڭىلى دېسە، يەرگە بېرىپ ئۇچرىشىپ قالىدىغان، دوقۇرۇشۇپ قالىدىغان ئىشلار بار. يا ئايرىلىپ كېتەلمەيدۇ. مۇشۇ سەۋەبلىك جېدەللىشىپ قالىدۇ بۇلار، ئەمدى يول بولغاندىن كېيىن ئۇچرىشىپ قېلىپ، ئۇچرىشىپ قېلىپ. مۇنداقلىقىمۇ شۇ دېسە، يەنە ئىسلاھ قىلىمىز بىز بۇنى. رەسۇلۇللا يەھۇد ناسارالارنى ئىسلاھ قىلغان ئوتتۇرىغا چۈشۈپ. بىز بۇنى ئىسلاھ قىلىمىز، ئۇ چاغدا يەنە بىز چىرايلىق قۇرئانى كەرىمچە ۋە ئۇندىن باشقا ئۆرپ-ئادەتچە ۋە ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ھېكمەتلىك سۆزلىرى ئارقىلىق، مىساللىرى ئارقىلىق، شۇ ھەممە ھەر ئىككىلىسى توغرا كېلىدىغان گۈزەل گەپلەر ئارقىلىق بۇنى ئىككىسىنى ئەپلەشتۈرىمىز. مېنىڭچە دۇنيادا ھازىرقى دېموكراتىك تەشكىلاتلار ياكى مىللىيەتچى تەشكىلاتلار ۋە ياكى دىنىي تەشكىلاتلار ئوتتۇرىسىدا بىر زىددىيەت بار دەپ قارىمايمەن شەخسەن. مەن بار دەپ قارايمەن. خوش. چۈنكى بۇ بەزىسى ئاشكارا بار، بەزىسى يوشۇرۇن بار، بەزىسى بولۇش ئالدىدا. بۇ بار بىر رېئاللىق بۇ. بۇ بىر نەرسىنى، كېسەلنى، بىر ئادەم كېسەل تۇرۇپ، ياق، يا، مەندە كېسەل يوق، ئۇنى تۇمامدۇ مۇنا، مۇنا دېسە، بۇ بىر كۈن ئۆتسە، بىر كۈنگە چۈشسە يامانلىشىدۇ ئۇ كېسەل. چۈنكى كېسەل بارلىقىنى ئېتىراپ قىلمىغاندىن كېيىن، دورىخانىغا چىقمايدۇ ئۇ. دوختۇرنىڭ قېشىغا ئەسلا بارمايدۇ. ئۇنى سەن بۇ يەرگە بېرىپ، ئۆلىدىغان يەرگە ئاپىرىدۇ. ئاشۇ خەتەرنىڭ ئالدىنى ئېلىشنىڭ بىرىنچى شەرتى، بىرىنچى قەدىمى كېسەل بارلىقىنى ئېتىراپ قىلىش. ھە، كېسەل بار دېگەندىن كېيىن، ئاندا بولسا دارى ئېتىيەمدۇق يا ئوكۇل سالامدۇق دېگەن يەرگە ئۆتىمىز. دېمەك، تەشكىلاتنىڭ ئىچىدە ئاغرىنىشلار بار. ياكىدە بىر-بىرىنى ئىشىتىش، ياكىدە بىر-بىرىدىن ئۆتەپ كېتىشنى ئىزدەيدىغان مۇنداق نەرسىلەر مەۋجۇت ئۇ. شۇنداق، ئاباي سۆھبەتنىڭ ئالدىدا مەنمۇ شۇ گەپنى قىلدىم. يەنى تەشكىلاتلار بىر-بىرىدىن مەن سەندىن ئۆتەپ كېتىمەن دەيدىغان ياكى شەخسلەر ئۆتەپ كېتىمەن دەيدىغان، مەن سەندىن چوڭ ئىش قىلىمەن دەيدىغان ھالەتلەرنىڭ بارلىقى 100% ئېنىق. ئۇنى بىز كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەمما مەن قاراپ باقتىم، مۇشۇ پروگراممىنى قىلىش جەريانىدىمۇ دۇنيادا ھازىر بىر قېرىندىشىمىز ئىنكاس ئارقىلىق يېزىپ سوراپتۇ، قانچە تەشكىلات بار دەپ. 50دىن 60قا قەدەر مېنىڭ بىلىدىغىنىم تەشكىلات بار دۇنيادا. تەشكىلات بار، ئەمما شۇنداق قارىسام، تەشكىلاتلار ئوتتۇرىسىدا ئەسلىدە ھېلىقى بەسلىشىش، ھەسەت قىلىش دېگەندەك نەرسىلەر بولسىمۇ، چوڭ بىر زىددىيەت يوقكەن. شەخسەن مەن ئۇنى كۆردۈم. بۇ مېنىڭ شەخسىي پىكرىم. خوش، داۋام قىلىسىلەر. سېنىڭ نېمىلەردىن، دىققەتلەردىن قاچقان بەزى نۇقتا بار. ھېلى پروگراممىدىن كېيىن ئېسىگە كېلىدۇ، ئىنشائاللا. خوش. خاپىلاشقان جەمئىيەتلەر، تەشكىلاتلارمۇ بار. خاپىلىشىپ قېلىش ياكى بار خاپىلاش، ئاغرىنىشلىرىنىڭكى تېخىمۇ ئېغىرلىشىپ كېتىش ئېھتىماللىقىمۇ كۆرۈنۈۋاتىدۇ. ئاللا ساقلىسۇن، بۇنىڭ ئۈچۈن قولىمىزدىن كەلگەنچە تىرىشچانلىق كۆرسىتىمىز. بۇنى ئويغىنىپ كەتمەسلىك ئۈچۈن، بولسا ئوڭشىلىش ئۈچۈن. دېمەك، مۇشۇنداق ئەھۋال يۈز بەرگەندە، ئىككى شەخس ئوتتۇرىسىدا، ئىككى جەمئىيەت ئوتتۇرىسىدا خاپىلاشلار، خاتا چۈشىنىش، ھەر ھالدا بىر زىددىيەت، توقۇنۇش ياكى يىراقلىشىش يۈز بەرگەندە، ئەتراپتىكى باشقا شەخسلەر، باشقا ساھەدىكىلەر، يەنى باشقا كىشىلەر دەرھال بۇنىڭغا، بۇ بىزنىڭ ۋەزىپىمىز دەپ تۇرۇپ، گەدىنىمىزدىكى ئاللا يۈكلىگەن مەسئۇلىيەت بۇ، ۋاجىپ دەپ تۇرۇپ، بۇنىڭ ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىش لازىم دېمەكچى. گەپنىڭ خۇلاسىسى. ئاللا رازى بولسۇن. ھەرگىز بۇنىڭغا قاراپ تۇرۇشقا بولمايدۇ. قاراپ تۇردۇقمۇ، ئاللانىڭ بىر پەرزىنى، بىر ۋاجىپىنى تەرك ئەتكەن بولىمىز. شۇنداق. ئاللا رازى بولسۇن. ئۇ يەردىن. بۇنىڭغا ھەممىمىز ئالاھىدە ئەھمىيەت بېرىش كېرەك. خوش. خوش. يەنە بىرسى. خوش. تۆتىنچى بىر گەپ ئەمدى. رەتتە تىزىۋالغانتىم بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى دەپ. خوش. تۆتىنچى بىر نۇقتا، تۆتىنچى بىر نۇقتا. كىشىلەرنىڭ، شەخسلەرنىڭكى رەھبەرلىك سالاھىيىتى بار، يېتەكلەش سالاھىيىتى بار كىشىلەرنىڭ ئەتراپىغا رەسمىي شەكىلدە ئۇيۇشۇشى. بۇ ھازىر ھەممە ئادەمدە شۇ. بىر ئىش قىلساق بولىدۇ، نېمە ئىش قىلىمىز، تۈركىستان ئۈچۈن نېمە ئىش قىلىمىز، نېمە ئىش قىلساق بولار سىلەرنىڭ ئىچىدە دەۋاتقان. لېكىن ئىش قىلىدۇ دەيدىغان بىر پىلان چىقىپ قالسا، قىچىغىلى ئادەم يوق. چاقىرغىلى ئادەم يوق. چاقىرساقمۇ، ئۇ يا ئۇنىڭ ئىشى چىقىپ قالىدۇ، مەن پالان يەردە ئىدىم، پۇلان يەردە ئىدىم دەيدۇ مەسىلەن. ھېچقانداق تەييارلىق يوق. شۇڭا بۇ يەردىكى ساقلىسىلا، مەن سۆز بېرەي. ئەلەيكۇم سالام. خوش. داۋام قىلىۋەرسىلە، ئەكبەر ھاجىم. خوش. توختامدىمەن؟ ماۋۇ بىزدىن تېلېفون ئارقىلىق سوئال سورايدىغانلار بار. سۆزنىڭ ئايىغىنى خۇلاسىلىۋەتسىلە، قىسقىراق. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ قېرىنداشلىرىمىزنىڭ سوئالى باركەن، ئۇنى نەق مەيداندا ئاڭلىتىڭ. خوش، ئەسسالامۇ ئەلەيكۇم، سىلەر پىكىر، تەكلىپ، سوئاللىرىنى ئوتتۇرىغا قويسىلا بولدى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەلى ئەكبەر ئۇستازىمىزدىن مېنىڭ ئىككىلا سوئالىم بار. ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ھەر بىر شەرقىي تۈركىستانلىق خىتاي تاجاۋۇزچىلىرىدىن قۇتۇلۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ بۇ بىرىنچى سوئالىم. ئىككىنچى سوئالىم، ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ھەر بىر شەرقىي تۈركىستانلىق دىنىي ئالىملار بىلەن زىيالىيلارنىڭ ئوتتۇرىسىدىكى ئىختىلاپنى قانداق تۈگىتىپ بىرلىشىشىمىز كېرەك؟ ئاللا رازى بولسۇن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. جاۋابىنى كۈتىمەن. بىرىنچىنى يەنە بىر قىسقا تەكرارلاۋەتسىلە، ئاڭلىيالماي قالدىم. بىرىنچى جاۋابىم، بىرىنچى سوئالىم، ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ھەر بىر شەرقىي تۈركىستانلىق خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلۇمىدىن قانداق قۇتۇلىدىغان چارە-تەدبىرلەرنى قوللىنىشىمىز كېرەك؟ خوش، ئاللا رازى بولسۇن. ئىككىنچىسى، ۋەتەننىڭ سىرتىدا ياشاۋاتقان ھەر بىر شەرقىي تۈركىستانلىق دىنىي ئالىملار بىلەن زىيالىيلارنىڭ ئوتتۇرىسىدىكى ئىختىلاپنى قانداق تۈگىتىشىمىز كېرەك؟ خوش، ئاللا رازى بولسۇن. خوش، سۆزلىسە بولدى. زەبىبۇللا ھاجىمدەك قىلىدۇ، ئاۋازىنى تونۇپ قالغاندەك قىلدىم. شۇ زەبىبۇللا ھاجىمدىن باشقا ئادەم تېلېفون قىلمايدۇ ھازىر. بۇ سىلى بىلەن سۆھبەت قىلىشنىڭكى ئالدىدا بىز ئېلاننى يازدۇق. ئېلاننىڭ ئاستىغا نۇرغۇن قېرىنداشلار نۇرغۇن شىكايەتلەر ياكى بۇ ئەلى ئەكبەر ھاجىم مانداق ئادەمتى، ئانداق ئادەمتى دېگەنلەرمۇ بولدى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەن مۇشۇ مۇناسىۋەت بىلەن دەپ قويسام، قېنى پىداكارلار، باتۇرلار، قەھرىمانلار مەيدانغا چىقىپ، ئەلى ئەكبەر ھاجىمنىڭ يۈزىگە، بۇ ئېكراننى ئېچىشتىكى مەقسەتمۇ خەلقىمىزدىكى غىيبەتنى تۈگىتىپ، ئەمەلىي پىكىر قىلىشنى، تەنقىد قىلىشنى ئۆگىتىش، ئۆگىنىش. بىزنىڭ ساھابىلىرىمىزمۇ، ئايال ساھابىلىرىمىزمۇ خىلاپەت، خەلىپىلىككە قارشى پىكىر قىلالىغان، تەنقىدلىيەلىگەن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا قارشى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا قارشى سۆز قىلالىغان. ئالدىمىزدا بىر خەلىپىمۇ يوق، پەقەت ھەممەيلەن نورمال، پەقىر ئىنسانلار. ئۇنىڭ ئۈچۈن ئىنكاستا كەينىدىن يازماڭلار. ھازىر مانا نەق مەيدانغا تېلېفون قىلىڭلار، ئەلى ئەكبەر ھاجىمنىڭ يۈزىگە، مېنىڭ يۈزۈمگە سوراڭلار، تەنقىد قىلىڭلار، پىكرىڭلارنى ئوتتۇرىغا قويۇڭلار. بىز بۇنىڭدىن رازى. ئەمما كەينىدىن گەپ قىلىشنىڭكى ھېچ ئورنى يوق. مانا مۇشۇ تېلېفون تەييار. ھەر زامان تېلېفون قىلىپ، ئەلى ئەكبەر ھاجىم، سىلەر ما ئىشنى قىللا، يا مانى خاتا قىللا، يا مانى توغرا قىللا، ما ئىشلىرىغا رەھمەت ياكى ما ئىشلىرىدىن خاپا بولدۇق دەپ ئېنىق ئوتتۇرىغا قويالىساڭلار، بۇ بىزنىڭ مۇسۇلمانلىق سۈپىتىمىز. ئەگەر ئۇنداق قويماي كەينىدىن يازساق، بۇ ئەلبەتتە ئاللانىڭ ئالدىدا بىزنى گۇناھكار قىلىپ قويىدىغان بىر مەسىلە بولىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن تېلېفون ھەر زامان ئوچۇق، ئېكراندا تېلېفون نومۇرى بار، تېلېفون قىلساڭلار بولىدۇ. خوش، ھاجىم، سۆز داۋام قىلسىلەر. خوش. مېنىڭ ئاڭلاۋاتقۇچىلارغا يەنە بىر قېتىملىق تەۋسىيەم. مەن ھازىر دەۋاتقان مۇشۇ سۆزگە مۇمكىن قەدەر بىر دىققەت قىلسا. خوش. دىققەت قىلساڭلار، سەمىمىي دىققەت قىلساڭلار. چۈنكى مەن دەل مۇشۇ تۈركىستانلىقلار، چەت ئەلدىكىلەر ۋە جەمئىيەتلەر، شەخسلەر تۈركىستان ئۈچۈن، تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نېمە ئىش قىلىشى لازىم دېگەن نۇقتىدىكى دەۋاتىمەن. خوش. بۇنىڭ بىرىنچىسىنى ئىتتىپاقلىشىش دېدۇق. قانداق ئىتتىپاقلىشىش دېگەننىمۇ يورۇتتۇق. بىز شەرئىي ئادەم بولغانلىقىمىز ئۈچۈن، بىز ئەڭ يارقىن بىر يولىمىز، كۆرسەتمىمىز بولغانلىقى ئۈچۈن، بىز ئايىغىدىن ئىگە بولالايدىغان بولغانلىقىمىز ئۈچۈن بۇ نۇقتىدىن چىقىش قىلىپ، ئىتتىپاقنىڭكى مۇھىملىقىنى ۋە بۇنىڭ جىددىي روياپقا چىقارمىساق بولمايدىغانلىقىنى، بۇنىڭ ئۈچۈن بىر بىرلىك قۇرۇشنىڭكى زۆرۈرلۈكىنى دېگەندەك نەرسىنى دېدۇق. ئىككىنچىدىن، ئۆزئارا، سىياسىيونلار ئارا، شەخسلەر ئارا، جەمئىيەتلەر ئارا، تەشكىلاتلار ئارا زىددىيەت، توقۇنۇشلار چىقىپ قاپ قالسا، بولاپ قالسا، بۇنى دەرھال ئەتراپتىكىلەر قاراپ تۇرماي ئىسلاھ قىلىش لازىم دېدۇق. ھازىرقى بىزنىڭ قىلىدىغان ئىشنىڭ بىرسى. شۇ ئارىلىقتا زىددىيەت ساقلىنىپ قالسا، قىلىدىغان خىزمەتلىرىگە پۇتلىكاشانلىق قىلىدۇ مۇشۇ زىددىيەت. قىلىدىغان خىزمەتلىرىنى كەينىگە چېكىندۈرۈپ قويىدۇ. قىلىدىغان خىزمەتنىڭ سۈپىتىگە چاتاق، تەسىر يېتىدۇ. بۇنىڭ ئۈچۈن تۈركىستان ئۈچۈن قىلىدىغان خىزمەتنىڭكى يارقىن بولۇشى ئۈچۈن، جانلىق بولۇشى ئۈچۈن، يېڭى-يېڭى قەدەملەرنىڭ ئېلىنىشى ئۈچۈن، بارلىق تەشكىلاتلار ئۆزئارا خاپىلاشلىرىنى، زىددىيەتلىرىنى يوق قىلىپ، بىرلىككە كېلىش لازىم. شۇنىڭ ئۈچۈن خاپىلىشىپ قالغان تەشكىلاتنى شۇ پېتى تاشلاپ قويماي، شەخسنى شۇ پېتى تاشلاپ قويماي، ئەتراپتىكىلەر ئوتتۇرىغا چۈشۈپ، دەرھال ئىسلاھ قىلىپ، ما پاسسىپلىقنى يوق قىلىۋېتىش توغرا دېمەكچى. بۇ جىددىي بىر نۇقتا. بۇ دەل ئاشۇ تۈركىستان ئۈچۈن نېمە ئىش قىلىش دېگەننىڭ بىر نەرسە مىسالى. ئەمدى سايقى سوئالنىڭكى ئۆلىمالار بىلەن زىيالىيلار ئوتتۇرىسىدىكى مەسىلە. بۇنى قانداق ھەل قىلىمىز دېگەن مەسىلىگە كەلسەك، بۇنىڭ ھەل قىلىشنىڭكى چارىسى ناھايىتى ئاسان. خوش. بىرىنچى، بىر ئالىم بىر نەرسىنى ئوتتۇرىغا قويسا، بىر گەپنى قىلسا، زىيالىي ئاشۇ ئالىمنىڭ گېپىنى باشتىن ئاخىرى سەمىمىيەت بىلەن، ئۇنىڭدىن قانداق پۇتاق چىقىرىشنى ئىزدەش ئىدىيىسىدە ئەمەس، ئۇنىڭ گېپىدىن قانداق بىر يېڭى يول چىقار، قانداق بىر يېڭىلىق چىقار، يېڭى كۆرسەتمە چىقار دېگەن بىر سەمىمىيەت بىلەن باشتىن ئاخىرى سەمىمىي بىر ئېتىراپ قىلىش ئىدىيىسىدە ئولتۇرۇپ ئاڭلىسا. زىيالىي بىر مەسىلە ئۈستىدە بىر ئىدىيەنى ئوتتۇرىغا قويسا، يا بىر پىكىرنى ئوتتۇرىغا قويسا، ئۆلىمالار ھەم بۇنى ئەھلى ئىلمى ئەمەستى دېمەي، ئۇنىڭ زىيالىيغا ئوتتۇرىغا قويغان شۇ نەرسىگە نىسبەتەن ئۆزىگە لايىق بىر ئېتىبار بېرىپ تۇرۇپ، ھۆرمىتىنى قىلىپ تۇرۇپ، باشتىن ئاخىرى ئەستايىدىل كۆرۈپ چىقسا يا ئاڭلاپ چىقسا، ئۇنىڭغا ئەھمىيەت بەرسە. بۇ بىرىنچى يول. ئىككىنچىدىن، زىيالىيلار ئەھلى ئىلمىنى ئېتىراپ قىلسا. ئەھلى ئىلمىنى زىيالىيلارنىڭ ئىقتىدارى، ئۇنىڭكى ئالاھىدىلىكلىرىنى ئەھلى ئىلمىنى ئېتىراپ قىلسا. مانا بۇ ئالدىنقى ئىككى شەرت. ئۇنى كېيىنگە ئۆتۈپ، ئۇ گەپنى ئۇزارتساق بولمايدۇ، بىر سوئالنىڭ جاۋابى مۇنچە بولسا بولىدۇ دەپ قارايمەن. يەنى خۇلاسىلەپ ئېيتقاندا، ئىككى تەرەپ بىر-بىرىنى ھۆرمەت قىلسىلا دېمەكچىسىلەر. ئۆزئارا يول قويۇشسا، ئۆزئارا توغرا چۈشىنىشكە تىرىشسا ئامال قىلىپ. ئۆزئارا بىر-بىرىنى ئېتىراپ قىلسا، ئۆزىنى ھەم ئېتىراپ قىلسا، قارشى تەرەپنى ھەم ئېتىراپ قىلسا. بۇ بىرى. يەنە بىرى، ئەمدى بۇ مەنچە ناھايىتى ياخشى بىر جاۋاب بولدى مەنچە. بۇ ئۆزئارا ھۆرمەت قىلىش، بۇ بىرلىشىشنىڭكى، ئىتتىپاقلىشىشنىڭكى ئاساسى دەپ ئويلايمەن. ماۋۇ ئابدۇغېنى سابىت قېرىندىشىمىز تېلېفون قىپتۇ. ئۇنىڭدىن باشقا ئىككى-ئۈچ ئادەم تېلېفون قىلىۋاتىدۇ. شۇڭا قىسقا-قىسقا كەتسەك، ئەسلى 1 سائەتلىك پروگرامما ئىدى، 2 سائەت بولدى ھازىر. ئابدۇغېنىجان، سۆزلىسىلە بولىدۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم. چىڭراق سۆزلىسىلە. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۈسەيىنجان قارىم، ئەكبەرجان داموللام، قانداق ئەھۋاللىرى؟ بۈگۈن مەن ۋاقىت چىقىرىپ بۇ پروگراممىنى تەپسىلىي كۆردۈم. ھەقىقەتەن ناھايىتى تەكلىپ پىكىرلەر بولدى. ھەقىقەتەن بىزنىڭ خەلقىمىزدە مۇشۇنداق قىلىپ دادىل پىكىر قىلىپ تۇرۇپ، خەلقىمىزنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىختىلاپ تۇرغان مۇشۇنداق ئىشلارنىڭكى كۆپلەپ بولۇشىنى ئۈمىد قىلىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، مەسىلەن، ھېلىقى مەن ئۆزۈم ئويلايمەن، بىزدىكى ئۇيغۇر زىيالىيلار بىلەن بىزنىڭكى مۇشۇ ئىسلامىي قېرىنداشلىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئۇنچىلىك بىر ئارتۇق ھېلىقى ئىختىلاپ دېگەن يوق. پەقەتلا پىكىر مەسىلىسىدە ئوخشىماسلىق بار. ھازىرقى پايتىن ئەكبەر ئىمامنىڭ دەپ ئۆتكەن بەدىگە، مەسىلەن دېسەك، ھەر ئىككى تەرەپنىڭكى پىكرىنى ئىلمىيلىك بىلەن، كەڭ قورساقلىق بىلەن، مەسىلەنچۇ، ئاڭلاپ ئاشۇنداق قىلسا دېگەن پىكىرگە قېتىلىمەن. ئاللا رازى بولسۇن. مېنىڭ پىكرىم، دەيدىغان پىكرىم مۇشۇ. يەنى دېمەكچى بولغىنىم ئەمدى، داموللامنى بۇندىن كېيىن مۇشۇنداق ئەركىن پىكىرنى قورقماي ئوتتۇرىغا قويالايدىغان مۇشۇ قېرىنداشلارنىڭكى مەيدانغا چىقىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا، خىلمۇ خىل پىكىر مەيدانغا چىققان ۋاقتىمىزدا، بىزدە يۈكسىلىش، تەرەققىي قىلىش، بىر-بىرىمىزنى چۈشىنىش ئىشقا ئاشىدۇچۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا رازى بولسۇن. مۇشۇنداق قېرىنداشلار ئۆزىنىڭ پىكرىنى ئوتتۇرىغا قويسا بولىدۇ، سوئالىنى تەنقىدلىسە بولىدۇ، ئەمما كەينىدىن يازسا بولمايدۇ. يەنى كەينىمىزدىن يازماي مۇشۇنداق ئوتتۇرىغا قويۇپ نېمە قىلساڭلار ناھايىتى ياخشى بولىدۇ. ھازىر يەنە بىر قېرىندىشىمىز تېلېفون قىلدى. ئۇ قېرىندىشىمىزنىڭكىمۇ سۆزىنى ئاڭلىۋەتسەك، ئۇنىڭدىن كېيىن سىلەرگە سۆزنى بەرسەم دەيمەن، داموللام. سالام ئەلەيكۇم، قېرىندىشىم. سىز پىكرىڭىز، سوئالىڭىزنى ئوتتۇرىغا قويسىڭىز بولدى. ما پروگرامما، ما شەخس پروگرامما بولدى، كۆرۈۋاتىمىز. ما بىر گەپ چىقىپ قالدى، مەن شۇنىڭغا مەن قوشۇلمايمىشكەن گېپىگە. بۇ زىيالىيلار بىلەن دىنىي زىيالىيلار ئوتتۇرىسىدا ھېچقانداق ئىختىلاپ يوق. ۋاسىتە ئوخشاش بولمىغان بىلەن ھەممىسىنىڭ قىلىۋاتقىنى نىيەت بىر. ھەممىسى ئاللادىن ئەجىر تەلەپ قىلسا، ھەممىسىنىڭ ئەجرى كېلىدۇ. خوش. ۋاسىتە ئوخشاش بولمىغان بىلەن نىيەت بىر. مانا، مانداق چۈشىنىڭ. مانا يەنە بىر ئوچۇقلۇق بېرىڭ. مانا گېپىڭ ناھايىتى خاتا بولۇپ قالدى مانا پروگراممىدا. ماۋۇ سىز ئاتۇشتىن ئوخشايسىز، بېرىڭلار دەپ كۆپچىلىك شەكىلدە گەپ قىلماي، كىم دېدى بۇ گەپنى؟ ئىسمىنى ئېنىق دەپ تۇرۇپ دەڭ. خوش. سىز بىر سورىدىڭىز، نىيەت دەپ، ئەكبەرجان داموللاممۇ دېدى، يەنى مەن بىر خاتا ئاڭلاپ قالدىممۇ يا؟ مانا بىر ئوچۇقلۇق يەنە قايتىپ دەڭ ما گەپنى. ھە، بولدى، ئاللا رازى بولسۇن. بولىدۇ. شەخسەن مەن زىيالىيلار بىلەن دىنىي ئوقۇغانلارنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەت بار دەپ قارىمايمەن. پىكىرلەرنىڭ ئوخشىمايدىغان بولۇشى، ئۇ نورمال بىر ئىش، ساھابىلەرنىڭ ئوتتۇرىسىدىن بولغان. بولۇپمۇ مۇشۇ پروگراممىنى باشلىغاندىن كېيىن، زىيالىيلار بىلەن دىن ئوقۇغانلار، ھەتتا سىياسىيونلار ئوتتۇرىسىدا ئاساسىي بەك نېگىزلىك بىر پىكىر ئىختىلاپىنىڭ يوقلۇقىنى ھېس قىلدىم. بۇرۇن بار دەپ قارايتتىم، ئەمما كېيىن قارىسام ئۇنداق ئەمەسكەن. چۈنكى خىتاينىڭمۇ قولى باركەن بۇنىڭدا. خىتايلار ناھايىتى پىتنە-پاسات چىقىرىپ، ناھايىتى كىچىك ئىشلارنىمۇ چوڭايتىپ، بۇنداق مەسىلىنى ئوتتۇرىغا چىقىرىدىكەن. شۇنىڭ ئۈچۈن مەن شەخسەن، مېنىڭ پىكرىم بۇ. ئەمدى ئەكبەر ھاجىمنىڭ پىكرىنى ئاڭلايلى. خوش. شەيخ، سوئالنىڭ جاۋابىنى بەزىلەر ئاڭلىيالمىغان ئوخشايدۇ. ئەھۋال سەۋەبلىك ۋە باشقا سەۋەبلىك بولسا كېرەك. زىيالىيلار بىلەن ئۆلىمالار ئوتتۇرىسىدا ئوخشىماسلىق بارمۇ ياكى زىددىيەت بارمۇ، يىراقلىق بارمۇ دېسە، راست بىر ئاز بار، ئازراق بار. بۇنى ھەل قىلغىلى بولامدۇ، بولمامدۇ؟ ھەل قىلغىلى بولىدۇ ھەم ھەل قىلىش كېرەك. جىددىي ھەل قىلىش كېرەك. بۇ ئاساسلىق ئىشنىڭ بىرسى. بۇنى ھەل قىلىشنىڭكى بىرىنچى يولى، زىيالىي ئەھلى ئىلمىنىڭكى مەلۇم نۇقتىدا توختالغان گېپىنى باشتىن ئاخىرى ئەستايىدىل ئىنساپ بىلەن بىر نېمە يوليورۇق چىقار، نېمە يېڭىلىق چىقار، قايسى بوشلۇقنى تولدۇرار دېگەن بىر ئىستەكتە ئاڭلىسا، ئۆلىمامۇ بىر زىيالىينىڭ مەيلى لېكسىيەسى بولسۇن، مەيلى يازمىسى بولسۇن، مەيلى نۇتقى بولسۇن، بۇنىمۇ قانداق بىر يېڭىلىقنى ئوتتۇرىغا قويا، قانداق بىر ياخشىلىقنى ئوتتۇرىغا قويا، يورۇتا، قانداق بىر يېڭى نەرسىنى ئوتتۇرىغا قويا دېگەن ئىستەك بىلەن، ئىنساپ بىلەن ئاڭلىساق، باشتىن ئاخىر ئىنساپ بىلەن ئاڭلىساق، بۇنىڭدىن چاتاق تېپىشنى مەقسەت قىلىپ ئەمەس، يېڭىلىق تېپىشنى، يېڭى يول تېپىشنى، يېڭى پىكىر تېپىشنى ئاساس قىلىپ تۇرۇپ ئاڭلىساق، مېنىڭچە، بۇ بىرىنچى قەدەم ئېلىنغان بولىدۇ، ئوتتۇرىنى يېقىنلاشتۇرۇش ئۈچۈن. ئىككىنچىسى، زىيالىيلىرمۇ ئالدى بىلەن ئۆزىنىڭ زىيالىيلىقىنى، يەنى دىنىي ئەھلى ئىلمى ئەمەس ئىكەنلىكىنى ئېتىراپ قىلسا، ئۆز زىيالىيلىق قىممىتىنى چۈشەنسە، ئەھلى ئىلىملەر ئۆزىنىڭ دىنىي ئەھلى ئىلىم ئىكەنلىكىنى، پەيغەمبەرنىڭ ۋارىسى ئىكەنلىكىنى چۈشىنىش بىلەن بىرگە، ئۆزىنىڭ ھەم زىيالىي قاتلىمىدىكى ئىنسانلار ئەمەس ئىكەنلىكىنى، يەنى زىيالىي دەپ ئاتالغان بۇ ساھەدىكى كىشىلەر چۈشىنىدىغان بەزى نەرسىنى چۈشىنىپ بولالمايدىغانلىقىنى ئېتىراپ قىلسا، مەلۇم بولۇپمۇ تۈركىستاننىڭ مۇستەقىللىقىدىن ئىبارەت بۇ سەپەرنى زىيالىيلار يالغۇز بېسىپ بولغىلى بولمايدىغانلىقىنى، ئۆلىمالار ھەم يالغۇز بېسىپ بولغىلى بولمايدىغانلىقىنى، بۇ يەردە ئۆلىمالار قىلمىسا بولمايدىغان بىر قاتار ئىشنىڭ بارلىقىنى، زىيالىيلار قىلمىسا ئۆلىمالار قىلغىلى بولمايدىغان بىر قاتار ئىشنىڭ بارلىقىنى ھەر ئىككى تەرەپ ھېس قىلسا، بۇنى بىلىپ يەتسە، ئىنشائاللا بۇ ئىش تۈگەپ كېتىدۇ. بۇنى بۇ شەكىلدە ئىسلاھ قىلىش لازىم. ئاللا رازى بولسۇن. خوش. خوش. داۋامىغا كەلسەم بولامدا؟ كەلسىلە بولىدۇ، ئەمما بەك قىسقارتىپ سۆزلەپ بەرسىلە. خوش. سەي قىلىۋاتقان ئاغزىمغا ئالغان گەپ، ئەمدى مانا شەخسلەر، تەشكىلاتلارغا قارىتا ئايباي بىر قاتار گەپنى دەپ كەلدۇق. شەخسلەر، يەككە شەخسلەر نېمە ئىش قىلىش كېرەك دېگەندە، بۇلار ھەر بىر دۆلەتتە تۇرۇۋاتقانلار، ھەر بىر شەھەردە تۇرۇۋاتقانلار شۇ يەردىكى بىرەر بار جەمئىيەت بولسا، بىرەر جەمئىيەتكە بېرىپ، ئۆزى قايسىنى توغرا كۆرسە، مەيلى جىھادىي جامائەتنى خالامدۇ، مەيلى سىياسىي يولدا كېتىۋاتقان دېموكراتىك نېمە بولسۇن، تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن، يەنى دىن ئاساسىدا خىزمەت قىلىۋاتقان بىرەر جەمئىيەتكە بېرىپ، ياكى يەككە خىزمەت قىلىۋاتقان بولسىمۇ، خىزمەت قىلىۋاتقان بىر مۇرشىدلىق، يېتەكچىلىك قىلغۇچى سالاھىيىتى بار بىر كىشىلەرنىڭ قېشىغا بېرىپ، مەن سىلىگە ئەگىشىمەن. قانداق ئىش بولسا، مانا مەن تەييار، تېلېفون نومۇرۇم ماۋۇ. بولسا ئۆيۈم پالان يەردە. ئۆينى دېمىسىمۇ، تېلېفون نومۇرۇم مانا، 24 سائەتنىڭ ئىچىدە قانداق خىزمەت قىلىش توغرا كەلسە، مەن تەييار، تېلېفون قىلسىلا مەن ھەر قانداق يەردە بولسا كېلىمەن، دېگەن بىر ئىپادىنى بىلدۈرۈپ، رەسمىي شەكىلدە بىرەر تەشكىلات، بىرەر جەمئىيەتكە ئۆزىنىڭ بۇ خىزمەتتە بارلىقىنى، خىزمەت تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىنسا، بانا كۆرسەتمەي دەرھال كېلىدىغانلىقىنى بىلدۈرسە، رەسمىي شەكىلدە. بۇنىڭدا تەشكىلاتلىرىمۇ رەھبەرلىك قىلالايدىغان شەخسلەرنىڭ كاللىسىدا بىر سانىلىدۇ. ھە، بىز پالان ئىشنى قىلالامدۇق، قىلالايمىز. بىز ئۇنى قىلىش ئۈچۈن مانچەك ئادەم كېتىدۇ ياكى مەسىلەن، مانچەك كۈچ كېتىدۇ. بۇنىڭ ئۈستىدە ئادەم بارمۇ يوقمۇ؟ بار. ئايەردە تېلېفون نومۇرلىرى بولغاندىن كېيىن، ئۆزىنىڭكى دەرھال چاقىرىپ، چاقىرالايدىغان ئەتراپىدا قانچەك ئادەم بارلىقىنى بىلەلىسە بىر جەمئىيەت، شۇنىڭغا يارىشا ئىش قىلىشنى ئويلىغىلى بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن يەككە شەخسلەر ھەممىسى يەككە ھالەتتە تۇرۇشنى خاتىمە بېرىپ، بىردىن جەمئىيەتكە ياكى بىرەر يولباشچىلىق قىلالايدىغان سالاھىيەتتىكى كىشىلەرگە رەسمىي شەكىلدە ئۆزىنى بىلدۈرۈپ، تېلېفون نومۇرىنى يېزىپ، بۇنىڭغا قوشالسا ئەگىشىدىغانلىقىنى بىلدۈرسە دېمەكچى. ئاللا رازى بولسۇن. چاقىرىقىم. خوش، ئابايقى سۆزدىكى زىيالىيلار زىيالىيلىقىنى بىلسە، ئەھلى ئىلىملەر ئەھلى ئىلىملىقىنى بىلسە دېگەن سۆزگە مەن پۈتۈنلەي قېتىلىمەن. ئەسلىدە زىيالىي، بىز ئۆتكەندە دىنىي زىيالىي دەيدىغان بىر سۆزنى چىقاردۇق. بىر مەزگىل دىنىي زىيالىي دېگەن ئات بىلەنمۇ ياشىغان بولدۇق. زىيالىي ئەسلىدە بىر مىللەت ئۈچۈن، يەنى شۇ ۋەتىنى ئۈچۈن، شۇ خەلقى ئۈچۈن ئۆزىنىڭ قولىدىن كەلگەن ئىمكانىيەت، ئىلمىنى ئىشقا سېلىپ خىزمەت قىلغان كىشىنى كۆرسىتىدۇ. يەنى بۇ كىچىكلىتىلمە ئىستىلاھىي مەنىسى ئەمدى. ئەمدى دىندار بىر ئادەم ياكى دىن ئوقۇغان ئالىم، ئەھلى ئىلىملىمۇ ئەلۋەتتە شۇ ۋەتەن خەلقى ئۈچۈن، ئۆزىنىڭكى شۇ مۇسۇلمان ئۈممىتى ئۈچۈن خىزمەت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىككىسىنى، چۈنكى مانا ئىنكاس يازغانلار يېزىۋېتىپتۇ، بۇ زىيالىي بىلەن ئەھلى ئىلىمنى ئايرىمدۇق دەپ. شەخسەن مەن ئايرىمايمەن. ئىنشائاللا، قالغان يەنە پىكىرلىرىنى ئاڭلاپ باقسام بولىدۇ. ئۇنىڭدىن باشقا قېرىنداشلىرىمىز نۇرغۇن پىكىرلەرنى يېزىۋاتىدۇ، سوئاللارنى يېزىۋاتىدۇ. مۇشۇنىڭغا بىر ئېغىز گەپ قىلىپ ئۆتەي. خوش. ئېسىمدە بار. بۇ زىيالىينى بىز مەخسۇس زىيالىيلار قانداق كىشىلەر دېگەن تېمىدا توختالمىدۇق دېگەن. شۇنداق. ھە، ئانداق بولغاندا بىز باشقىچىراق چىقىپتۇق. زىيالىي دېگەن، ئەززىيا دېگەن ئەرەبچە گەپتىن چىققان گەپ ئىكەنلىكىنى زىيالىيلارمۇ بىلىدۇ. خوش. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتساق، يورۇتقۇچى، ئاقارتقۇچى دېگەن نۇقتىدىن ئېلىپ ئېيتساق، ئەھلى ئىلمىمۇ ئەلۋەتتە بىرىنچى دەرىجىلىك ئاقارتقۇچى. بۇنىڭغا گەپ كەتمەيدۇ. ئۇمۇ شۇ، بۇمۇ شۇ، ئوخشاش بىر نەرسە. لېكىن يەنە بىر رېئاللىق بار. يەنە بىر رېئاللىق بار. ئەركىن سىدىق داموللاممۇ، موللاممۇ، مەخسۇممۇ؟ ياق. نېمە دەيمىز ئەركىن سىدىقنى؟ ئەركىن سىدىق دوكتور، زىيالىي، ئالىم، ئىنژېنېر، تەتقىقاتچى. خوش. مەسىلەن، دوكتور سىدىقنى زىيالىي دەپ قارايمىز. خوش. نېمىنى، ئابدۇۋەلى ئايۇپنى زىيالىي دەيمىز، موللا دېمەيمىز. مەسىلەن، مېنى بېشىم زىيالىي دېمەيدۇ، مېنى داموللا، مەخسۇم ياكى ھاجىم دەيدۇ، ئەھلى ئىلمى دەيدۇ مېنى. دېمەك، ما بىزنىڭ نۆۋىتىمىزدە، جەمئىيىتىمىزدە ئانداق بىر ئىككى خىل ئاتالغۇ بۇ رېئاللىقتا بار نەرسە. يەنى پەن ساھەسىدە ئوقۇغانلىرىنى، پەن ساھەسىدە ئوقۇپ، ئىلىملىك بولغان كىشىلەرنى زىيالىي ئىسمى بىلەن ئاتىلىۋاتىدۇ. دىندا ئوقۇغانلىرىنى ئەھلى ئىلمىلىك، مەخسۇم، داموللام دېگەن نەرسە بىلەن ئاتىلىۋاتىدۇ. بىز ما نۇقتىدىن چىقىش قىلىپ، شۇ زىيالىي بىلەن ئەھلى ئىلمىنىڭ ئوتتۇرىسىدىكى نەرسە، بۇ ياخشىلىنىش، ئۇ بۇ دېگەن نەرسىنى بۇ شەكىلدە دېدۇق. ما رېئاللىقنى، ئەمەلىيەتنى كۆرسىتىپ تۇرۇپ. ئەمما لۇغەت مەنىسىگە قايتساق، ئاقارتقۇچىلىق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتساق، ئىككىسى بىر نەرسە. ئايدىڭلاشتۇرغۇچى، يورۇتقۇچى، شۇنداق. ئەمدى يەنە بىر گېپىمگە كەلسەم، بۇ سايقى گەپنى ئاخىرلاشتۇرسام بولىدۇ. قىسقارتىشلىرىنى ئۈمىد قىلىمەن مەن. خوش. بۇ سايقى مۇشۇ ھەممە جامائەت، يەنى ياشلار، ھەر قانداق بىر شەخس بىر جەمئىيەتكە ياكى بىر شەخسنىڭ كەينىگە مۇنتىزىم ئەگىشىش لازىم، ئەگىشىدىغانلىقىنى بىلدۈرۈش لازىم دېيىشىمىزدە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ تەرىپىدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە، إن الإسلام لا يقوم إلا بجماعة، ولا جماعة إلا بإمامة، ولا إمامة إلا بسمع وطاعة دېگەن بىر ھەدىس بار. ئىسلام دىنى جامائەتسىز بەرپا بولمايدۇ. جامائەت ئىمامسىز، رەھبەرسىز، يول باشلىغۇچىسىز، يول كۆرسەتكۈچىسىز بەرپا بولمايدۇ. يول كۆرسىتىدىغان، رەھبەرلىك قىلىدىغان شەخسلەر، ئۇنىڭغا قۇلاق سالىدىغان ئادەملەر يوق بولماستىن، ئۇنىڭغا باش ئېگىدىغان، بويسۇنىدىغان، ئۇنىڭغا ئەگىشىدىغان ئادەملەر بولمىغان ھالەتتە رەھبەر مەيدانغا كەلمەيدۇ دېگەن. بۇنىڭ ئۈچۈن بىز رەھبەر بارلىققا كەلسە بولاتتى، بىر رەھبەر چىقسا بولاتتى دېيىشىمىز ئۈچۈن، بۇ سوئالنى دەۋېرىش ئۈچۈن، بۇنىڭكى بىر نەتىجىسى چىقىش ئۈچۈن بار كىشىلەرنىڭ كەينىگە رەسمىي شەكىلدە ئەگىشىش لازىم دېمەكچى. بۇ گېپىمنى مۇنداق خۇلاسىلاي. كېڭەيتسەم گەپ جىق. يەنە بىرى ئەڭ مۇھىم بىر نۇقتا مانا. بايىقى باشتىمۇ بىر ئاز دېگەن بولدۇق، ئەمما بۇ يەردە ئۆز نۆۋىتىدە بىر دەپ ئۆتىمەن. دۆلىتىمىز ئۈچۈن بىزنىڭ نۆۋەتتە قىلىۋاتقان داۋايىمىز شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بىر دۆلەتنىڭ گېپى. بىر دۆلەتنىڭ مەسىلىسى. ئۇنداق بولغاندىن كېيىن، بىز بۇ دۆلەتنىڭ داۋاسىدىن ئىبارەت بۇنداق يوغان بىر ئىش ئۈچۈن، بۇنداق بىر يوغان بىر نەتىجە ئۈچۈن، خىزمەت ئۈچۈن ئۆزىمىزنىڭ نەپسىدىن، خاھىشىمىزدىن، ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىدىن بىر كەچسەك، ۋاز كېچەلىسەك دېمەكچى. خوش. بۇنى ئوچۇقلىسىلا، بۇنى بىراز ئېچىپ بەرسە. مەن دېگەن نەرسىدىن ئۆتۈپ كەتسەك، بىرى. يەنە بىرى، بەزى تەشكىلاتنىڭكى بىرلىشىشتە، مەن ئانىڭ بىلەن بىرلەشسەم، ئانىڭ بىلەن بىرلەشسەم، مەن رەئىس بولالماي قالارمەنمۇ؟ ئانىڭغا بارسام، يەنە ئاشۇ رەئىس بولۇپ، مەن رەئىسلىكتە تۇرالماي قالارمەنمۇ دەيدىغان. ياكى بولمايدۇ، مەن ئۇنىڭ بىلەن بىرلەشسەم، مەن شۇنىڭغا ئەگەشمىش بولىمەن، ئۇندىن كۆرە بىر ئايرىم بىر تەشكىلات قۇرمايمۇ دەيدىغان. يەنى ئۆزىنى چىقىرىشنى ئويلايدىغان، مەنمەنلىك، ئەنانىيەت دەيمىز ئۇنى. بۇ نەرسىدىن بىر ۋاز كەچسەك. يەنى بۇ نەرسە بىزنى تەپرىقىچىلىققا، پارچىلىنىشقا، ئاجىزلىشىشقا ئاپارمىسا، بىز ئومۇمنىڭ خىزمىتى ئۈچۈن، تۈركىستاندىن ئىبارەت بۇ يوغان دۆلەت خىزمىتى ئۈچۈن، داۋاسى ئۈچۈن، بىز ئۆزىمىزنىڭ نەپسىدىن، ئۆزىمىزنىڭ خاھىشىدىن كېچىشتىن ئىبارەت بۇ روھنى بىر ئۆگەنسەك، يېتىلدۈرسەك، جىددىي نەسىھەت قىلىپ ئەمەس. ئومۇمنىڭ خىزمىتى ئۈچۈن، تۈركىستان ئۈچۈن خىزمەت قىلىپ ئالىدىغان، ئېرىشمەكچى بولغان مەلۇم نەتىجە ئۈچۈن بەدەل تۆلەش توغرا كەلسە، ئۆزىمىز بىر رەئىسلىكتىن چۈشۈش توغرا كەلسە، چۈشەلىسەك، كاتىپلىقتىن چۈشۈش ئېھتىياج تۇغۇلسا، چۈشەلىسەك ئاشۇنىڭدىن. ھە، مەن ئۇزۇن يىل رەئىس بولۇۋالمىساق دېمەكچىمىسىلەر؟ ھە، مەن ما ئورۇندا مانچە قىپتىمەن، مەن قىپ بولالمىدىم. ما ئورۇنغا پالانى كەلسۇن. ياكى سىز كېلىپ ما ئورۇندا قىلىڭ سىز. دېيەلىسەك، ئومۇمنىڭ خىزمىتى ئۈچۈن ئۆزىمىزنى بىر مېڭە تارتىپ تۇرالىساق، چۈشۈرەلىسەك، كېچەلىسەك نەپسىمىزدىن دېمەكچى. بۇ جىددىي بىر نەرسە دېمەكچىمەن. بىز قىلىشقا تېگىشلىك. شۇنداق، ئاللا رازى بولسۇن. ناھايىتى جىددىي بىر سۆھبەت بولاۋاتىدۇ. كەسكىن قېرىنداشلار كۆپ سوئال سوراۋاتىدۇ. ئابايقى سۆزدىن بىر نەرسە مېنىڭ دىققىتىمنى چەكتى. راست دېگەندەك، زىيالىيلارنىڭ ئىچىدە دەيلى، ھازىر شۇنداق ئاتاپ تۇرايلى. ئىلىم، يەنى دىنىي ئىلىم مەسىلىسىنى ئوتتۇرىغا قويىدىغانلار ياكى مائارىپچىلارنىڭ ئىچىدىمۇ ئايەت ھەدىس مەسىلىسىنى ئوتتۇرىغا قويىدىغانلار ياكى ئايەت ھەدىس ئوقۇغانلار ئاسترونومىيە ياكى باشقا بىر مەسىلىدىمۇ بىلەرمەنلىك قىلىدىغان بىر مەسىلىلەر بىزدە مەۋجۇت بولۇۋاتىدۇ. قۇرئان كەرىمدىكى «فاسئەلۇ ئەھلەز زىكرى ئىن كۇنتۇم لا تەئلەمۇن» ئايىتىگە ئاساسەن، ئەسلىدە شۇ كىم نېمە ۋەزىپىنى، يەنى ئىلىمنى ئالغان بولسا، شۇ ئىلىم ئۈستىدە تەرەققىي قىلسا، شۇ ئىلىمنى تارقاتسا، شۇ ئىلىمنى تەتبىقلىسا، ئەسلا شۇ ئالتۇن ئۈزۈككە ياقۇت كۆز قويغاندەك بۇ ئىشلىرىمىز ناھايىتى جىق تەرەققىي قىلىپ كېتەتتى، ئىنشائاللا. سىلەرنىڭكى ئاخىرقى سۆزلىرىنى ئالسام، باشقا قېتىپ قويىدىغان قېرىنداشلارغا دەيدىغان سۆزلىرى بولسا، دېسىلا بولىدۇ، چۈنكى ۋاقتىمىز ئاساسەن ئاياغلاشتى. باشقا ئالاھىدە سوئالى بار قېرىنداشلار بولۇپ قالسا، دەرھال تېلېفون قىلسا، ئاخىرقى تېلېفوننى قوبۇل قىلىمەن. سۆزنى سىلىگە بېرەي، ئاخىرقى سۆزلىرىنى ئالاي. بولىدۇ. ئەمدى نۆۋەتتە يەنە ئەمدى ئومۇمىي مۇشۇ تۈركىستان خىزمىتىنى قىلىۋاتقان تەشكىلاتلارغا، شەخسلەرگە يەنە دەيدىغان بىر تەۋسىيەم، بىز جىددىي تۇتۇش قىلساق بولىدىغان، مەن ئەڭ ئەھمىيەتلىك، قىممىتى بار، نەتىجە ئالغىلى بولۇش ئېھتىماللىقى ئەڭ كۈچلۈك دەپ قارىغان بىر ئىككى نۇقتا بار. بۇنى ئۇزۇن ياقى مىسىردىكى ۋاقتىمدىن باشلاپ ئويلاپ كېلىۋاتقان، لايىھەلەپ كېلىۋاتقان نەرسە. ئەگەر بۇ خىزمەت ئىشلەنسە، مەن 5 دۆلەت مېڭىشقا تەييار. بۇ تەۋسىيە قىلماقچى بولغان ئىككى نەرسەمنىڭ بىرسى. بۇنىڭغا ئەمدى باشقىلارنىڭكى توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. بۇ ئەھلى ئىلمى تۇرۇپ ئەجەب مۇنداق قىزىق گەپنى مېنى قىلدى دەپ قالماسلىق ئۈچۈن، توغرا چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان ھۆججەتلىك ئەمەس، ھېكايە فىلىم شەكلىدە، رەسمىي شەكىلدە، ئەڭ سۈپەتلىك شەكىلدە بىر فىلىم ئىشلەش مەسىلىسى. بۇنى مەن نۇرغۇن ئادەملەرگە دېگەن بولساممۇ، بەزىلەر ئۇيغۇرچە دېسەممۇ بۇنى چۈشىنىپ بولالمىدى. ئەمما بۇنى مۇشۇ 20-30 يىلدىن ياقى قول قىلىۋاتقان ئىش نېمە دېسە، نېمە مەقسىتىڭ نېمە دېسە، تۈركىستاندا بولۇۋاتقان ئىشنى خەلق ئالەمگە، دۇنياغا ئاڭلىتىمىز دېمەكچى. ئەينى دەۋاتىمىز ئەمدى. دۇنيا خەلقىگە تۈركىستان ۋەزىيىتىنى ئاڭلىتىمىز دەپ قىلىمىز نامايىشنى. شۇنىڭ ئۈچۈن يىغىنلارغا قاتنىشىمىز. قانچىلىك ئاڭلاتتۇقنى بىلىۋاتىمىز ئەمدى. مېنىڭ مۇشۇ ئىشقا قارىتا، ئەگەر مۇنداق تىنچ يول بىلەن قىلىدىغان بولۇپ قالساق، يەنە بۇنىڭمۇ سۈپەتلىك جانلىق يوللىرى بار. بۇنىڭ بىرسى، بىر ئاز مەبلەغ كەتسىمۇ، رەسمىي شەكىلدە، ئەڭ يۇقىرى سۈپەتلىك بىر شەكىلدە 1-2 سائەتلىك قىسىملىق مۇسەلسەل قىلىۋەتمەي، 1-2 سائەتلىك بىر فىلىم ئىشلەش. بۇنىڭغا جىددىي ئويلىشىش لازىم. بۇنى رەسمىي سۈپەتلىك بىر فىلىم ئىشلەش، بۇنى ھەر ئىشلىنىپ بولغاندىن كېيىن بىر نەچچە تىلغا ئاۋازلىق، ئاۋاز بېرىپ بېرىش خىزمىتىنى قىلىش، ئىشلەش. تۈركچە ئاۋاز بېرىش، ئىنگلىزچە، خىتايچە، رۇسچە، ئىنگلىزچە، بىر نەچچە تىلدا بېرىپ، ھەر دۆلەتتە تۇرۇۋاتقانلار شۇ دۆلەتنىڭكى دۆلەتلىك تىياتىرخانىلىرىدا قويۇش شارائىتىنى قولغا كەلتۈرۈپ، بىر ۋاقىتتا ھەر دۆلەتتە تەڭ قويۇش شۇ فىلىمنى. خىزمىتىنى قىلىش، جىددىي قىلىش. بۇنى قەسەم قىلسام بولماس بۇنىڭغا، تولا قەسەم قىلسا قاملاشمايدۇ ئادەم. لېكىن مۇشۇ نەچچە يىلنىڭ ياقى نامايىش قىلىپ بىلدۈرۈپ بولغىلى بولمىغان نەرسىنى بۇنىڭدا بىلدۈرگىلى بولىدۇ. بۇنى ھۇككاملارغا، ھۆكۈمرانلارغىمۇ بىلدۈرەلەيمىز. دۇنيا خەلقىگە ھەم ئاجايىپ بىر شەكىلدە بىلدۈرۈشكە مېنىڭ كۆزۈم يېتىدۇ. بولسا، مۇشۇنىڭ ئەھلى بولسا، بىر سېنارىيە يازسۇن. ئېنىڭدىن كېيىن قالغان ئىشنى شۇنىڭغا ئائىت شەخسلەر قول تىقىپ، رەسمىي شەكىلدە سەل قارىماي قىلىشنى تەشەببۇس قىلىمەن. ئەگەر ماسلىشىدىغان ئادەم بولۇپ قالسا، بۇنىڭ سېنارىيەگە نىسبەتەن كاللىدا سان بولمىسا، مەن يازىمەن. بۇنىڭ ھەمكارلىشىدىغان ئادەم بولۇپ قالسا. بۇ بىر تەۋسىيەدىن. بۇنىڭكى نەتىجىسى زور بولىدۇ دېمەكچىمەن. دۇنياغا ئاڭلاتساق بوپتۇ دەپ بولساق. خوش. يەنە بىرى، نامايىشنىڭ سۈپىتىنى، شەكلىنى بىر ئاز ئۆزگەرتىش. بۇنى قاچان بولمىسا ئۇنداق قىلماي بولمايدۇ. بۇ نامايىش بىلەن، يەنى 100 يىل نامايىش قىلىلى، نامايىش بىلەن تۈركىستاننى ئالغىلى بولمايدۇ. مانا بۇ مېنىڭ بىر دەپ قويىدىغان بىر نەرسەم. نامايىش بىلەن تۈركىستاننى مۇستەقىل قىلىپ بىزگە، بىز ئالغىلى بولمايدۇ. لېكىن شۇ قىلغىلى بولمايدىغان گەپنى قىلىپ تۈركىستان، بۇ نامايىش مەسىلىسىدە قېرىنداشلار سوراپتۇ، ئېلاننىڭ ئاستىغىمۇ جىق يېزىپتىكەن، بۇ ئەلى ئەكبەر ھاجىم نامايىش قىلىشقا قارشى دېگەن بىر گەپ چىقتى. بۇنىڭغا قانداق جاۋاب بېرىلىدۇ؟ ھازىر دەيمەن. خوش. ھازىر شۇ پاتقا كېتىۋاتىمەن. گېپىم قوشۇپ كەتتى بىر ئاز. نامايىش قىلىشنىڭ نېمىسىنى ئۆزگەرتىش كېرەك دەيلى، مەسىلەن. خاراكتېرىنى ئۆزگەرتىش كېرەك. مەسىلەن، ھازىرغىچە قىلىنىۋاتقان بۇ نامايىشلاردا، بۇ شەكىلدە نامايىش قىلىپ، مەيلى قانداق شەكىلدە نامايىش قىلىپ، گېپىم ئېسىمگە كەلدى. تۈركىستاننى ئازاد قىلغىلى بولمايدۇ نامايىش بىلەن. شۇڭا ئۇ نامايىش قىلىپ، ئۇ خىتاينى، ئاي، خىتاي تۈركىستاندىن چىقىۋەتكەن، ئۇ تۈركىستان بىزنىڭكى دېگەنلىك بىلەن چىقىۋەتمەيدۇ ئۇ. شۇڭا مەن دەيمەن، بۇ ئاقماس گەپنى قىلماي، بىر، بۇ نېمىگە، نامايىشقا نىسبەتەن مۇنتىزىم بىر ئۈچ تۆت تۈرلۈك تەلەپنى قويۇپ، سولىغان ئادەمنى، قارا قويۇق سولىغان، تەربىيەلەشكە دېگەن ئادەملەرنى قويۇۋەتكەن. تېلېفون ئالاقە يوللىرىنى شەرتسىز ئېچىۋاتقان. مەسىلەن، پالانى دىنىي ئەركىنلىكنى قويۇپ بەرگىن دېگەن ئوخشىغان ئۈچ تۆت تۈرلۈك نەرسىنى مۇئەييەنلەشتۈرۈپ، پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلار بىر خىزمەت ئىشلەپ، ھەممىسى تۇرۇۋاتقان يېرىدە، چوقۇم خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىغا كېلىۋېلىش شەرت ئەمەس. يا دۆلەتلىك ھۆكۈمەتنىڭ ئالدىغا بېرىۋېلىش شەرت ئەمەس. نەدە شۇ دۆلەتنىڭ خەلقىگە، دۆلەت ھۆكۈمىتىگە زىيان سالمايدىغان بىر شارائىتتا، بىر مۇھىتنى تاللاپ، بىر ئورۇننى تاللاپ، شۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىپ، جىددىي تۇتۇشۇپ، تەلەپ قىلىپ ئۇنى، خىزمىتىنى قىلىپ، مۇنتىزىم تۇرىدىغان. بىر ئاي، ئىككى ئاي، ئۈچ ئاي چېدىرىنى تىكىپ يېتىپ شۇ يەرگە، شوئار ئوخشاش. 10 دۆلەتتە قىلىنغان بولسا، ھەممىسىنىڭ قويغان شوئارى ئۈچ تۈرلۈك يا تۆت تۈرلۈك. ئوخشاش بولۇشى كېرەك، تەلەپ ئوخشاش بولۇشى كېرەك. ئوخشاش تەلەپ بىلەن، ھە، ئاشۇ تەلەپنى. بۇنىڭ ئىچىدە خىتاي چىقىۋەتكەن دېگەن گەپ يوق. ئۇ ئانداق دېگەنگە چىقىۋەتمەيدۇ ئۇ. تۇتقان ئادەمنى قويۇۋەتكىن دېگەنگە ئوخشىغان ئۈچ تۈرلۈك تەلەپنى مۇنتىزىم مۇئەييەنلەشتۈرۈپ، تا ئاشۇ رېئاللىق ئوتتۇرىغا چىققانغا قەدەر ئاشۇ يەردە تۇرۇش. مەيلى ئىككى ئاي تۇرامدۇق، ئۈچ ئاي تۇرامدۇق، تۆت ئاي تۇرامدۇق تۇرۇش. چۈنكى ۋەتەندىكى كىشىلەر بىزنىڭ شۇ ۋەتەننى قان بېرىپ، ئۆلۈپ تۇرۇپ، كۈنىگە تاياق يەپ تۇرۇپ، باسقۇنچىلىققا ئۇچراپ تۇرۇپ، يۇرتقا ئىگە چىقىۋاتىدۇ. بىزمۇ ئاشۇ يۇرت بىزنىڭكى ئىدى، ئۇنداق ئىدى، مۇنداق ئىدى دەۋالساق، ئازراق جاپا تارتساق بولىدۇ. ئاچ قالساق بولىدۇ. توڭساق، ئىسسىقدا، پىژغىرىمدا كۆيسەك مەيلى. قىلىپ باقساق بولىدۇ بىزمۇ يۈزىمىز يورۇق بولۇش ئۈچۈن. بۇ بىر تەۋسىيەم. شۇ شەكىلدە بىر نامايىشنى، يەنى بۇ يەردە مۇقىم تۇرۇپ، نامايىش قىلىش. دەردىمىزنى ئاڭلىتىش، ئىزچىل ئاڭلىتىش. تا خىتاي تەرىپىدىن ئاشۇنىڭغا نىسبەتەن بىر ئىجابىي ئەمەلىي ھەرىكەت، نەتىجە چىققانغا قەدەر. ئاللا رازى بولسۇن، ئاللا رەھمەت قىلسۇن. بۈگۈن ناھايىتى جىددىي، كەسكىن بىر سۆھبەت بولدى. قېرىنداشلارنىڭ ئاساسىي جەھەتتىن يازغان سوئاللىرىنىڭمۇ كۆپىنچىسىنى يەكۈنلەپ، سورالغان بولدى ئورتىدا. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن قېرىنداشلارنىڭكى شەخسىي پىكرى، شەخسىي غۇمى، شەخسىي شىكايىتى باركەن، ئۇنى ئېلان ئاستىغا يېزىپتىكەن. مەن ئەمدى ئۇنىڭ كۆپىنچىلىرىنى ئۆچۈرۈۋېتىمەن، چۈنكى يالغان ئوخشايدۇ ئۇ گەپلەر. چۈنكى نەق مەيدانغا ھېچكىم تېلېفون قىلىپ، ئەلى ئەكبەر ھاجىم نېمىشقا مانداق دەيلا ياكى نېمىشقا مانداق قىلىلا دەپ تېلېفون قىلالمىدى. پەقەتلا ئىنكاستا بەلكى ئۆزىنىڭ ئىسمى ئىدى ياكى ئىسمى ئەمەستۇ. مەسىلەن، نامايىشقا قارشى چىققان ياكى كۆك بايراق ئاسسا بولمايدۇ دېگەن ۋە ياكى ئاياللار نامايىش قىلسا بولمايدۇ دېگەن، بۇ قارىم دېگەندەك گەپلەرنى ئىنكاسقا يېزىپتىكەن. ھازىردىن تارتىپ ھېچقايسىغا ئىشەنمەيمەن، چۈنكى تېلېفوندا يۈزىگە سورىيالمىغانلىقى ئۈچۈن. ئەلۋەتتە، بۇنىڭغا قارى ھاجىمنىڭ باشقا قوشۇپ قويىدىغان گېپى بولمىسا، ئېكراننى تاقايمەن، قوشۇپ قويىدىغان گېپى بولۇپ قالسا، ئۇ سۆزنىمۇ ئاڭلىۋېتىمىز، ئىنشاللا. ئاخىرىدىكى بىر گېپىم، مەن ھېچقاچان، مەيلى مىسىردىكى ھالەتلىرىم بولسۇن، مەيلى مۇشۇ يەردە بولسۇن، نامايىش قىلماسلىق لازىم، نامايىش قىلىش دۇرۇس ئەمەس دەپ باقمىدىم. خوش. ئەمما ئۇنداق دېمەيمەن. ھەم بۇ قېتىملىق نامايىشقا ئىستانبۇلدا كونسۇلنىڭ ئالدىغا چىقتۇق بىز. مەنمۇ چىقتىم. ئەمما مېنىڭ ھەر ۋاقىت ئىزچىل دەيدىغىنىم، بۇ نامايىش بىلەن 1 سائەت، 2 سائەت قىلىپ يۈگۈرۈپ، يۈگۈرۈپ كېتىش بىلەن ئىش ھەل بولمايدۇ. بۇنىڭ ھېچ پايدىسى بولمايدۇ. شۇ دۆلەتنىڭ ھۆكۈمىتىنىڭكى بىزنى ئازدۇرۇپ كۆپتۈرۈپ سىياسەت ئويناپ خەجلەشتىن باشقا نەتىجە يوق بۇنىڭدا دەيمەن. نامايىش قىلىشنىڭ پايدىسى بولمايدۇ دېمەكچىمۇ سىلەر؟ بۇ شەكىلدە نامايىش قىلىشنىڭكى. ھە، بۇ شەكىلدە. ھە، 1 سائەت، 2 سائەتلىك نامايىش قىلىپ، يېنىپ بېرىپ چۆكىلەپ يۈرۈشنىڭكى، ۋەتەن مەسىلىسىگە نىسبەتەن پايدىسى يوقمىش. نامايىش قىلساق بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئەمما قىلمىغاندىن قىلغان ياخشى. ھېچ بولمىسا، خىتايغا قارىتا، زالىمغا قارشى نېمانداق قىلىسەن دەيدىغان بىر ئاۋاز چىقىرىشنىڭ ئۆزى، بۇ بۇنىڭغا بىر ئىنكار بىلدۈرۈشنىڭ ئۆزى، تىل بىلەن بولسىمۇ بىر ئىنكار قىلىشنىڭ ئۆزى بىر گۈزەللىك بۇ. ئەمما مەن بۇ پىكىردە، دۇنيادا نامايىش بىلەن ئازاد بولغان دۆلەتلەرنى بىلىمەن. نامايىش بىلەن، مەسىلەن، سىلەر مىسىردا ئوقۇغان، مىسىردا تولا بۇ 30 نەچچە يىل دىكتاتور سىياسەت يۈرگۈزگەن مۇبارەكمۇ 18 كۈنلۈك نامايىشنىڭ 19-كۈنىسى تەختتىن چۈشۈپ بەردى. نامايىش بولدى. ھېچقانداق قوراللىق ھەرىكەت، ھېچقانداق باشقا ئىش بولمىدى. ئۇندىن باشقا، جازائىردىكى نامايىش ھەرىكىتى، مەسىلەن، لىۋىيەدىمۇ باشتا نامايىش ھەرىكىتى باشلاندى. كېيىن ئۇرۇشقا ئۆزگىرىپ كەتكەن بولسىمۇ. مەسىلەن، بۇدا ئىسرائىل، بۇ يەھۇدىيلار مەسجىدى ئەقسانىڭكى ئىشىكىگە بىخەتەرلىك نېمىسى ئورناتقان ۋاقتىدا، تەكشۈرۈش پونكىتى ئورناتقان ۋاقتىدا فىلىستىنلىكلەر نامايىش قىلىپ بۇنى ئالدۇرۇۋەتتى. نامايىشنىڭكى، نامايىش ھازىر بىزگە پايدا قىلمايۋاتقاندەك كۆرۈنسىمۇ، ئەمدى مېنىڭ سىلىنىڭ بۇ سۆزلىرىگە قارىتا قارشى پىكرىم. ئەمما نامايىشنىڭكى نۇرغۇن ئىشلارنى ئۆزگەرتكەنلىكىنى بىلىشىمىز كېرەك. ھەم ھەتتا شەرقىي تۈركىستاندا بارىن ۋەقەسىدىمۇ نامايىش بولدى، مەسىلەن. فېۋرال ۋەقەسىدىمۇ نامايىش بولدى. 7-ئاينىڭ 5ى، ئۈرۈمچى ۋەقەسىدىمۇ نامايىش بولدى. ئۇنىڭ ئۈچۈن نامايىشنىڭكى رولىنىمۇ بەك تۆۋەن چاغلىماسلىقىمىز كېرەك دەپ ئويلايمەن. خوش. خوش. تۈركىستاندا بولسا، ياكى خىتايلار، خىتاي ئىچىدىكى، جۇڭگودىكى خىتايلار ھازىرقى شى چوشقىغا نىسبەتەن، ھازىرقى ھۆكۈمەتكە قارشى جۇڭگو ئىچىدىكى خىتايلار قارشى نامايىشقا چىقسا، كەڭ كۆلەملىك، ئاشۇ مىسىردا چىققاندەك، يەردە چىققاندەك، بۇ يەردە چىققاندەك پايدىسى بولىدۇ. ئەمما مېنىڭ ھازىر نۆۋەتتە دەۋاتقىنىم، بىزنىڭ تۈركىستان تالا نەدە؟ خىتاي بىزنى بېسىپ تۇرغان خىتاينىڭ، يا بىز خىتاينىڭ ئىچىدىمۇ ئەمەس، يا تۈركىستاننىڭ ئىچىدە ئەمەس. بۆلەك بىر مەملىكەتلەردە تۇرۇپ، بۇ قىلغان نامايىش بىلەن ئۇ دۆلەتنى مۇستەقىل قىلغىلى بولمايدۇ. مېنىڭ نامايىشنى چەكلەيدىكەن ياكى نامايىشقا قارشى ئىكەن دېگەنلىكىم ئۈستىدىن مەن نامايىشقا قارشى ئەمەس. لېكىن سۈپىتىنى ئۆستۈرۈش كېرەك. قىلىدىغان ئىش بولۇپ قالسىمۇ، خاراكتېرىنى ئۆزگەرتىش كېرەك دېمەكچى. توغرا. ئەمما نامايىشتا، سۆزنىڭ ئەڭ ئاخىرىدا مۇشۇ نامايىش توغرىسىدا تۈگىتەيلى. ئەگەر دۇنيادىكى ئۇيغۇرلار پۈتۈن دۇنيادا ئومۇميۈزلۈك قوزغىلىپ، شۇ دۆلەتتىكى بىزگە زۇلۇم قىلىۋاتقان خىتاي باشچىلىقىدا، مەسىلەن، ئۇنىڭدىن باشقا، كامبودژا بار، تايلاند بار، مەسىلەن، ھازىر بىر قانچە ئون قېرىندىشىمىز بۇلغارىستان تۈرمىسىدە يېتىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئافرىقىدا بىر قانچە قېرىندىشىمىز يېقىندا تۇتۇلۇپ يوقاپ كەتتى. دۇبەيدە قېرىنداشلىرىمىز تۈرمىدە يېتىۋاتىدۇ. بىر قانچە دۆلەت ئومۇميۈزلۈك نامايىش قىلساق، بۇنىڭكى چوقۇم پايدىسى بار. ئەلبەتتە، دۆلەتلەر بىزدىن چۆچۈيدۇ دەپ قارايمەن. يەككە ھالەتتە ئايرىم ئىشلارغا نىسبەتەن، ئايرىم ئىشلارغا نىسبەتەن، ئايرىم سىياسەتلەرگە نىسبەتەن پايدىسى بار، ئەمما دۆلەتنى مۇستەقىل قىلغىلى بولمايدۇ دېمەكچى. خوش، ئاللا رازى بولسۇن. ئاللا رەھمەت قىلسۇن. كۆرۈرمەنلەردىنمۇ ئاللا رەھمەت قىلسۇن. يازغان ئىنكاسلىرىدىن ئاللا رەھمەت قىلسۇن. ئەلبەتتە، بۇ بىر يەر كەملىكىمىزمۇ ئاسان بولمىدى. ئەكبەرجان داموللام بىلەن بىز 2-3 ھەپتىدىن بېرى بۇ پروگرامما توغرىسىدا سۆزلىشىپ، ئاخىرى بۈگۈنگە توختالغان بولدۇق ۋە بۇنى ئاللانىڭ رەھمىتى بىلەن روياپقا چىققان بولدى. ئەلبەتتە، بۇنى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارغا تارقىتىش ۋەزىپىسى ياكى مەسئۇلىيىتى يەنىلا مۇشۇ قېرىنداشلىرىمىزغا قالدى. سىلەردىن بىز ھەق تەلەپ قىلمايمىز، پەقەت مۇشۇ سۆھبىتىمىزنى پۈتۈن دۇنيا ئاڭلىسا، خەلقىمىزنىڭكى، چەت ئەلدىكى مۇھاجىرلارنىڭكى بولۇپمۇ، بىر پىكىر ئەركىنلىكىنى ئۆگەنسە، پىكىرنى ئورتاق، چۈنكى پىكىرنى سىلىگە ئوخشىغاندەك ئوچۇق ئوتتۇرىغا قويالمىغان مىللەت غەيۋەتنىڭكى جىنايىتىگە پېتىپ كېتىدۇ. مۇشۇ ھازىرمۇ يېقىندىن بېرى غەيۋەت تۈگەۋاتىدۇ. نېمىشقا دېسە، غەيۋەت قىلماي مانا ئورتىدا دەڭلار دەپ ئېكراندىن بىرسى پەيدا بولغاندىن كېيىن ياكى بىر قانچىسى پەيدا بولغاندىن كېيىن، بۇ غەيۋەت قىلىدىغانلارنىڭمۇ سانى ئازلاپ، بىراز قۇيرۇقىنى قىسىۋاتىدۇ. ئىنشائاللا بۇنداق پىكىرلەر بۇنىڭدىن كېيىنكى زاماندىمۇ ئاللا نېسىپ قىلغان زامانغىچە داۋاملاشتۇرىمىز. بۈگۈن مەن ئەكبەرجان داموللامنىڭكى، ئەلى ئەكبەر ھاجىمنىڭكى بىر نەرسىسىنى ھېس قىلدىم، بىر سۆزىنى. مۇشۇ رەھبەرلەر توغرىسىدا ئىسىملىرىنىمۇ چىقاردى. دېمەككى، بىزنىڭ خەلقىمىز ئەمدى بىر تەنقىدىي پىكىر بېرىش، پىكىرنى ئوچۇق قىلىش، قەلبىدىكى سۆزنى ئوچۇق، غۇم ساقلاپ يۈرمەي، رەسۇلۇللا دېگەندەك بىر ئىچىدە غۇم ساقلاپ، نەچچە كۈنگىچە بۇنداق قىلىپ يۈرمەي، ئوچۇق دېيەلەيدىغان نەرسىلەرنى ئۆگەندۇق، ئۆگىنىۋاتىمىز. خەلقىمىزگە مۇشۇنى ئۆگەتمەكچى ئەسلىدە بىز بۇ يەردە. ئۇنىڭ ئۈچۈن بەزەن تەنقىدلەرنى، بەزەن پىكىرلەرنى داموللا ھاجىممۇ ئوچۇق ئوتتۇرىغا قويدى، مەنمۇ ئوچۇق ئوتتۇرىغا قويدۇم. ۋە قېرىندىشىمىز تېلېفون قىلدى بىر قېرىندىشىمىز، دېدىكى، سىلەر بۇ سۆزدە خاتالىشىۋاتىسىلەر، بۇنىڭغا ئوچۇقلىما تەلەپ قىلىمەن دەپتى. مەنمۇ ئوچۇقلىمامنى، يەنى، بىلدۈردۈم. داموللا ھاجىممۇ ئوچۇقلىمىسىنى بىلدۈردى. دېمەك، بىز مۇشۇ شەكىلدە ماڭساق، ئىنشائاللا، ئەتە-ئۆگۈن بىر-بىرىمىزنى چۈشىنىشكە يېتىشىمىز، ئاللا خالىسا. شۇڭا بۇ پروگراممىلىرىمىزنى، سۆھبەتلىرىمىزنى داۋاملىق ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى بېسىپ، دۇنياغا ئەۋەتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن شەخسەن. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. يەنە داموللا ھاجىمنىڭكى بىر پىكرىنى ئاللا خالىسا مەن ئورۇنلاشقا تىرىشىمەن. مۇشۇ رەھبەرلەرنى بىر يەرگە ئەكېلىپ، ھەممىڭلار قەلبىڭلاردىكىنى تۆكۈڭلار دەپ، بۇ چوڭ رەھبەرلەرنى بىر يەرگە ئەكېلىشكە بىزنىڭكى قېرىنداشلىق ستۇدىيوسى ھەرىكەت قىلىدۇ، ئىنشائاللا. مۇشۇ بۈگۈنكى ئوتتۇرىغا چىقىپ، رەھبەرلىك قىلىمەن دەۋاتقانلار، سىياسىي داۋا قىلىۋاتقانلار، ئىجتىمائىي داۋا قىلىۋاتقانلار، ئىلمىي، مائارىپ ساھەسىدە داۋا قىلىۋاتقانلار، ھەر تۈرلۈك مەن بۇ مىللەتنى توغرا يولغا باشلايمەن دەپ، مۇجادىلە ۋە داۋا قىلىۋاتقانلارنى كېلىپ خەلقىمىزگە قېنى قانداق توغرا يولغا باشلايسىز؟ بۈگۈن بىر قانچە پىلانلارنى ئەلى ئەكبەر ھاجىم ئوتتۇرىغا قويدى. بولۇپمۇ ئاخىرىدىكى كونكرېت پىلانلار ھەقىقەتەن توغرا پىلانلار. مەسىلەن، كىنو ئىشلەش، نامايىشلارنىڭ خاراكتېرىنى ئۆزگەرتىش دېگەندەك، مانا مۇشۇنداق پىلانلار ناھايىتى ياخشى پىلانلار. مۇشۇ پىلانلىرىنى خەلققە سۆزلىتىشكە ئىنشائاللا بىزمۇ تىرىشىمىز. چۈنكى بۈگۈن بىزدە بىر خاتا بىر ئىش بولۇۋاتىدۇ. رەھبەرلەر بىلەن، ئۇستازلار بىلەن، ئالىملار بىلەن خەلق ئوتتۇرىسىدىكى مۇئامىلات ۋە ئالاقە ئۈزۈلۈپ قېلىۋاتىدۇ. ئالدىراشلىق تۈپەيلى، ۋاقىت يەتمەسلىك تۈپەيلى، خەلقىمىز ئۇلارنىڭ قەلبىدىكىنى بىلەلمەي قېلىۋاتىدۇ ۋە تەشكىلاتلارنىڭ خىزمەتلىرىدىن كەڭ كۆلەمدە خەۋەرسىز قېلىۋاتىدۇ. مەسىلەن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ مائارىپ جەمئىيىتى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ سۈرگۈن ھۆكۈمىتى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ دېگەندەك، ئۇيغۇر ئاكادېمىيىسى نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەندەك مەسىلىلەردە خەلق خەۋەرسىز قالغانلىقى ئۈچۈن، بۇلار ھەممىسى ئوڭدا يېتىپ ئۇخلاۋاتقان ئوخشايدۇ دەپمۇ قالىدىغان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۈگۈن دېموكراتىك دۆلەتلەر، مەسىلەن، دېموكراتىيەنى داۋا قىلىۋاتقان دۆلەتلەر، ئامېرىكا، ياۋروپادىكى دۆلەتلەر، باشقا دۆلەتلەرنىڭ پىرېزىدېنتلىرى ئوتتۇرىغا چىقىپ، مەن ما ئىشلارنى قىلدىم، ما ئىشلارنى قىلالايمەن دەپ، ئەگەر بۈگۈن ئامېرىكا پىرېزىدېنتىدىن ياكى ياۋروپادىكى مەلۇم بىر دۆلەتتىن ياكى گوللاندىيە پادىشاھىدىن بىر پۇقرا كېلىپ، سەن ما ئىشنى نېمە ئىش قىلدىڭ دېسە، دەرھال تىۋىتتېردا ياكى فېيسبۇكتا ياكى CNN، BBC غا چىقىپ، ئاشۇ بىر شەخسنىڭكى گېپىگە ئوچۇقلىما بېرىش ئۈچۈن، مەن ما ئىشنى مانداق قىلغانتىم دەپ ئوچۇقلىما بېرىۋاتىدۇ. بۈگۈن، يەنى دۇنيا ساقچىسى ياكى دۇنياغا مەن ھۆكۈرەيمەن دەۋاتقان چوڭ دۆلەتلەرنىڭ پىرېزىدېنتلىرى. بۈگۈن بىزنىڭ ئۇستازلىرىمىز، ئالىملىرىمىز، تەشكىلات باشلىقلىرى، رەھبەرلەر كىم بولسا بولسۇن، ئوچۇقلىما بېرىش كېرەك، قەلبىنى تۆكۈش كېرەك، خەلقتىن چىققان ساداغا قۇلاق سېلىش كېرەك، خەلق بىلەن پاراڭلىشىش كېرەك، ئۇلارنىڭ ئاۋازىنى ئاڭلاپ بېقىش كېرەك. ئەلۋەتتە، مۇشۇ ۋاسىتىلەر ئارقىلىق، تەشۋىقات ۋاسىتىلىرى ئارقىلىق خەلق بىلەن قۇچاقلىشىش كېرەك دەپ ئويلايمەن. ئەڭ ئاخىرىدا قىلىدىغان سۆزلىرى بولسا ئالىمەن، بولمىسا ھەمەن پروگراممىنى ئاياغلاشتۇرىمەن. ھاجىم. بىر ئېغىز، خوش. خوش. پۈتۈن تۈركىستان سىرتىدىكى، مۇھاجىرەتتىكى پۈتۈن تۈركىستانلىق ئەركەكلىرىنى خوش. ھەر ۋاقىت تۇرۇۋاتقان يېرىدە نېمىگە شارائىت يار بەرسە، قانچىلىك قىلىشقا شارائىت يار بەرسە، ئىئداد نۇقتىسىدىن، ئاللانىڭ «ۋەئەئىددۇ» دېگەن ئايىتىگە ئەمەل قىلىش نۇقتىسىدىن تەنتەربىيەگە چېنىقىشقا ئالاھىدە ئەھمىيەت بېرىشنى، بۇنى قەتئىي تاشلىماسلىقنى، ھەربىي تېخنىكا، تاكتىكا، ئۇرۇشۇش، جامبازلىق دېگەن نەرسىنى سەل قارىماي ئۆگىنىشنى ئەھمىيەت بېرىشنى تەۋسىيە قىلىمەن. ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا مەن ناھايىتى قىسقا بىر دۇئا بىلەن سۆزۈمنى تۈگىتىمەن، چۈنكى بىزنىڭكى 20 يىلدىن بېرى، 15 يىلدىن بېرى، 10 يىلدىن بېرى تۈرمىلەردە يېتىۋاتقان زىندانلاردىكى قېرىنداشلىرىمىز بىزگە تېلېفون قىلىپ كۆرۈشەۋاتىدۇ. تېلېفون قىلىش ئىمكانىيىتى بولغان ئاكىلىرىمىز، نامسىز قەھرىمانلىرىمىز بىلەن كۆرۈشۈپ تۇرۇۋاتىمىز. ئۇلار بىزدىن دۇئا تەلەپ قىلىۋاتىدۇ، ئەزىز دوستلار. ھەممىڭلارنىڭكى دۇئا قىلىپ قويۇشۇڭلارنى، شۇ تۈرمىلەردە مۇددەتسىز كېسىلگەن بۇرادەرلەر بىلەن تېلېفونلىشىۋاتىمىز. يەنى دۇئا ئىستەيدىكەن، ئىنشائاللا، بىز بۈگۈن ھايات ۋە سىرتتا ئەركىن، ھەممەيلەننىڭ دۇئا قىلىشىنى، شۇلارنى كۆز ئالدىمىزغا كەلتۈرۈپ بولسۇن، بۇنىڭدىن كېيىن ناھايىتى ئاكتىپ خىزمەت قىلىشىمىزنى، ئومۇميۈزلۈك پۈتۈن ئۇيغۇرلارنىڭ، پۈتۈن رەھبەرلەرنىڭ، پۈتۈن خەلق ئاممىسى بولسۇن، مەيلى يولباشچى، رائىي، پادىچىلار بولسۇن، ھەممەيلەننىڭ ئومۇميۈزلۈك بىرلىكتە، بىر مەقسەتتە، ئىنشائاللا، پىكىر بىرلىكىدە، قەلب بىرلىكىدە خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى، شى جىنپىڭ دېگەن بۇ جاللاتقا قارشى ۋە بىزنىڭ شەرقىي تۈركىستانىمىزغا تاجاۋۇز قىلغان پۈتۈن تاجاۋۇزچى خىتايلار ۋە تاجاۋۇزچى خىتاي ھاكىمىيىتىگە قارشى ئومۇميۈزلۈك بىرلىكتە ئىنقىلاب قىلىشنى پۈتۈن قېرىنداشلارغا تەۋسىيە قىلىمىز ۋە ئۈمىد قىلىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزدەك مەزلۇم مىللەتنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ بەرگەي. ئاشۇ شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىزنى پات پۇرسەتتە بىزنىڭ قولىمىز ئارقىلىق ئازاد قىلىشقا ئاللا بىزنى نېسىپ قىلغاي. تۈرمىلەردىكى قېرىنداشلىرىمىزغا سەبىر، ئېھسان، ساۋاب ئاتا قىلغاي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ سۆھبىتىمىزگە قاتناشقان پۈتۈن قېرىنداشلارنىڭ گۇناھىنى، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ گۇناھىنى، ئاتا-ئانىلىرىنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغاي ۋە كۆرۈشەلمىگەن شۇ ئاتا-ئانىلىرىمىزنى پات پۇرسەتتە كۆرۈشۈشكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېسىپ قىلغاي. كېسەللىرىمىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شىپالىق ئاتا قىلغاي. قەرزلىرىمىزدىن قۇتۇلۇپ كېتىشىمىزگە ئاللا تائالا بىزگە مۈشكۈللۈكلىرىمىزنى ئاسان قىلىۋەتكەي. ئاللا ھەممەيلەننى بىر نىيەت، بىر مەقسەتتە قۇرئانى كەرىمنىڭ ئاستىغا، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن ۋە لا تەفەررەقۇ» ئايىتىگە چىڭ ئېسىلىپ، خىتاي زالىملىرىغا قارشى بىر مۇش بولاپ ئېتىلىپ چىقىشقا، بىر ئوق بولاپ ئېتىلىپ چىقىشقا ئاللا نېسىپ قىلغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. يەنە بىر قېتىملىق پروگراممىمىز، سۆھبىتىمىزغىچە كۆرۈشەشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت، ئاللاغا تاپشۇردۇم.